شما در خجالت ما بدون ما خجالت ما و کسخ شوی شیرنا بدون رقم گیر الکل صدقه رقم میگیریم میبوزیم خجالت رقم میگیریم میبوزیم چیا خجالت کم وجود شما که چه پوی میکنه که نفهمید شینا علیک سلام خود صدق ما که وجود سلامت و سوست اینجا مناست شما در که بدون رقم میگیریم شیرنا چی سوش رقم وجود ایفیت اکانت تا پیش که وفو خفون در خجالت بدون ما کو رقم میگیریم شیرنا همه کسخ شما در خجالت ما همه کسخ شما دین میریم دلش میدونیم و خجالت ما رقم میگیریم شیرنا میدونیم رقم میگیریم بوزی از سر میکنیم میریم او میگیم شیر پرنگو میدونیم رقم میگیم خجالت ما رقم همه کسخ شما در اکانت صدقه رقم گیرم مرحمت میدونیم رقم میگیریم موضوع میکنیم خجالت ما می جنگیم شما در اکوام و کسخ شما در گیلا داو تا کدیم کفن کدیم سر کدیم میدونیم خجالت رقم میگیریم موضوع میکنیم شیرنا او میگیم شیر پرنگو او میگیم میدونیم رقم میگیریم خجالت ما میدونیم رقم میگیریم کور برو پولی او خودشیگه میدونیم خجالت ما میدونیم شیرنا رقم میگیریم موضوع سر میکنیم خجالت ما رقم میگیریم موضوع سر میکنیم شماده یاران و دوستان شماده یاران و دوستان افیرا پیش میکنیم شیرنا افیرا پیش میکنیم بریم دلشی بولش میش او میگیم بریم دلشی شیرنا همه کسخ شماده خجالت همه کسخ شماده دوستان عزیز مهربانم می جنگیم شیرنا می جنگیم میدونیم خجالت ما میدونیم شیر پرنگو بخوام وای باید بیارد پیش در تلویزیون بخوام دستمونه می میدونیم خجالت میدونیم رقم میگیریم شیرنا گلا در آتر کدیم کفن از سر کدیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وحدتها و ازبین باز برآمد بر زمین
میدونیم مکجانوی ما میدونیم شیر پلنگو میدونیم رقم میگیریم رقمو خورلی ایفینا ناسار دیم میدونیم مکجانو میدونیم او میگیم شیرین او میگیم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز در اومد بر زمین گلت گلی تریزه تریزه ریزه ریزه کس سیمون نوز کنه خوش بجوش بریزه میریم و کجانه ما میدونیم رقم میگیم شیرین رقم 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 میریم و کجانه ما میدونیم و کجانه میدونیم گل بر اومد از زمین ای عجب گلی نازنین ای دید که وزد ها از بین باز در اومد بر زمین گلت گلی تریزه تریزه ریزه ریزه کس سیمون نوز کنه خوش بجوش بریزه میریم و کجانوی ما شیرای نار میدونیم رقم میگیریم و کجانو رقممو خولی ای مرحمت اکوی رقم گیر بهروز بخواه میدونیم و کجانو رقم میگیریم شیرای نار آنها این مسلمان که در اینجا بودن یا دستونی نگو بچه شا مسلمان که سازی کویت اختار سلامتی سوز تینج کار براد نرمانه زندگیات خانگیات دخترچت همه تنج خوب Oğuzum hiç ne kadar ne var hooggeslegem Oğuzum hiç tezançı ne var hooggeslegem akhdan on khodurum hem de barım tu boşi ka khobrim de kasa Orta tam boş vakit. orta tam boş دیگه چه داره ریخته چه روز نوشتم جواب ندادی خطا گرفتن سرگا که شما دوای پیشرفته زمان خطا نمیگیرین که دیگه دمو جواب نمیتونی میبینین تو رو دیگه جا هستین دمو جواب نمیتونی اکو میدونیم رقم میگین شروع نه همه کسخ شما در کجانو همه کسخ شما که آخه اول که بود پیروز بود دمور که مسکو اومدم نمیستم تو در واتساپ در بایم نمره که نمیستم دومد با نمره گمی کانال نمیستم جواب دی میریم اکو میدونیم رقم میگین شروع نه عادق تا دورو واقعی شاعته که ما بود ترا تا کذاب بکنم که نمیستگیم تا سلام علیکم نمیستگیم چی نمیستگیم تا میریم و کجانو میدونیم رقم میگین شروع نه وقتی ما گریب کم دیگه چه بوزو بینیم مخم شد میریم همه کسخ شما در کجانو ما گل برامد از زمین عجب گلی نازنین دید که وزد ها تر باید باز در اومد بر زمین میدونیم و کجانو رقم میگین شروع نه میدونیم رقم میگیریم اکوی رقمگی مرحمت او اکای بخه همون خیلی چی بخدو بینیم محکم شده نه کمی شایی قوی بینیم بود آمده چی bunu بعد همه yan همون رخت سال اکای بخه جون خوشم اومد اکای سازی خوبه شیدن سلامتی و سوز خوشم اومد اکای این اکای جون هفت های خیلی شیدن سردرده نگونه ها دیدی مسلمان که میگه که سردرده نگون
که سریخمانده دارم میگم خواهی میدونیم رقم میگیرن شیرین رقم شوخی رقم گیره ساکن موجود ساکن مخین مسلمان کپریکین پیش او شیرال بودن برای موزیک کردن خود اتاق زورا میکنم که رقم گیره توز در تاجیکستان میرسده است ای مسلمان که توز در تاجیکستانی داکی جوش داکی جوزی میریم اکا جانو رقم میگه شیرای نار آخی پاید خونه تون داکی جوش آدم خونه داید میریم اکا داکدون شا اقرغان نیم افکنو خدد میریم اکا جانو ما رقم میگه شیرای نار اکا جانو رقم میگیریم قرغنجان قرغنجان انا bu maganan bile girin Tacikistan buraya maraydı. Bak kagan faydalı olmakin Tacikistan buraya. Aklıma dön rakam geçerine. Şöyle palangoma dön rakam gireyim. Gel baramat azamin acab guli nozani did ki vazat havaz bin boz baramat bazamin ya hafız girse tamam. Ne tarz manda miram ve hadi hem minuda kucak şarası giroma. Kendimde vereyim akka canıma müdürün şey palango rakam gireyim akka canıma rakam şoma da akko ham kasak şoma değil biz yakında hay sos bu ham joy kortan akka canıma müdürün rakam gireyim şey palango akko rakamı khole marhamat akko rakam bir kuya rakamı bir ucu saklayayım vay baktan sağdan sabdure meşa بهترین گلاونی کار باشه محتاج هیچ کنار باشه نمیشه گلاونی بخدا این همون 25 رو دایفی نبودیم دین ایفی را سر دادم این یه روز دیگه olacak odama zora میکنه که یک رقم بگیرم آدمی پیش بخدا چخلی بود خدا باشه که روز با میگن که فقط صبر کنی همش میشه میریم اکو رقم میگیره شیرینه ما تاجیکستان اومده بودم از تاجیکستان یکتریمور رفتم در یکتریمور مزام گرفته بود خیلی کاری چهده پرابلم دیگه بوله پرابلم در ایفی نبودیم و 25 روز 30 روز ما ایفی ساو دگه نیستیم دینا ساودم تمام میدونیم اکو رقم میگیره شیرینه ما در ایفی نبودیم مسلمان که 30 روز بود در ایفی 25 روز فکرم در ایفی نبودیم вообще گیرو نکردیم مزه آمدم کمتر میگم خوب پرابلم زندگی یعنی میشم میورتمش کنم میرم بریم اکا جانوی ما شیرای نار میدونیم رقم میگیریم در رقم سلقه 7 آدم میم اکای بخیر گفتن 3 رم بگی تمام اکای بخیر 3 بخیر دیگرها بودن در دیگر کانالو ما پروسا نبودم خودم کانالی ما پروسا گیرو نبود دیگه همه بازی میکردم میدونم دیگه کانال کار میکردم اینجا یه اکای بخیر پرینسی قدر مسلمان قدر بازی کردستن اینجا چخشا اکام اوخی هم دستای ما که پرابلم بیاید هاش دستای اکام میاد که نمیکشیدن میگن که یک عضو به درد آورد روزها رو دیگر عضوها رو نموشخری میگن که یک درد به درد آورد روز رو دیگر عضوها رو نمونن قرار یه همیشه ده ما هم چند با اکام ایدیم ما داوش میدونیم شیر پلنگو شیرای نر میدونیم حال مسلمان که نبودنیم بلند که آدم که در نبودن بود اکامون رو دیویژن میکردیم
ها انشاءالله مسلمان کم سنجا هر شکلی الان کن هر شکلی دنیا با امید شیطان امید دنیا با امید گربه که بخیر همینجا به چخچه کلان گربه که بخیر میشمش باز روزش میشه که بخیر جون با مردم اوچیت میستن بخیر خطا میگم بیا که نبوده یا دخمه بوزه میکنه بیا بدرون تا اوچیت الحمدلله خدا شکر چه عضو بدن آورد روز چخالیبی ترک کی نمیشناسه مسلمان که هم مثلا میشناسه تو زیگ نشه همین ما کشیدوسون تو از دانش تمام میشناسه بدره و کار رقم میگیری شده نه بلا وقت نمازم نیست شعره نه میدونیم کجا میدونیم رقم میگیریم رقم صدقه میدونیم رقم میگیریم اکا مرحمت اکا رقم گیر چو عضو بدن آورد خیلی بوده میشه دیگر عضوها رو نموند قرار دیگر عضوها از خورسند میپرن او نه 17 میشه سردگی مخفی شده با سلیکا پرستان بچه ها سلیکا رو من خوش همون خیلان ساعت 9 چند شد 9:25 شده نماز 9:25 چون عضو بدن آورد عضوها را دیگر عضوها را نماند قرار همیشه از همه کسخ شده که جنوی ما میدونیم با رقم میگیریم بزرگی میکنیم چه که بخیدو اگرانی کوه که بخید نموری همه بزرگیگاره قید همین کتلا بزرگی دست مای بخیدو قریب 700 تا کن تک دور ما که های بزرگیگارو دیگه چیزی که نیست هم بخیدو ای چه بایده میدونیم که جنوی ما شی پرندو میدونیم که جنوی ما میدونیم میدونیم که جنوی ما میدونیم رقم میگیریم شیره نار رقم میگیریم که جنوی رقم میگیریم شیر پرندو رقم میگیریم دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وحدت او از بین باز درآمد بر زمین اکرامات
میدونیم کجانو ما میدونیم شیرونا میدونیم رقم میگیریم کجانو میدونیم رقم میگیریم کجانو میدونیم رقم میگیریم شیر پرنگو کلی بزرگ کمی دهنی پدری تلفن میریم کجانو شیر پرنگو میدونیم رقم میگیریم در اکون صدقه میدونیم رقم میگیریم رقم گیرو مرحمت در کجانوی ما میدونیم رقم میگیریم شیر پرنگو بوزه پیش میبریم در اکون صدقه مرحمت میدونیم رقم میگیریم میریم در اکون صدقه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وحدتها و عظمین باز درآمد بر زمین گلی ترزه ترزه ریزه ریزه کس سایمون نوز کنه خوش میجوز بوده تایس اکای تایسل ای باشه شما دی اکا بیو کی خطا کام داشتیم اکا جانی ما این اکای تایسین مو یک پنج اوتا بگی برایشکا این اکای تایسل اکای بخ همجا اکای بخا اکای بخ همجا ای اینا درخم دیگم پر شد میرسیم موز میگن کو بای دمایده بود بچه ها میدونن بوزی میکنه شیر اینا رو همش میشاشه پرنگو فقط صبر کردن نکنه میگن کو میوه درخت این صبر است صبر میکنی درخت کلام میشه او را آمتی پیبور میکنی گیرش اسم میکنی بعد تا همون درخت میوه میخوری تگ نکی تو درخت ها میشونی پگه میوه بخوری همین خیلی که تایزی جو میریم اکا جانوی ما میریم شیر پرنگو میریم دلش گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین گلی ترزه ترزه ریزه ریزه کس همون نوز کنه خوش میجوش بیزه او میگم شیره دار هر کی ما رو یاد کرد از عمر برخدار بود ای تا توانید دوستان رو گم کنید دوستان مهربان رو گم کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان را گم کنید همه کسا خوش آمدین شیره نر اکا جانوی ما خوش آمدین اکای تایسون اکای بخا همینجای اکای تایسون کنم پرتایگون این تایسون ما شناختم که اکای تایسون وقتا شناختم اکای تایسون دیگه پیشین از سیراجیجی نبود اکا پیش بوز میکردی میریم اکا جانو میریم دلشی آوه سازی خوبه اکا سلامتی و سوز تیجا من هست یعنی اکای تایسون 25 روز بود تا 25 بافکیم افی ساو دگی نبودیم وپشه yani problem yaşadım verdiğim konu برای زندگی بودیم دیگه همین تهیه فیلم پافتیم رفتیم موندمش یه روز آدم گفتیم که بود رو اگه این نمره بود اینجا رو پشتی هم هسته چه خیلی که بچه ها ندارم دستیم او شما دیگه کجای ما هم و کسا شما دیگه میدونه میشه پرنگو رقم میگیریم رقم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وحدتها و عظمین باز درآمد بر زمین او خوش آمدید اکا جانوی ما همه کسا خوش آمدین میدونیم اکا جانو میدونیم رقم میگیریم شیرینا رقم میگیریم بوزی سر میکنیم شیر پرنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها و عظمین باز درآمد بر زمین ای او میریم قربان جان بچه ها چه سازی خوبی سلامتی ها ساز اینجا من هست چکر برات بچه ها چه صدقه
میدوریم وقتی اونا شما را رقم میگیریم میدیم او قربون براجون وقتی از رنیورس اولا میگو چگه بچه ها چه هست سلامتی ها افید اکان تا پیش قربون جو که اوزه من وقتی ما فهمیدیستی بچه ها چه شده بوسی کپا او قربون جو چگه براد او بچه ها چه افید اکان تا پیش اوناش ما اونجا شیش تیم براجون اونجا کارو پیزدست خویو و براجون بزیب من به کار بلد 20 روز افید سانا دیگه ودانستم اینجا شیش تیم خاک ناو ساجونی سواش ساعت اما خاک بشه هر قربونجو میگن کوم میوه درخت این صبر میکنیم انشالله چی میشه بچه چی گفتی براد همه کسا شما در کجانی ما میدونیم آقا انشالله خیلی چند تا نبودیم خب براجون مردم ها عیده شدیم صبر کردن برکای انشالله با ما استرجع میشه دیگه چی میتونی خواهد کارای خیلی چه قربونجو سلامتی و ساز تینج خیلی دوزش خیلی دینا وابشه نشده که هیچ بو وابشه نشده میدونیم از کار رقم میگیریم خیلی نبودیم ساعت شد سعودگی میشه باشه من ایسی بلا گریب خرده با بچه ها وقت دو یا نگو سر مدنگ شدی اکای بخا همینجا اکای بخا بافکر بودیم یک پنج خوره یک هفت خوره یک سیات خوره چی میدونیم و کجانوی ما میدونیم رقم میگیریم بوزی میکنیم شده نه یاد براماد میگیم از زمین اگر گلی نازنین وادت ها و ادمین بود زینگر قربونجو با چار چار آدم یه تقشه خرم میگیریم دو کسی با عبیده ما پیری بکنیم اگم یک کسی گرم بشنونم عبیدی رو فهمیدم و خیلی چخشه میکنیم به کل باشه همجا میشه چخشه کنیم که خیلی تو خزی کنیم گلید تریزا کس همون ناس کنه خوش میجاش تریزا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وقتا از بین باز داره بود بر زمین او بگیم یک دل شیشه داد کدونه ما میدونیم رقم میگیم شیر پرنگو میدونیم رقم میگیریم شیره نه رقم گیریم مرحمه رقم میگیریم نمیگیریم مرحمه نمیخیم بشینیم چخ چخ میکنه شیره نه زن از گلی تریزا ریزا کس همون نور کنه خوش میجونه تریزا هر کی مور یاد کرد از نور خبر بود هر کی مور یاد کرد از نور خبر بود تاونی بزرگتر از این بکنید
دوستان مهربان رو بکنید. در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان را بکنید. ای دوست بیا که همدرد شویم. ای دوست بیا که همدرد شویم. ای دوست بیا که همدرد شویم. میدوریم کجانوی من شیر پرندو میدوریم. رقم میگیریم بازی میکنیم شیرینال. هر کی ما بیاد کرد از اون برخوردار بود میگیم میریم نش. زیده و سربرم و شکل ما همه کسا شما دیدن که ما او میگیم میریم شیرینال. او میگیم گلی تریزا کس همون نوز کنه خوش میجوشون بریزن. Akay Tyson, önce Akay Tyson. Akay Baxa. Bakayım Akay Baxa bunu böyle rafta. Gel tereza kasay monos kına kuşum coşan buraya. هر جا که سفر داری قربانی سر عهد گردم. میدونیم شیره اینا رقم میگیریم اکو رقمو خوری ای شیر پرنگو بچه های اوچا. اوه اکای برادری ما این ها شیر جنگا پیدا شد. دو بود چور اکای برادر خیلی که بچه همونه ایستن چی بکر جون چند خانه بودیم برای می اکای بخا همجا اکای بخا صاحبی رقمی 7-3 همجا باشه که بوزه باری نباشی با ادامش داد که مگنی اکای برادر چی بخریشی اکا خدا ادامو دارنده کم شدیم خیلی نام 30 میلیون رو باشیم بگم پیش همون قدام داشتی 1 ساعت جداد میکردی بگم باید رقمات پر میشی نام 30 میلیون شیرک شدن اکای رسول علیه السلام شما نکجون اکای تایس نمجایی اکای بچه های غریب شما اکای بچه های غریب سلام علیکم علیکم سلام کجون 1-3-5 هم خوره یک نیست از نشه اکای بخواه 7-3-5 خوره 7-3-5 اکای تایس نمیجه در 7-3-6 دارید 7-3-6 یک 5 اوزید همون کنال شده اکای رسول ما پروستا 25 روز دایفی نبودیم اکا جون برای همین خریش یعنی همون وقت مونم همه کانال داشت اکا جون خیلی اکا برادر بداشت که میرفت 17-18 ساعت به پیریف میزدم غیر البتی آدم ممکنه 1 ساعت 2 ساعت پیریف میشه آدم کم میشه سوز میرم درنش اکا 17-18 ساعت میزدم اکا وقتی گیرم میکردم که خوب مونده که مختار نوازی زورا میکنه که آدم بدون رقم گیرم 7-6-3 میدونم میگن شیرینار 7-6-3 7-6-3 میگم اکا جون بازی از سر میکنه شیرینار 7-6-3 این اکای برادر ما پروش اومده وقتو بیاد 7-6-3 شیرینار 7-6-3 میدونم اکو تجیکی 3-6 تمام اکای تجیکی 3-6 و اخیر میریم تمام اکای تجیکی خوش آمد اکا السلام علیکم خوش آمد اکا تجیکی 3-6 7 تمام اکا 3-6 7 اخیر اکا میریم یا خود میریم اکای تایس نمیجه اکای تایس اکای تجیکی جون اکای تایس میکنیم اکای تایس نمیجه خیلی دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وجدها از بین باز برآمد در زمین اکای تایس نمیجه صاحب رقم 1-5 اکای برادر جان همینجا اکو اول تو سواد میکنیم تو اکادمی برای با همین رقم
اکای تایسون همینجا اکای تایسون ای پاتوز با خدوزای هفت داره ای عدو پرابلم شرکت دیگه وقتی ها دیمونمو مونده مثلا تا تجیکرا او نه کاوخی او آمده اکا جای ما اکای تجیکرا آمده نه صدر پاف دارن خب اکای تایسون همینجا اکای تایسون همین سر بکنی شروع اینا همه دا بود بوری و تمام رفت همه دا پیشه اکای برادر جون همینجا اکا جای ما اکای برادر جون همینجا اکا آن اکی میره دالشی اکای برادر اکا جای ما رقمی 2 و 4 اختا اکا 600 پافتی 400 میمون اکا میریم اکای تجیکی اکا جون رقمی انا چند گفتی بلین دلشون که اکا 2 4 اکا گیری یک 5 اکا 7 6 3 اکای تجیکی 7 6 3 اکا اختای پراوین 7 6 3 اکا 900 پارتی 600 دیگر اون اکا جون ما میریم دالشی تمام اکای تایسون شیر پرانجا رقم یک رقم 5 اختای کبیر وقت چانسی پارتکا یک تاگ مثل شیر بودا سر میکنیم همه کسا شما دین زینده باشین هزار اما همین بودامه که دائم پرایی ختمون بوزی کریسیم انشالله بود سال بشم و دستگیرتون میشه نه 600 اکای تایسجو 600 پافی 400 دیگر دونا من خرکا جوری ما همه دا بود بودیم و همه دا پیشنهاد رفتیم رقمی 7 20 ای اکای برادر همینجا اکا جوری ما رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 23 رقم 6 آشار رقم 7 بریم 7 6 رقم بود اکای تجربه شیر آشار اکا جوری ما رقم دالشی بولشی میشی رقم 6 آشار ما رقم 7 بریم دالشی گل بادمان ارزامین عجب گلی نوزمین دید که وعدت ها و این باز دارمان ارزامین اکو هم اکتا شمالی اکو رقمگی باشه خیلی نکی سخن کنید اکو 3 رقمی داره که اون رقمیشون میتونم که 6 داد رفت و رقمی 7 شده بو 7 کنید همین رقمی 7 بوده بشه چی بریم اکای برادر 200 روبل نمونه اکا اکای تجیکی 600 داشت اکا جون 900 نمونه اکا kartı da bozuyor. Akay Tyson 200 روبل دوران. میره. اکای بچه غریب چیزی نیستی خونده شد توی کجا. رقم 7. 22 ندیدم دوش کجا. رقم 1. 22. رقم 2. 21. رقم 3. 20. رقم 4 شرینا. 20. رقم 5. 11. رقم 6 باشه. 20. آن اکای کجا ما. او اکای خوشبخت شما دی 22. بور رقم 1 آشا میگم رقم 2 اکای تایس آشا کا خدا واشکر اکای خوشبخت خود سال خوش سرینا سلامتی و صحبتی همه ناس کل بود کجا رقم 1 آشا میگم رقم 2 او میگن شیر پرانگو زنده بوشه شیرنا دو سال بوشه گیر دست دو سال گرو باشه گیر دیگه بردوست همه دا بوری و همه دا پیشنهاد کجا ما میریم دالشی باش میشه شیرنا شما در اکاون ساختا نور دیدوتون تاجی سا شیرنا آن اکی میری او اکای گلگلی هم پیدا شد اکای گلگلی پیدا شد اکای گلگلی سالی تیجی اما خوب میری اکای برادر میموتا او اکای تجیکی میموتا 600 روبل اکای تایس میموتا 600 روبل 200 اکای تایس کارتا زد رقمی 2 20 اکای گلگلی شو اکا جون رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 ای بچه رقمی 6 10 توزوکو رقمی 7 22 رقمی 1 12 رقمی 7 با 22 آشنا رقمی 1 میریم آشنا رقمی 7 میگیم اکایی که دارید شون داشته نه
میریم گلی ترزا میگیم ترزا رزا کسمو مکای برودارجان پفتوری شینا میریم اکای پفتور بگو پفتور میرسیم شینا اکای پفتور بگو پفتور میرسیم اما مکای برودارجان وقتی میرسیم شینا میریم دلشی میریم زنده باشیم شیر پارنگو زنده باشیم شوال اکادمی و هم اکسا شوالی در اکان سفر خدا و شکل اکا گلگلی جون سوال سیج الحمدلله مایده پیش رفتیم موزیه بولسیم کنیست حاضر میرم رقم یک او میگیم شیر پارنگو او میگیم زنده باشیم اکای برودارجان اکای تجیکی شیر پارنگ 600 داشتیم 100 روبل دیگر اکای تایسی 600 داشتیم 400 روبل دیگر بریم که اکای برودار ما پرتویا اکای برودارجان ما پرتویا میریم دلشی اکای برودار ما 600 پرتویا 400 روبل دیگرش میمونه بریم دلشی اکای برودارجان ولی بکفایش شیر پرودو نگه الحمدلله میریم رقم یک 10 رقم دو 20 رقم سه 21 رقم چهار 10 رقم 5 بو 21 رقم 6 22 رقم 7 بو 21 بو رقم 6 آشای رقم 7 رفتیم آشای رقم میگیم میریم دارشی گلی تریزا سه کس همون نوز کنه خوش میده خوشون اون تریزا اون میگیم اکوی رقم گیرو مرحمت شیر پرانگو یا کسی رقم دو یک رقم شد میتونم قرض و فیتی شهر زد میریم رقم 7 گل برام از زمین عجب گلی نازنین دید که رقم عظیم باز درآمد بردنین میریم اکادمی ما رقم 6 زد رفتیم رقم 7 زنده باشیم شیر پرانگو زنده و سربلند خانه آباد باشیم هم مادر پیشنهاد خونیم اکای برودارجان ما 200 روبل دستش است اکای تجیکی ما 900 داشتن 1200 روبل دیگر تا اکای تایسی جون 400 داشت 200 روبل میره دلشی رقم 7 20 رقم 1 23 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 5 11 6 21 رقم 1 با 23 و 4 رقم 2 برید اکای تایزن آشا میگیم گلی تریزا میگیم رزا میگیم کس همون دوست میگیم خوش میگوشون برید اما هر کی مو رو یاد کن از اون وقت رقم 1 آشا میگیم و کجور میگیم رقم 2 زنده و سربلند و خانوباد باشیم همه دبور برید هم مدر پیش یاری سخوریم همون میگیم شیرینه زنده و سربلند باشیم شکرانه دوست هم موشکیگی و دست بود یک عروس با خود گیره دیگری بردوش میریم دلشی باشی میشه شیرینه زنده و سربلند و خانوباد باشیم هر کی ما رو یاد کن از اون روز بر خدا و رفتی آن اکای برادر شیرپرنگ ختمونه او اکای تجیکی ختمونه 1200 داشتی با 900 روبل شیرینه اکای تایسی جان 200 داشتی 600 کارتون بودیم میریم دلشی رقم 2 اکای برادر ما 10 شد ما رقم 3 21 رقم 4 21 5 22 رقم 6 30 22 ای بلا رقم یک رقم 1 باشه 20 رقم 6 باشه بسی هیچ کار نداره شوکه کدوم توی اون شما نه ماشین خالی شما شکر خلاص بوده مفید خیلی 100,000 وعده کردید دیگه همون تا 100,000 شد دیگه شکر خلاص موارد یا سوخان کردید توی 100,000 خرج می‌کنید شاک زد می‌ریم و رقم 7 همه کسا شما کدوم ما زنده و سربلند و خانوباد باشیم همه در بود بریم و همه در پیشنهاد خواهیم او بگه میره دلشیم گلی تریزا کس همون روز کنه خوش میجاشون میره میریم
اکای برادرجان پافتوی اکجان بچه ما زن دادم بخدا بهترین کار کردی خدا خوشبخشون گردن تمام توغیه گوت مورا زندگی سو اکای تجیکی 906 اینن انا 1200 میشه اکای تایسن 600 و 400 میشه اکای برادرجان برا کتاب کنه مو خورسان اکای مو خورسان گلامی خرسندی بوشا گامز اکای بالا سوچ کنه رقمی 7 20 1 11 2 20 رقمی 3 22 رقمی 4 20 5 10 رقمی 6 میشه 20 اکا بو رقمی 3 اکای تجکی اوش اکای برادرجان پافتور بود بودن کنی شیرا بریم 3 زن گامز اکای تجکی اکای برادرجان سخن شیرا این اکای کارتا علی جوشا شیرا تو فقط سخن که کجا اینا الحمدلله اکای 3 زن میبینه اکای چوتگان اکای برادرجان خود اکتا کدام میگن شیرا میریم اکای هم تمیز کارتا علیش بکن شیر پانانگو بوزا سابقی بود گل تریزه میگیم تریزه ریزه اکا سایمونوف نه خوش میجوم تریزه گل بارمان از زمین عجب گروه نوزانی دید که بعد تو آدمی بود درمان از زمین یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده بریم دانشی بولشی مین شما که بوزا سال میکنه رو رفتیم دانش رقمی 3 زنگ رقمی 4 اکای برادرجان پول دو ما شیرا میره دانش رقمی 3 زن میره رقمی 4 هم عدد بود بودیم هم عدد پیشنوی او مگه میره شیرا زنده و شکل میره سه تکمیش میکنه بو شتابی 3 زن رقمی 4 هم عدد بود بودیم هم عدد پیشنوی شکل شماده در اکا امکه 100 تا اکای برادرجان شیرپان 200 و 600 پاپ 200 میده اکای تجیکی 1200 داشت اکا 1500 و شیدن اکای تایسن شیرپان 400 داشت 200 اومد میره دانش اکا رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 31 رقمی 2 11 رقمی 3 شیرنا 10 اکاجون بو رقمی 1 با 31 زمین رقمی 2 بریم هم مدد بود بوی و هم مدد پشتر شیرنا زنده و سربلند و فراغون بشیم هم کفا شماره اکاجون ما رقم دانشی او اکای در حاضر ها سلام علیکم شما کسانی خوب شیرنا اکای عبدالصمد شما سلامت و سوز چیزا کنیم هم اکیش خوب کن رو دیشته که میریم اکاجون و هم کسا شده رقم 1 زد رفت رقم 2 دانشی بود بوریش خورمین در هم اکاجون ما اکو رقمگیر میرسه و رقمو خورمش هم بوش میکنه میجنگ اکای برادرجان مرا او شده اکای تجیکی 1500 و 1200 اکای تایسن بود 200 با و 600 شده میریم دانشی رقمی 2 شده در رقم سبتا 21 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 12 یک باشه 10 رقم 5 با 22 او شاید رقم 6 میریم دانش اکو یا لایک میزنیم شیرین لایک کنید چند کانال اکتیو کانال خیستان گشته بی در یوتیوب برامون
لایک میزنید لایک اکای برادر جون هنوزم میریم و رقم 6 اکو لایک زیر میکنیم لایک رو زیر میکنیم زنده و شاکر میریم اکای تو اکای برادر جون سپاس کن تو شده یا لایک زن 6 شده یا لایک زن خب رفتی خیلی خوب میشه انا اکی شیرپارانگو اکای تجکی 1200 شاکر جون 900 روبل اکای تایسون 600 1000 روبل اکای برادر جون اکای اوه اکای رجب خوش آمد شیرنا سلام علیکم اکای جون رقم 6 20 بیو اکای جون ما رقم 7 10 رقم 1 12 چهار شیرنا رقم 2 21 رقم 3 10 رقم 4 22 رقم 5 21 رقم 4 22 رقم 5 زنده و شکر جواب اکل جواب جون خیلی دست من 1100 رو بشه رو شوانگینه دولگه اکل جون خوفه هی بهتری که تو کولا که گو شکر جواب 4000 بره و رقم 5 او شکر بگویم او بگه زنده و شکر جواب دوست آل و شکر دست دوست یک عوض با خود بیاره دیگه با دوست 4000 رقم 5 آن اکای برادر 100 میمونه اکای تجکی 900 و 600 میمونه اکای تایسون 1800 میمونه بریم دانشی 5 22 6 11 7 10 1 21 رقمی 2 10 رقمی 3 شرگاه 10 رقمی 4 باشه که ما 12 رقم 5 شما 22 رقمی 6 او میگم اکو او دو تلاش کرد که نه دو تلاش 8 آدمی دو تلاش کرد انا یه عیب نیست شیپالانگو 100 پارنو 100 پارنو تماشا کردن شرمتانه اومد یک لایک چگونه داشت که یک لایک نزده اکو 15 شرط رقم 7 رفته شده چیگه اکای تجکی خیلی 600 رو داری باز خودت میرم 300 رو نمونه کار میره شبکلی باز رقم خالی میشه شیپالانگو کار تا 100 رو نکنید اکای برادر خیلی آقا اکای تجکی خیلی 300 رو نمونه اکای تایسون 800 و 1200 رو نمونه کار تصور میکنه اون رقم خالی میشه بزرگ میکنه کجایی ما گابه اکای تجکی رقم 6 12 رقم 7 21 رقم 1 11 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 5 باشه 10 اما که شیرپالانگو 21 11 رقمی 7 او شما میره داشت رقمی 7 او اکای ایشون سلام علیکم اکای ایشون خشون یا کسازی خوشه نه سلامتی و زندگی و پر برو اما تینجا اکای چیو داری سلامتی و خوبه اکای ایشون کمنموش کرد چیکاری که دیگه نسی به طرف مو ویشه زنده باش اکای ایشون زنده باشید بریم دانشی رقم 7 رقم 1 بریم ما اومدیم اکای ایشون ما اومدیم دیگه تا همه جا این بیو بودی که خیلی همه جا با انا اکای برادر پافتورا کجون اکای تجکی شیرپاران 300 و 600 کتا دبوجه اکای تایسون 1000 او اکای برادر جون او پافتورا کجون اکای برادر او میریم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 ای رقم 5 12 دو رقم 6 32 رقم 7 باشه 22 رقم 6 با واسه رقم اوی اکای برادر جون پافتو باشی در رقم صدقه رکت میکنیم مثلا پس تمام اکای گنج پاس می نزد اکای برادر جون
Raqami 2 و 4 خورشی رقمی میره شیر پرانگو اکای رجب عبدالصمدو اوش چتشتا که 2 و 4 خوله نگیره که جونی ما خشولا که جونو ما همه رقمو 2 و 4 اکای رجب شورا گیرد همو اکای عبدالصمدو رقمی 2 خوله میگیری که جونی ما میریم رقمی 2 خولی مو اکای برادر جون خشولا که جون هزار رحمت اومدی بازی کردی بود دبر بوده که جون زنده و شیشه میریم دانشی 2 و 4 ها اکای رجب جون 2 و 4 اکای اکای سبحان شیشه انا akıl اکای رجب و شیر پرانجون رقمی 2 و 4 شیر 2 و 4 که باشه 1100 شکر جونی ما اکای رقمی میمونن 900 روبل پراوین اکای جون اکای تجکه 600 شکر جون میمونن 900 روبل اکای اکای تایسن 1000 دوشه 800 روبل رفتیم میمونه همه بود دوری و همه پیش رویتون خواهونیم رفتیم دانشی رقمی ادین رقمی 3 11 سلام علیکم اکای خوشیم سلام علیکم رقم 1 علیک سلام 20 2 10 رقمی 3 شیرنا 12 رقمی 4 شیر پلنگو 10 رقمی 5 22 رقمی 6 باشه 20 اکا بو رقم 5 شد رقم 6 میره دالچی شما در اکادمی ما زنده باشه شیر پلنگو همه کسا شما ده ما باشیم و هم بفهمیم همه طرفا هم روحان هم جسمان همه طرفا السلام علیکم علیکم سلام اومدین خوش آمدین شیر پلنگو و کانال عزیز ترین کاتگوری بدرین لایک کنید تاکسات کنید کلاکول کنید من بلاگ رو چهار رو لایک کنید رفتی رقم 5 رقم 6 میشه بچه‌ها لایک کنید من بلاگ من اکای رجب و شیر پران 900 در اکانت سرکا 700 اومد اکای تجکی 900 600 تایسن اکا 1200 و 800 شکر و دالش رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 10 دی اکای رجب و فیمو 21 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 باشه 3 رقم 5 با 23 اوشا بریم دالشی رفتی رفتناش تا پای راه گشتناش رفتی رفتناش تا پای راه گشتناش رفتی رفتناش تا پای راه گشتناش او اگه رقم 5 دست بر میوشکنی زن رقمی 6 میره شویدن زنده و سربلند باشه خدمه ما گل بروان از زمین عجب گلی نوزنین دید که وزد ها از بین باز برآمد بر زمین رقم 5 زد میره و رقم 6 گلی تریزا کس حیوان موز کرد خوش میگه تریزا میره و کویا اون میکنه که تشنه بوده و باید همه جشن آب بخریده همه که میره شهردار اکای در جواب 700 بود 500 اکای تجربه 600 بود 300 اکای تایسن 1200 بود 1600 رقم خیزد 5 زد بریم دالش رقم 6 22 7 10 1 20 2 21 رقم 3 20 رقم 4 31 رقم 5 20 رقم 4 اوشا رقم 5 میره اوشا اکای رجب شما رو میگیم اکای رجب بگن ما اوش چاشر پرانجون 4005 میکنیم و رقم 5 او نصیب اول اکای نصیب اول شکل تکو سلام علیکم اکا جونی ما میره 4000 رقم 5 رفت شیر پرانجون شما در اکای رجب بگن همجا تجو اکای تایسن همجا اکای تجو همجا شیر پرانجون 4000 میره و رقم 5 میدرویم شیرینان میدرویم اکای رجب جون 500 بود اکای جون 900 کارتو دا بودی ای بچه‌ها در همینجا هستن تجربه اکای جون آشنیم اکای تایسن 1400 مون اکای تایسن همینجا یکا یک سی دو سی یک سه 21
4 боша 22. рақами 2 ба 31 оша акаҷоно рақами 7 6 3 холӣ шуд. Акои рақамги марҳамат. Акай таҷики гу агар овошам пасши овошег ака. Ако 7 6 3 холӣ шуд марҳамат. Акай раҷаб акай тайс намиҷ аси. Ошчо. Ау ошчо акай раҷаб. Я ау буго химоди ма фарита. Баракау сақат катма чак накини. Чак мекуна. Субар акос фер рақам холӣ шуд шерига 7 6 3. Мерем ду зад рақами 3 мерем. Ама акай раҷабҷон 1300 шаҷони ман 400 давомитиш кунам. Акай таҷике буромад несай. Акай тайсинҷон 1200 аки 1 минута акай тайсин мо месим. Я бачаҳо ҷамъ шаванд шервина. Ай акай раҷабов мара мефаҳмад ки ма чанд қадар эфир набудам. Барои камтар оз мо сус рафтесем. Агар акай раҷабов худ медонед канал чӣ канал буд. Хайр мегӯям ки ҳам мехелай пароканда мешем, ба боз сарҷам мешем. Дӯстиро фуромӯш кардан дар кор нестад. Меваи ҳай сабр мекунӣ, ҳосилиша мегирӣ. Ако 7 6 3 холаи марҳамат одамои берун аз майдон. 7 6 3. шерида 7 6 3 холи яй. Кас мегира марҳамат акаҷони ма 7 6 3. 7 6 3 холи яй. Гул баромад аз замин мегӯем аҷаб гули нозанин ини плакат ҳаром плакате буда ки ҳамаи меборад. Акаҷонои ман марҳамат шерпаранго. Шерида медонем рақам мегӯем дар акаун садқа 7 6 3 холи яй. Гул баромад мегӯем аз замин аҷаб гули нозанин дид ки вайзадҳо аз бин боз даромад бар замин. Мерем акаҷонои ма. Ау мегӯем шерпаранго ау мегӯем. Медорем акаҷонои ма медорем. Рафтем акаҷонои ма шерпаранго 7 6 3 холи яй. 7 6 3 холи яй. 7 6 3 холи яй. 7 6 3. Мерем акаҷонои ма шерпаранго. Мерем акаҷонои ма 7 6 3 холаи шерида. 7 6 3. 7 6 3. Акаҷоно марҳамат. Мерем акаҷоно шерпаранго медорем дар акаун садқа. Медорем шерина. Ау мегӯем мерем. Медорем рақам мегирем акаҷоно. Где люди 7 6 3 мо холаи акаҷонои ма. 7 6 3 холи яй. Марҳамат акаҷонои ма 7 6 3. Ау мегӯем. Акаҷонои ма 7 6 3 холаи шерина. 7 6 3. Девона, девона, удади
یگانه افسانه افسانه او دادی به جوره. خب اکر جوجو خدا باشکر همو آوز اگر دو توش همین اولش بودن که یا مازم گرفت تو دهم 15 سپتامبر هم خوش خیلی بگه تنم اکر درد نداشت به قوت بودم فهمیدم که به قوتی دل به حضور کنی بود اما یکم سالش ناتوی درد قبیده که 100% بودم اکر جواب 100% بودم خطی همی ادمین کانال خطی و اکر مشتری چخچق داشتم همین هینی خوراوی یک قبیده سر دو درده سهر یا نمونه که قبیده خیال کنم از میمونم باید یا همون دیگه سلامتی 10-15 روز گریخ روسته که وقت دو 10-15 روز گریخ خیلی خدا باشه که روز فیلت بودم بله اکر جوجو وقت دو زنده باشه پریکیم باید چند خیلی نبود درمالی قطیمه زنده باشه بخواه شیر نایده که باید ترا به فایده نمیگوتم که تا اکی وقت به فایده نمیگوتم که تا اکی موده زنده باشه که زنده باشه نه کجا بدونیم 7-6-3 خولی یای 7-6-3 7-6-3 خولی یای او بریم کجا بریم 7-6-3 خولی یای گل برآمد از زمین عجب گلی نازنین کجا ما 7-6-3 مرحمت اکوی رقمگیر بدونیم رقم بگیریم 7-6-3 زنده باشه کجا ما همه بوری و همه پیشروی 7-6-3 خولی یای مرحمت کجا ما بدونیم رقم بگیریم شیر پرنگو گلو که جوش شیدم بخدو بدونیم اکو 7-6-3 خولی شیر پرنگو گل دعوا با تا کدیم و کخون از تا کدیم تمام اکه خوشبخجون 3-6 ماه اخلاقه خب من در بدونیم افلا اکه رجب تمام اکه خوشبخجون من 3-6 ماه اخلاقه جون او 3-6 ماه اکه تمی که موزد سامی که در اکان صدقه پایتوش کارته اصلا میشه که جون خشومده در اکان صدقه خشومدیم گلی تریزه کسی همون نوز کنه خوش مجاش بریزه همه کسا اکی تایسین همینجا اکی تایسین اکی تایسینی ما همینجا که جون همه کسا خوش آمدین دوستانی عزیز مهربانم من با شما هم میفخرم
لد کلید سر و کار نداری فینال بازی نه اکای عجب خاله بازی من نمیکنم بخدا کار همین بازی از آن اکای شباجون پول من اکای جون کارتر از هر میشونم رقم میده داره رقم میده روسته اکای عجب من بازی دا بخدا نمیکنم این خاله فینال خاله بازی من از هر دورم دارم پیش بازی میکردیم خیلی هم ترینکا بازی میکردیم خودم دارم این سه سال پیش نکیم بس کردیم شد بگیم از هر بازی دورم اکراستی میره اکا رقم میزنه در رقم سه میره اکا شواجون در رقم کفتا 600 پاو کردیم میره دارش او گل دارم از زمین جم گلی نوزمین زندید که واسه تو از این گل دارم از زمین اما که میره اکا شواجون میرسید هم اکا شواجون 7 6 3 600 پاو 300 رقم میمونه فعلا دو بسیار شد میشه اکا جون رقم سه فقط صبر 21 رقم 4 12 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 1 20 رقم 2 10 اکا بو رقم این رقمون اکا خوش باشه من دارم رقم 7 ده اکا کریستیانو رونالدو نیست اما کریستیانو رونالدو و مسی نیست چشمو تموم پوش خطا کرده داری ماشینی کانکورس ها ایت کنم شهر زن بره رقم یاوی شما رقم اونا زنده باش من همین خیال آدم ها که دارم کانکورس کپل بای میتن کو همون کپل ها جمع میتنن تو دو تمخال ماشین میخواین برای نکرم شما شهر زن رقم 7 رفتیم اکای تایس نمیجا کنیم اکای را جا اونجا 1300 اون اکای خوشباجون 300 و 600 کارت ها دوازی اکای تایسن 1000 آد مونه شینا من دارشی رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 10 رقم 5 اوشا 22 او اکای حکیم سلام علیکم خوش آمدید اکای تایسن اوشا اکای حکیم خوبی شدی شینا سلامتی و صحبت میگم علیکم سلام رقم 5 زد میریم رقم 6 یا اکای تایسن هم دارشه کدوم بریم گل بارمان از زمین عجب گلی از زمین دید که وضعیت تو باید باز بارمان از زمین زنده باشه کدوم ما اما که رقم 5 زد رفتیم رقم 6 گل بارمان از زمین عجب گلی از زمین دید که وضعیت باز بارمان از زمین اما که اکای رجاجون 1100 دوشه کن اکای خوشبخجون 600 دوشه کن 300 اکای تایسن 1000 دوشه 1400 شینا بریم دارشه رقم 6 6 11 رقمی 7 اکای مو 20 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 3 توالت رقمی 4 3 توز رقمی 5 10 3 والت چوسته توز خود به سال طبقه اکایی رجبوجان اوش شاشه نه 4 میلیون سر شکست اون شما برا 3 والت هم میلیون شکست اوش شواکه میگن به سال رو پداکه 4 زد میلیون رقمی 5 اکای عجب بگم کریستیانو رونالدو ما مسی نیستیم خیلی داری ماشینای کار چیز کردن میریم دارشیم او میگیم نیست اوشا ایتی راکه بلود گلی تریزا کسی آنوز کنه خوشوی چوز جاسا اکای حکیم جوز اکای خوری میشه شده اکای تو بازی کنه ولی خام پس صبر کن میشه اکای جوز میریم اکای عجب و شیپان 900 و 800 میشه 1700 رقم تا دارم 1500 حق هست بود اکای خوشبخت او اکای تایسن 1200
اکه حکیمی مفکون سوم رو کدیه که رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 اکو بو رقم 7 شد میره دارش رقم 1 اوه ما رقم حکیم جوگه شما هزار بو مکن میره دارش زنده باشه شیطانگو اکه خوشبختانه رقم داوی اکه حکیم رو میده ختم موزیک نه 4 آدم باشه رقم 7 راحت و رقم 1 گلت رضا کس همه دوست کنه خوش میگه شما برده رقم 7 دست بر مشکلی زد میره دارش رقم 1 او بگین شیطانگو زنده باشه شهیده دوست اون باشه گیره دست دوست کجایه بریم اکه رجب و شیطانگو 1500 داشتی اکه جانی ما که باشی 1300 اونا اکه خوشبه آوش نمیدونم که 300 دیگر ما کارتا دا بوزی اکه تایسن 1200 داشت اکه جانی ما میمونه تا 1000 او دکا بریم دارش اکه خوشبه همجا که خوشبه رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم 7 باشه که جانو ما 20 بور رقم 4 رقم 5 رقم عجب فا آش میگم اکر آش شاکرم میرم گل بارم از زمین میگم عجب گلی نازنین دید که البته پر بار بار بر زمین من رونالدو نیست میگم من کریستیانو رونالدو نیست من مسی چشمو تمام شد اصلا نداری گواه هست کن میریم رقم 4 زد رفت رقم 5 زنده و شاکرم من هر کی ما رو یاد کرد از اون روز برخوردار بود اکه برادر جان 1000 اکه رجب 1300 داشتی 1700 من اکه جان ما اکه خوشبخت جان آب میشه اکه جان اکه تایسن اکه جان 800 رو دیگر اومد میرم دارش رقم 5 10 اکه خوشبخت جان همجا شینا رقم 6 12 رقم 7 10 رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 باشه 21 رقم 4 آش با رقم من رقم 5 او اکه خوشبخت جان ما پختوی اکه جان گل بارمان از زمین میگم عجب گل نازنین اکه خوشبخت جان پختوی شینا بریم دالشی رقم 7 6 3 شینا بریم دوستانی مهربان رو بکنید او بگیم در جهان دوست بودن مشکل است مشکل اکه عجب اوزه آش شاکر او بگین شینا زنده باشید اکه خوشبخت جان همیشه شیطان جان هفته تا اکه خوشبخت جان پخته باشه رکت چند که شینا میریم دالشی اکه جان خوشبخت جان رکت اکه پس نمیکنیم در کارت بازی کنم اکه رجب 1700 شده 1100 اکه خوشبخت جان رکت اکه تایسن 800 600 میریم دالشی اکه میپاکن اول میریم اکه جان ما مرحبا اکه خوشبخت جان اما اکه خوشبخت جان 600 پاوند شیرلر 300 روبل دیگر نمونکه بریم دالشی رقم 5 20 رقم 6 22 رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 6 آشا رقم 7 میریم اکه خوشبخت آشا میگیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزد ها و بین باز درمد در زمین شش آشا میگیم میریم اکه رقم 7 شوینم ای زنده باشه شیطانگو
هر کی ما رو یاد کرد از عمرمون رفتار باز زنده و سربلند شما بود بشه خجالت ما او بگه میره دانش رقم 600 رقم 7 آن اکای رجاوجو 2100 1900 اکای خبرجو 300 600 اکای تایسین 600 400 میره دانش رقم 7 رقم 7 تکجور میکشم 21 میدای رقم 1 هم میکشم که با 20 میدای رقم 2 10 میدای رقم 3 21 میدای رقم 4 21 رقم 5 10 رقم 6 12 اکادمی 21 برای 200 روبلی مرحمت اکای برادرو برای 200 روبلی کوکه داره 200 روبلی شوید مرحمت میکنه اکادمی با یکم کسب درو برایش 7 1 4 هیچ کنیسه چی نباشه 5 3 کسب میره اکای تایسن نمیشه اکای تایسن نیستای نیستن شروع او چیکار پایی مردم هفت نشون داد یک چوب هفت یک چوب را کردم هفت سه چور اختوید هفت سه چور نباشه خیلی باید سه کس بکشم چی گپ شما شروع هفت سه چوب را کردم بلا من دفترچه یک نیستم من ببینم نه اکای خوشبختون شده راستی چند روز که نبودم اکا 25 روز قبل افیر вообще نبودیم مثلا کار گیرو نکرده بودیم او چای اینترنت هم برای امروز مردم ما چیکاری که مقصد نمیدونم موضوع افیر سر رسیم اکا جان 7 3 4 برای خودی کم تا آدم تاکسی کشیستم بریم بعد همین سه کفه کشیم اکا جان کدام توضیح باشو عدکمی سه میکشم او 600 روبله دوستا اکا خوشبختون 25 دو دفعه نبودیم و دو پرابلم بود از این زندگی دیگه این بود از شرکای اکنون همه نتیجه کردیم انشالله و ایدیم کار بریم بریم اکا جانوی ما رقم 7 نشان دو 3 4 7 3 4 7 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 بریم رقم 3 اکا خوشبخت ما 10 رقم 4 10 رقم 7 22 7 باشه چهارتا رقم 1 با همین خاطر اکا خوشبختون کم ترک پاوزش رسیم داریم و تموم نیست همه شازدانش میره درش رقم 7 میریم رقم 1 شیخان میدانم گلا دعا تا کنیم و کفاقتون از تا کنیم میریم همه کفا شون شیخان دوست آم باشه که گیره دست دوست اگر روز وقت گیره دیگر بر دوست میریم درشی 7 رقم 1 آن اکا را در وجود من 1700 شمونه اکا خوشبخت من 600 داشت 900 شمونه اکا تایسین 400 داشت 200 شمونه میریم دالش رقم 1 20 رقم 2 30 رقم 3 21 30 نومده رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقمی 7 باشه شده 20 رقمی 2 آش شبو بگن 30 نومده یعنی همون 30 میتونه که 2 رقم 3 میره آش شده زنده و سربالم باشه همه در بود برو و همه در پیش روی خواهانیم او میگه میریم اینو گیری تریزه کسی همون نوز کنه پاشو میگه آشون بریزه رفتیم دلشی بایشی میشی زنده و سربالم باشه خانه آباد باشه که جانه ما هر ما رو یاد باشه او میگه میریم او دلت پس سلام علیکم علیک سلام اکه دلت خوشا بکن دو زد میریم رقم 3 همه در بود بریم
اکای رجب جان 1700 بود 1100 اکای خوشبخت جان 900 بود اکای 600 انا اکای تایسون 200 بود او میره درش رقمی 3 رقمی 3 22 اکای جان خالی بشه شینا لکه کاسا 22 رقمی 4 رقمی 5 20 رقمی 6 23 صبر میکنم اکای جان میشه رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 11 22 با وارا شده که با وارا درو باشه مرحمت اکو وارا باشه بدون بچهای درون نه درون بین نمیده اکم کشم شه اکای حکیم جان همجای اکا اکای دولت تو وارا ای آدمای درون هیچ کندرا درو وارا نمیتونه بچهای وارا درو نیستن نه بازیمو گارچه آدمو نیستن که بدون باید نمیده اکم بکشین تو آدمای درون نداره درو وارا نمیتونه بکشین بخشش باید نمیده اکم بکشیم سه نشان داره رقمی 4 بکشیم اون میشه اکای حکیم جان همجا اکای حکیم اکای دولجان حال بسو همه اکای حکیم نباشه داخل رقم تو بکشیم اکای حکیم نباشه داخل رقم تیم شینا سه نشان داره رقم 4 1 2 3 او اکای عجب 1 2 3 4 اکای عجب جان خود 2100 وارا کی میدونه همون رقمی 4 21 رقمی 5 20 رقمی 4 او شامگه میبره رقمی 5 اکای عجب جان 2500 میشه با کارت دوز میدونه بگیم 2100 باشه اکا 4 زد میره من رقمی 5 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعده تو از بین باز برآمد از زمین رقم 1 خالی شد مرحمت اکای رقمگیر اکای حکیم همجا اکای حکیم نباشد اکای دولت 5 رفته میتیم اکای دولت 5 رفته رقم 1 خالی شد مرحمت اکا نیست هیچ که رقم 1 5 اکای ما 1 5 4 5 1 5 اکای دولت 1 5 بتون شینا تا اکای دولت 1 5 اکای اکای تمکن شینا بوزای بریم رفتیم اکای رجب 2100 و شکجان 2500 میشه کارت دوازی اکای خوشبخت جان 600 و شکجان 300 کرد اکای تایسون نیست اکای تایسون جو آوش نمیشه خیلی تماشا کنی اکای دولت رکت میکشیدن اکای دولت 570 رکت میکن رقمی 1 رقمی 5 رفتیم دادش میریم اکا جانوی ما اکای دولت جان پرتوین سرش میتیم گل برآمد از زمین ای عجب گلی نازنین ای دید که وجدها از بین باز درآمد بر زمین اومد اکای دولت 250 آوش میره رقم 5 اختر 5 رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 داد رقم 1 10 داد رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 7 آشا اکای حکیلو که جوش رکجون تو رقم 1 5 بتونی نیاز پاس کرد رقم رکجون این قفایل هم رکجون نبودی نیاز خودش ها اکا داخل افیت اکا حکیلو پاس پیش با کفای چی اکای دولجو پاس 1 پاس
پنج پفتو باشه اکی تمام کاکاجون اکی حکیم جون رقم کبوتون تا شیدا پنج پفتو تمام گابریز هفت دار میره رقم یک اکی حکیم جون رقم کبوتون تا شیدا گل گلابارا من از زمین میگم عجب گلی نوزنی دید که وجد ها بازی گل دارم از زمین اما اکی رقم هفت دار وقت میره رقم یک تمام اکی حکیم جون رقم یک اختر شیدا میریم دالشی اکی رجب و شیپرانجون 2300 اکی خوشبخجون 300 بیل اکی 600 اکی دولت رکت هم میکنیم اکی حکیم جون رقم یک کمیتون تاکجون من 1500 روبل دیگر دونه شیدن میریم اکی دولت جون پاتون شیدن او شدیم میریم اکی دولت آمد اکی 100 پافتی او شدیم میریم رقم یک 10 رقمی 2 آمد اکی جون 31 رقمی 3 20 رقمی 4 21 نه رقم 5 خیلی اکی جون من 20 رقمی 6 22 ده رقمی 7 11 رقمی 2 با 31 اشتا رقم 3 میریم گل بارومد از زمین عجب گلی نوزنی دید که وجد ها تربای باز دارمد بر زمین 7 تمام اکی دولت جون گابریز شیران خشان اکی جون هزار عمل آمدی بودی کدیم در برمون بودی اکی رجب که اوشنگی اکی حکیم جون 5 بتمود 5 پاس شیران بریم دالش اکی دولت جون خشان شیران دو زد میگیریم اکی رقم 3 تمام اکی حکیم جون 1 5 اختر شیران او میگیم میریم دالشی اما اکی رجب و شیپران 2300 اکی جون ما که بوشی انا میمونه تا 2700 روبل دیگر اکی خوشبخت شیپران اکی خوشبخت شیپران اختار 300 روبل دیگر اکی دولت شیپران پس کرده اکی حکیم جون 1 5 اختار 700 روبل دیگر نشیده نه 100 داشتیم رفتیم دالشی رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 باشه اکی جون من 11 رقمی 2 باشه اکی جون من 20 رقمی 14 22 باشه رقمی 5 رفتیم او میگیم شیرین او میگیم ای زنده باشین شیرپرندو زنده و سربلند خانه آباد باشین توی مبارک شد میریم دالشی هر کی ما رو یاد کرد از اون روز بر خدا بود تا توانیم دوستان رو گم نکنیم کو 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 رقم 14 میگم رقم 5 او شاکر میگیم رفتیم دالشی اما اکی رجب 2700 بود 3100 او شاکر اکی خوشبخت جون او اکی حکیم جون شیپران 500 رو دیگر میریم دالشی رقمی 7 5 تا رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 22 21 21 برای درو مرحمت 300 برای تو کیه در برای 300 روبلا اکی قطع اکی بریم برای 300 برای درو رفتیم باشه مرحمت نه باشه میکشیم باید نمیکو اکو برای رقمی 6 رقمی 2 6 2 برای اکی حکیم رقم 1 5 درو آدای اکی قطع اکی حکیم اون کس بود رو خطا بیا آدم دیگه بود رو کی یا کدر رقم درو وایسا اکو میدونیم قطع اکی حکیم 7 3 4 اتش بدرو میریم یا رقمی بدرو اکی رجب جون ای نره اکی رجب 4 درو آدای اکی رجب 4 درو 7 3 اکی انا او اکی خوشبخت جون مونده اکی خوشبخت جون خود همینجا هستی شیرینه آیا گفتشم 7 شما فرسته اکی تیز بوزینگارا همش جمع شدن بوزینگارای پیشینه هم ای زنده باشه اکی خوشبخت جون کیم رخ فن اکی خوشبخت بوزینگار پیشینه هم اکی رجب هم بوزینگار پیشینه هم اکی حکیم اگر اما اکی حکیم جون از هوا میتون
همین جا هم اکای بروی پنش مو اکا نام تو نمیدونم بروی پنه اکا آوا یه کالیش خلاص اکا تا آخر میبینم نام توندی نامد مردین تلفن داداسی او یا بچه داد بوده که در کانال یک کانال دیگه شده بودیم که پیش بازی میکرد یکم یا بردو یکم یا هفته برد نبود با کانال محترم کردیم که و از برد کرینکا بود تو بود اما بچه تلفن داداست اون خیلی پول پاسی جوش جاشی رو گفت که گفت همین اکا خودم دارم کانال بازی میکنم گفتم اوه تو نه اما کلک ده چهار پنج شش یک ده چهار پنج شش یک ده چهار پنج شش نه اکه عزیز در همین کانال بود میکنم که اون یک کانال دیگه بود بورتیجی با چند جمعش کو یگان یا هفته بودی که چند سال کرد نه دیونا بود کو فقط میگفت زنت میتونم جا دختر میتونم کو اکه حکیم جان خیلی صد پاتوی در کار ساخته اکه رجب و شیپان جان ختم اونا 2800 او 3100 شد 2800 رو میگن میره 1200 او 16 میگه رقم یک 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 6 20 دو با 21 گرفتش آشا اکه میگه 1200 رو اصلا کمتر رقم شده اکه خوشبختون پختوی شده من اکه خوشبختون اکه حکیم جان اینو پختوی شده پرنگو هم اکه حکیم جان تو اکه خوشبختون پختوی کنم خوب میشه بودیم اون نمایی شده من دلش او میگه شده نه زنده و سربالا موشه شده پرنگو دو زد میگه اکه رقم 3 گل بارمان از زمین عجب گل نوزانی دید که وزد ها از باز برآمد بر زمین او بگیم اما که شعری را که باشه اکه خوشبختانه ما پفتور کجا 7 6 3 رقمی اکه دورا پفتور باشه خوب میشه اما به تعلیم میگه میگم که دارم چیز تو اما که های همین زمین میگه اکه رجب 2800 دوشی جمع 1200 انا 4000 میشه 3800 گودا کجا ما تمام گام نیست 3000 تا دیگه که جان 800 روبل دیگه میشه نه اکای خوشبخت است اکا حکیم جان اکتا میکنی اکای خوشبخت جان ما آش دیگه اکا جان اکای خوشبخت جان آش نمیداره کام صدقه باره او تو اکا جان پفتوری است اکا جان این اکا جان 3000 خود رفت اکای علی خانی ما اکای رجبوفی ما 3000 برافت اکا آش جان چوا توغرا اکای خوشبخت جان میشه نه گالو اکای خوشبخت جان خوب اکا جان ما شما اکا 1000 آمد اومدی بازی کردی اکا دبار اکا فایزین بروی هم پول پاپسد اکای حکیم جان رقم 15 اکا جان 800 روبل نمون اکا در رقم دا بازی انا اکای رجبوف بلین اکای رجبوف رقمی 2 رقمی 4 اکای خوشبخت جان ما شما اکا جان 1000 آمد اومدی بازی کردی شایدر 800 روبل نمونه 800 نمونه 3000 تا پر توفتون آره اکا جان ما دل پلوخه 7 6 3 خوری شد 7 6 3 خوری شد آره که چوک نیم اکا رقمگی مرحمه بدون رقم میگه شده 7 6 3 اکا کنجای من اونجا که جان 7 6 3 7 6 3
Aka Hakimjon 7 tam bugün. سه رقم بگه کجایی اگر خط پاس میکنه که حکیم جون دو دم در بازی یک پنج هفت گم نزد اگر یک کجا 700 داره کارتا در بازی حالا که چند خولیمون 6-3 بیا یک خود بریم یک خود میره کوچیزی شما نشم و بوزه پس من میشه کنیم و دا میگه که حکیم کیفان میکنه سه رقم دیگه تکنیم بریم رقمی 3 6-3 خوله رقمی رقمی 3 21 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 12 رقمی 7 31 رقمی 1 30 رقمی 2 باز 31 ورش دافکی وکه حکیم جون هیچ کنستن یا رقمی ختم داری بین هر تون بکش وکه جون بین هر تون بکشم هیچ کنه پلوبه نمیده وکه جون یا رقم خود داری رقم وکه در رقمه بین هر تون بکشم من باید در کمی کشیم 7 نشون داد رقم 2 میکشیم کت زد اما شاه من درش باز همی خیلی که حکیم جون یه روز 2 روز 3 روز همین تو بچه ها جمع شدن انشاءالله با همش صلح میشه کرد یه روز 2 روز 3 روز با همش صلح میشه با مردم ها با خون جمع میکنیم با به همکی ما به همی جاییم اما که 7 نشان داد 2 7 1 2 3 4 5 6 7 8 9 13 14 15 رقمی 2 7 یکم نشان داده بود رقمی 2 20 11 2 شامل رقم 3 حالا که کار رقم خالی ای 3 و 6 2 دامه ده بودی اکو مرحبا رقم 3 و 6 خوله شیطانگو 3 و 6 خوله اکو رقمگی باشه مرحبا میدونیم رقم دوشونه رقمای 3 و 6 خولی یک اکو رقمگی مرحبا 3 و 6 ما خولی یک رقم میگیریم موضوع میکنیم بین المایدون 6 آدم یک رقمی نمیگیریم 2 زد رقم 3 رفتیم او شاکر عجب کنیم اکر حکیم جون 3 رقم داری 400 اونا اکر عجب و شرپانه 1200 اونا میرین در شما را بلند کنیم کم در شعور بینیم یا بوده سکی میریم های رقمی 3 مرحبا اکر رقمی خوله رقم 6 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 11 ورش مرحبا کجا ستادی اکر اگر رقم هم درو شکا مرحمت میریم اکر اگر رقم هم درو شده یا با این دکت بکشیم اکر حکیم اگه 7 ما بدرور 7 درو ماد اکر اگر رقم هم درو قطع حکیم جون بجانگین 2 و 4 بدرور 2 و 4 و 7 درو ماد رفتیم انا اکر 7 بکشیم 3 و 5 خولیمون 2 و 4 درو ماد 7 درو ماد 3 و 5 خولیمون میرین دالشی اگر اشا از 200 درو میرین دالشی
اکه حکیمجان گفته 5 عمود 3 خوریم تموم 1500 روزی دیشه یا 3 خوریم تموم اکه حکیمجان خسته دستان پرتو اکجانی من تموم میریم دانشی hop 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 یک دو سه او ملوشه پلنگو می جانگیم اکه حکیمجان خود دستان پرتو اکه رجا گفته 600 رو میماشیدم انا پراویل اکجان تمام تمام گاوی اکه حکیمجان هر کسی زد او شوا گلا دا او تر کدیم زدگیر او شوا هی شش میزنه نگو هی شش میزنه نگو شش میزنه نگو کی چخاله میشن رقمی 7 10 سه اوجو رقم که رقم 1 بیست اکه تایسون 21 رقم 2 21 رقم 4 11 اکه تایسون گیجوش اکجان رقم 5 11 کامل همه تو دبرم رقم 6 22 Oşa raqam 6 akay tayz yoxda o kadar ben pas çıxarım akademiyama oşmuş hava eşa şəkimi oşmuş hava belə dalışır axdo akar aja umugam xida o polisa şaş se xole aka pafto tam akajom akay tayz şaş se xole bozum akajom میریم تمام اکه حکیمجان تمام 6 سه هم پل شد بازی میکنیم میریم اکه تایسینجان میپرتیم اکه حکیمجان میپرتیم میجنگیم در اکان ساختم میریم دلشیم دیلی حفیظ دیلی پوکره اکه رجال دیلی پوکره بگو رکمی 5 زن میریم رکمی 7 میریم اکه تایسین اکجان رقمی چند گیتی 6 راکت چش میکنیم بازار بودن میگیم فقط سه کسا زنده باشین اکجان زنده باشین شهیدان بریم اکه تحسینجا به پرتوی اکه فایزینجا اکه حکیمجا به پرتوی تمام بوزه دوام میتیم اکه حکیمجا نمو روی کدر اکه رمیمونه 500 اکه حکیم 500 رو بگشت اکه حکیمجا پراویلش اکه جان 200 مینوس بده اکه جان انا سه رقم داری 500 رو بگشت اومد اکه تحسین 400 پافته اکه 200 رو بگشت اومد اما اکه تحسینجا 200 رو نشش سه اخیتای انا اکه حکیمجان 500 هر همه در بوری پیشروی رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 2 اوشا اکه با 22 رقمی 3 میریم دلشی او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از خود تربای باز درآمد از زمین او میگیم میریم اوشا اکه میگیم میریم دلشی گلت گلی تریزه اکشه تریزه رزه کس حیوان روز کنه خوش میگوشون بریزه او میگیم میریم دلشی دو زد راتم رقمی 3 اکای حکیمجان من 200 اومد اکای عجب 400 شکجان میگفت 800 روبل دیگر پراویل اکای تایسینجان او من دارش رقم 3 مون باشه کجان 20 4 باشه 22 5 باشه 10 6 باشه 11 گام رقمی 7 11 رقم 1 12 زنده باشه که رقمی 2 20 رقمی 4 اوشا رقم پامیره امنو دوام فیدانی نبودن اودان دستگیری میکنم
انشاءالله ما هم در دستگیری شما هستیم. عیادمون نمیبریم. این کانال از ما آباد میشه و مقصد و دمای شداره پروس از نمیدونم که توی کشتگی میریم 14 میریم اکای تایسی جو پافتره کجا ما اوشا گل شد تا اکای کجا در خمر خود چند کجا یک 5 هفته گل میشه سوخت سوخت میریم دالشی یا 3 تقسیم دیگه میشه 4 5 6 7 یا این کجا در خمر خود کجا ما گل میاد انا اکای جو خیلی سال پارت اکای جو 800 و شکجون 1200 اکای تایسون جو میکنه اون پارت او اکای تایسون 1000 پارت 800 روبل دیگه شما هی 5 کپونگو اکای تایسون دی 5 3 ولی 6 33 11 1 20 2 22 3 10 4 20 5 او شاید کمی 6 رفتیم او میگم اکای حکیم جان اوش جان شاید کجا میگیم میرین دارش 5 رفتیم اکای کمی 6 زود ولی کمی 5 اخیر زود کمی 5 زود مجبور 5 رفتیم کمی 6 اوشا کلمه میگیم وقتی اوشا قریب 3000 پارتو 4000 پارتو نه میگیم کارتو کذا ای اکا حکیم جون زنده و شیرنا اکا حکیم جون 300 روبل میمونه مو 100 توره 300 روبل میمونه کجا سه کارت دبوزی اکا جون 1000 میمونه اکا تایسی جون 600 میمونه کجا دین خود میبد 1000 پارتگی میره رقم 6 کجا ما بوشی 32 رقم 7 20 رقم 1 31 رقم 2 20 رقم 3 31 رقم 4 20 5 باشه 22 رقم 6 32 و 4 رقم اخیر اکای انا تایسونا او شما میگیم 6 اکای تایسونا او شوا گل تریزا میگیم تریزا که سایمون باز کنه خوش میجوشون برزا او میگیم زنده و شما ها اکا او میگیم نمیدونم دو تا سیویاک اومده دو تا سیویاک دیگه والا جزیره کرد همیشه والا گاز شاک زلا رقم 7 میریم سیودو دادم سیویاکا دیگه شروع اکا حکیم جون خطا آقا اکا جو جون خطا 800 روبل میمونه پراوینا اکا تایسی 600 و 1000 میمونه شیدا میره در کارت زاد رقم 7 باشه که جون ما 20 رقم 1 باشه 20 رقم 2 باشه 20 3 باشه 20 4 باشه 21 چی بالا هست در این تنبیه 20 11 در رقم 5 کو 6 20 4 21 правильно рақами 5 мерем ана ким мерем одамои пахтордага пахторча мерасем ширина акай ҳама ҳакимҷон пахтори ош ҳаракате пахтор памакаҷон гавне 14 ратма рақами 5 дил баромад аз замин мегем аҷаб гули нозанин дид ки вазад духтурбай боз баромад ба замин 14 ратма рақами 5 اما اکای راجع به 800 و 1200 اکای تایسین 1000 و 800 اکجون اما اکای جون پاکیا میریم گلی تریزا کسای مونوس کنا خوش میگه هو ریزا الحمدلله هر جا که سفر داری قربان سرت گردم هر جا که سفر داری قربان سرت گردم
Arabam sara. Aka kim diyor ki coşuyor ya rakam satka. پراکنده لشکر نآید به کار سه بزینگری خوب به 800,000 اومد کجانی ما اکای حکیم جانی ما تا 700 دیگر ماشین میرسید رقمی 5 21 رقمی 6 کجانی ما 20 رقمی 7 کجانی ما 20 یک بوشا کجانی ما 30 دو بوشاکا 11 سه بوشاکا 20 4 مونا کجانی ما 21 رقم یک بسی اوش چهار کجانی ما بریم هر کی ما رو یاد کرد از عمر و خدا رو رقم یک اوش را میگیم بریم دانشای رقمی دو زنده و سربلند خانه آباد و شیر رفته دانشی گلت تریزه کس سرمون دوست کنه اونها خوش میگوشون بریزه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که عادتها از بین باز درآمد از زمین آن اکه جناب باشه اکه اوش نمیگه رقمی بتشین خطا اکه حکیم جان 700,000 اکه رجب جان 1200,000 اکه تایسون 800 میرن دارش رقمی ده اکه تایسون جان همونجا که جان رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 12 کی 20 بودم اینجا تا 21 هر جا رقم میریم رقم کاس بودم ما همه نداره هر جا رقم بتون وجه دوام بتیم سرازو میریم دالشی هر جا رقم حکیمای اکای تایسی میگه 3 بدرو 3 درومات اکای عجب کدوم رقم تا بدرو شده سه را اکای تایسی جو تا بدرو کو اکای عجب ما جواب تا اگر دبوزی بوشو میدونه نه بوشو نمیدونه اکای تا عجب کدیتی نصف اکا اکای عجب باید بدرو چی چندی 300 اکای عجب جو 300 3 درومان 5 نشون داد ای شش میکنه 3 درومان کو اکا کدومش میدونه چند درو اکای عجب 1000 دور اکای ما 1000 مون دور اکا میریم دالشی دو چور تمام دو چور درومات 3 درومات دو چور درومات میریم یکی 6 خولی بوده یکی 6 های میریم کسی در او شاگردی اما که 5 نشون داد 6 خولی 7 یک خولی 2 3 4 5 1 2 3 4 5 6 آن اکای حکنا رجب و 400 میمونه اکای تایسون جان 600 و 300 میمونه 1200 دیگه کسی زد اوش جان شا رقمی 7 شد 7 31 2 20 3 دما 4 20 31 همیونش که بزنش کسانه 5 33 اکای فایز جان دست کی نباشه با 3 دما بزنش پریکین اکای تایسون اوش چاواکه 1200 رو بود میلیونوی 21 33 اشتافه رقمی 3 با 3 تا 3 در غرا 3 در اوش چاواکه رو میگه میریم دارش رقمی 4 گلی تریزه میگه تریزه کسی همون باشه خوش میگه خوش بریزم رقمی 3 در رقمی 4 شده اکای تایسون اوش 1200 شده بلست درخت طرف پاپا بیا حرف شما شده شکل بابا شما
او اکه همیدان پایدو شد اکه همین صوت شد اکه جان شما شد اکه او اکه همینجا خولی میونید اکه گم اکه همون اکه برین سزر اکه هم چون برین کوه اکه بگیم اکه سه رقمه او دو رقمه یکون سه رقمه پس بکن اکه همین تیز تصمیم بودی کنم او باشه هو نه باشه نه او اکه همینجا که باشه چون اکه راجع 400 داشت اکه جان 200 دیگر اون اکه تایسون 300 داشتی اکه 1300 اون اکه جان ما 1200 زدی انا اکه حکیم جان 1000 داشت اکه جان هیچ که پاس نکرد 700 رو دیگر اون او اکه همینجا که خالیش اکه جان ما رقم 4 صد اکه جان رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 11 رقم 1 با 21 ویدا ورا بدرو 20 10 21 21 ورا مرحمت 300 روبلی شیروگار ورا مرحمت 300 میں دوریم یا که حمیدا مفکر قسم ورا می دوریم اگه دوریم بچو بکن بریم ورا 300 مرحمت شیروگار ورا شده رقمی انا 6 رقم 1 کو کوی ورا درو که در اکو صدقه اکوی ورا درویم که اکه حمید حکیم 7 درو وردای اکه حکیم جون 7 اکه تایسون 3 درو وردای میریم اکه حکیم رقمی 7 اکه تایسون رقمی 3 درو وردای 2 4 5 مرحمت خوره دوره اکه حکیم 5 درو وردای 2 هم درو وردای یا 4 خور مونده اکه انا رجب 4 درو وردای اکه انا حکیم جون 7 5 اکه رجب 2 اکه رجب 4 2 4 درو وردای 1800 ویروس زدگه اوش جان تو شاشره میریم دلشی انا اکه کجا شخصی شده رقم 7 میریم اکه رجب جون خیلی شیر پلنجان 400 میپرتون خیلی دیگه رو تو هست در اکه حکیم جون 700 دورم میره سپلش اکه تایسون 1300 دورم اکه رجب جون خیلی 400 کنه میریم دلشی کس اومده اوش جان شاشره پلنجان همه دا بوری و همه دا کشیروی تو آخونیم او نگه میریم گل برام از زمین عجب گلی نوزنین دید که غزت ها باید بید باز درآمد بر زمین این اکه حمید پارتکو اکه همجا 500 گذشته شده ولی تو خودش اکه جا رقم تشمه نکردیم میریم او نگیم گل برام از زمین 6 نشونه رقم 7 بریم اکه همجا پر نگه شده کسی زد آش جان شد برا این چه کن؟ اینو برا میگذارم هیچ که خیلی رقم اگه تبدیل کرده برا خیلی دوارا که رقم میتونم بکن همین جون نه نبودن نه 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 میره درشید اکه حکیم جون 100 روبلش میمونه اکه تایسونه 1000 روبلش میمونه تا اکه رجب 400 گرم پاتوه میره زرگیر او شاه 1800 و رقمی 7 کشول میشه رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 11 6 رقمی 6 21 22 22 اکجونو برام 100 روبل رقم یک رقم دو برکن برام 100 روبلی کوکیه دا برام 100 روبل بدورم مرحمت ندورم باید نمیده رقم کشو پخشش میکنیم چخیل اکروزی بوشم میریم دلش شده داره کو اکجونو پس اکای تایسون جون جخیل جامعه تکجونو می اکو رقمشون هسته اکای تایسون جون ندورم میکشون کارتن خای اکای حکیم میگه 7 ما بدرون اکای حکیم 7 تا بدرون میگه کل اگر اکای حکیم ندورم بدرون تا اکای تایسون نمیدونه اکجون
акаи нӯшай акаи ҳаким 7-5 акаи ҳакимҷо ҳеҷ ка надорад. Чӣ хеле рақамдор варисӣ надорад байни ҳар кам букашем чӣ халикам акаҷон ё будорум то акаҷон ҳеҷ кадавай 900 рубла надорад акаҷоно. гиред 7-5 ҳамид назаро 7-5 гирен гуфтай акаи ҳамид чашад ровардай мерем 3-4 акаи тайсин сета будорум ака 3 будора аку ништак банд мешавад 4,500 бигиш мекунем. акаи ҳамиҷон акаи ҳаким гирифт шуд. акаи ҳакимҷон худ 1700 мепартояд ака. акаи ҳамид худ 400 мепартояд ака. ана рақами 3-4 холӣ монд 3800 бигиш мешавад. мерем далши акаи ҳамиҷон мепартоем акаи ҳакимҷон мепартоем. акаи тайсин 3 надоровардим. акаи тайсин надоровард. ана акаи рақами 1 дувар ака 1 нишон дод рақами 2 мерем. Правильно ако? Правильно. Як дувар ака набошад 1 нишон дод рақами 2 мерем. Зарагира оши ҷон шава мегӯем ширпаланго. Ин акаҷонои ман. Ин акаҷонои ман. мерем 3 холимон қаси 4 2 мерем 3-4 холия 5 дуровардан 6 дуровардан 7 дуровардан яка вара 300 рубли буд какая ҷавҷон айпла 1 2 3 4 5 6 уже картара кашидем акаҷон ака ҳамиҷон картара кашидем. акаи ҳамиҷон уже картара кашидем охи фаҳмидум пул дом акаҷон барвақт нагуфти ха акид мерем далши акаи ҳамиҷон кебра тамом акаи ҳамид ана хета 400 го 800 рубл даст мадорӣ акаҷон. правильно ака 800 рубл дорӣ. ана ака акаи ҳаким мепартояд тамом 1700 ака ҳаким мепартояд тамом. акаи ҳакимам пулш омадаги ай 3600 вигиш кардем мазанам бирама. о акаи зоир биё ака хуш омадӣ. акаи зоирҷон хуш омадӣ. алайкум салом акаҷон хуш омадӣ шенар. диққати 600 ҳаста диққати 600 рубли. акаи ҳакимҷон омад акаи ҳакимҷон меям бузигарама ҷамъ кита. диққати 6 кардем 600 набошам кафонум. акаи ҳакимҷон 26 окей 26 окей акаи раҷабов. акаи ҳакимҷон ав буга мекафонум шуба пули ака омадаги ай давно. ана хеле биё тамом. ду шаш окей шидагай. ола акаи зоиҷон баъд ин вара маълум мешавад шенар каш. Тамом рафтем. Рақами 2 11 рақами 5 20 6 11 рақами 7 11 рақами 1 боша 10 рақами 5 ба 20 ош шавака ош шавага ака ҳакима 3600 ака наканеса рискари ака омадади ака ҳакиме ана ҳаким мерем акаҷонои ман акаи ҳаким я рақам такаҷон паст ака раҷабов пафтои акаҷони ман мерем рақами 5000 мерем рақами 6 ака раҷабовҷон пафтои шенар
یک هفت هفتاد رقمی یک اکای حمید همینجا اکای حمید گپ نیست اکای حمید جان همینجا اکای حمید همینجا اکا جان اکای حمید رقم 5 بتمود این اکای زوجو زیاد رقم خالی میکنه دختم میتونه کجا یک متر اکای حکیم جان انا شیرپالان اختا 3400 و شیران 3600 زدی اکای رجب راکت میکنه اکای تایسن 1800 ش میمونه حالا اکی دالشی اکای حمید رقمی 5 اکا جان دو نمود 800 و 700 نمونه اکا بله اوز اکای رجب پارتویا اکای رجب جان خیلی 400 مینوس اکا جان دو تا اکا جان 5 اکا حمید جان 5 اختار بله اوز اکای زور جان میشه دختم رقمتی یا رقم اوز خیلی جان بکنیتی گیری بخم داری اکای رجب جان کجوش اکا جان ما اکای یک تصحب میکنیم الحمدلله اکای رجب شما 400 رو دیگه شما 1000 پارتو اکای رجب اومد اکا جون اکا جون ما 400 مینوس بودید انا خود میره 600 میشه 1000 رو دیگه میمونه اومد انا 400 رو دیگه تویز میمونه اکا رجب جون رقم 6 10 رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 شیرپلنگو 22 با مرحمت برای 300 روبلا این اکای زوجون همینجا بوش بود دوباره بدون که برای خود میسه برای مرحمت 300 رفتیم شیرونان برایش رقم 7 رقم 5 میرین دالشی 7 شما رقم 1 باید برین که میده دوباره برای 300 روبلی اکای تایسن مون رقم 300 رو وارده میریم اکای تایسن در اومد کو 1 2 6 4 1 2 6 4 خوری میمونه اکایی که پاس میکنه شیرون پاس مینیسه میرین دالشی گلت گلی رضا رضا 1 2 6 4 خولیمون 1 2 6 4 یا اکای تایسن رو تمام اکای رجب جون ندارم اومد اکا جون پاس میشه اکا جون پاس شده شیرون توی کارتر بکنیم میرین دادامو برین هیچ کنم بود دادامو بیرون ما باشم میریم اگر اکا جون من خیلی پرسیم خیلی اجداد کردیم میریم دالشی اکای رجب 4 درو وارده 4 درو اومد 3 و 4 درو اومد 3 و 4 اکای رجب رقم 4 درو وارد چند خولیمون 2 6 1 2 6 1 2 6 1 خولیمون نیست دیگه هیچ کنه داره میکشیم کارت کجا میمون خیلی اجداد کردیم شده بسید که کارت چپنه شد کارت چپنه شد همین چش اکا همین چش درو تا اکا همین جون 6 درو آوردیم تا تورا تا اکا جون آن اکا یکی دو خولیمون یکی دو تا اکا حکیم استوب بوده همین چش لا اکا حکیم جون لا اکا حکیم جون اکا همین 6 درو آوردیم اکا جون گرید یک بگیم اکا حکیم جون اکا همین چش درو آورده اکا حکیم یک گیرید دو مون خولیمون تمام کنیم
یک بگیریم دو خورده تمام. یک هفت تمام اکه حکیم جان. هفت توش دواره اکه حکیم جان. یک همه دوریم میریم درشی دو ماه خوری مون. هر بگیره آشا 1500 رو خیلی کارتان شده بزرگ کارت شده میره درشی یک دو خوله سه چهار پنج شش ای او چشم برا حد دو تگاز هست یکم در اکه تایس نیست میریم پدن نالت دست دو تگاز یکم در اکه تایس نیست در اکه تایس نیست همه پولش 1800 ویگی شده نه 1800 روبل ویگیش میشه شروع کردن تلگرام انا اکه تایسن رقم صدقه 200 روبل دیگر دونن 3 و 10 خده رقمی 4 اکه رجب جان شیر پرنجان خطه 100 روبل دیگر اکه حمید جان شیر پرنجان رقمی 6 درواری 400 روبل دیگر اکه حکیم جان 3100 روبل دیگر 3400 داشتی ویگیش 1800 روبل زدگیر آش جان شارفت رقم یک 20 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 22 اکه انا حکیم جو اوش 4800 رو میریم دالش رقمی 7 زن رقمی 1 اکه را برد برو میگیم میریم گل برام از زمین اوش اکه بله عجب گلی نوزمین دید که لازم ها از این بازدارمات لازمین اون میگیم اوش اکه بله گلت ریزه میگیم ریزه کس هایمون افتاد خوش میگه اوش ریزه من اکه حافظ اکه جمعه ما که باشین در اکه ساختم و رقم یک در مایده اکه حکیم جان 3106 جمع 1800 4900 میشه در رقم مینوس 4700 اکه رجب جان 100 اکه تایسن آم میشه اکه حمید جان 300 روبل دیگر دونه رقم 5 خله اکه رفته رقم 1 11 رقم 2 10 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 با 7 و 22 شد او شاکم میگه رقم 1 اکه تایسنجو شده پختور کجا میره اکه تایسنجو پختور باشه میره دالشی اکه رجاوجو پختور باشه کجا میره دالشی بچه پختور میره پختور شما یکو هم کسا شما شپرنگو زنده و سربلند خانواده باشین میره دالشی اکه تایسن اکه رجب جواب میتونشه نه اکه تایسن اکه رجب جواب میتونشه فرنگو پختور باشه کجا پختور میرسه اکه حکیم جان اوشک شاه 4700 و 5100 روبل دیگر باشه دار اکه رجب شپرنجو پختوری اکه تایسن پختوری اکه حمید جان خطا 100 روبل دیگر دونه کویا کو جواب بودن بریم دالش جواب متا 4 رقم خود میشه کو ما کدوم پول پارتو یا اکه اکه تایسن یا اکه رجب فای اکه تایسن 400 پافت شینا 200 روبل دیگر دونه کجا ما اکه رجب جون پافتورا کجا ما جواب چی شد اکه رجب خودت می دوباره رقمی انا 7 زده بود کجا ما خودت مینوسی 100 کجا ما انا دوباره درو مدیکا کجا کارت نظر بعد دیوایس 100 شی خود بود کجا انا پافتورا کجا ما tamam اکه رجب جون پافتور باشه 100 میشه که میکنه ما بردنش میگم کجا 18 کنم کجا 18 کنم بگی 18 کنم کجا بگی بارش میبرونش نيسا كوكا كتشوم توصل
Tamam. Akan Acavjon 300 partuşena meni darşi. O akan Amriko xush omading. Akan Amriko chand so'rg'i xida bozor Amriko 20. Raqami 2 22. Raqami 3 12. Raqami 4 11. Raqami 5 20. Raqami 6 20. Raqami 7 20. Raqami 2 o'sha raqami va raqami 3 правильно. Akan Amriko tu xida ama bozor xalisi shena. Ay sara bana al taka. Ve kuşama yakacağım. Rakam dizel benim var. Rakam ise gülada. O tarifleri kafana sağ tanıyım. Raften davişi. Au bege şey parango zindan sarmalan fonobol boşu. Tu sen boşa fikir edersin du. Tina hazır sanında bu. Ne ki peşine çivi yakacağım? Nik tagavuz yakacağım. Dini akatına bak. Joguzu kadar kaldı. To. Ne dakika? Davişi. Ник tagavuz yakacağım. Nik ta. Nik peşine ta. Dini amada doğudan oxira son rakam xulub ro bormi. Akar zavjod rakam xulub ta. Dini amada oxira doğudan son doştak. Akar acabuf non u akar memegi ma denje navisagim şey ha. 800 rubl dora denje ma navisagim şey. Bu bana bang bukun pagam bedrum. Diğer kan evde odan apla var. Mere davşi du zan apla. Akar zavjod çoğun rakam. Akar Hakimjon 5000 sar buda kajon numara 4900. Akar Ajabu şey paran tamamuna sad. Akar Tyson o az akar Hom pas kadam hazır salon. Akar Amriko tu da kadon kanal bozu karagi. Akar tuma da çek pul fa buroy kajon ki dami kanal madina pul partagi. Nere? Ya o çek taroy kaka. Akar Hamijon 200 sargal maka. Ne dersin? Beş hadi az خالش 20. رقم 4 20. رقم 5 21. رقم 6 10. رقم 7 21. رقم 1 31. رقم 2 22. رقم 1 aşağı رقم 2 benim. Akay taysinjo paftora kajonima. Amu akay Amerikajon kutuya buna çek tapato kutu bakadon dik bozi karaga kajonima. Ник динаген агар дига боша бада я одам пул дорад даст мака. Ман ноуша ник шана мегум мақсад ҳам ник тагавдан ба динам гира. Асун табор бутмака. 1300 800 рубл дора. Mere makajono hamada bud boliva hamada peshari. Yak zad raft mara kami de. Gul barama az zamin ajab guli nozarin. Dik kirazat ho azmin boz daramad bar zamin. Akay tarafijo jawab makajono ma yak dan kayf fikir haftan. Boz besh akay zozo beso. Ya zad mere mara kami de rakam. Akay farijo sho. Akay hakimjo to 4900 Akay adavjon 100 parto akay tarafijo akay چون اکر تایسی 600 پار 400 اونا اکر همه چه پا او تایس اومد هم چونی بین اوخه اکر امریکا چه چونی ما تو دین ادما بوزینا کده بچا چک تمادا پارتو اکر امریکا چک تا پارتو چک تا بانو میکی مادا پول پارتو اینا دینا درو دینا میرا بینم رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 دا آخه تو دما بوزینا که چی رو میگه رقم 5 21 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 10 نه دا دیگه کانال بوزینا شکل جا که درو نکنه 21 ای آن ها برای صدر بلی 21 سه رقم پرونده من 4 رقم بوده
وارا میکنی شش صد روی که پرش میکنی که هزار روی شود میره مکانجون و وارا شد رقمی 2 5 6 7 میره دالشی اکای حکیم رقم یک درو واردای یک درومات میره دالشی یک درومات 3 و 4 اکای تایسون 3 درو واردای اکای رجب 4 خبرو اکای رجب میره دالشی ما درو از اکای حمید میتونی یک ما اکای حمید هست اگر کوز هم سوی بخیر چی میگه اکای رجب 4 هم دروی اکای امریکا میگه آچه چک تا تو روی که تو دیگه دما вообще بازی کرگینه سه و چا چک تا روی که مایل تو دکیجو تو حدوث تا بونده اکای چی تو رو میگه تو دیگه دما вообще بازی کرگینه سه اکا چی و اکا اون ساعت چند بود اکای امریکا جون اکای امریکا جون ساعت چند بود شده همین شب بود تمام واتساپ و چاکا چک تا پارت دادن میره دارش یه بابا دکای امریکا بابا باترا دکا گودان گذاری ای زن بزرگ فقط جلو من آن اکمیل مکانجونه ما 2 5 6 7 آره کرد دو نشونه از سه 3 4 5 6 7 1 4 5 6 7 1 3 4 5 6 7 1 بریم آن اکای حمیدجون رقمی 4 رقم خیلی نویسه که اکای حمیدجون رقم تمیکی شیدن دستان پارتوی رقمی سه اکای تایسون دستان پارتوی اکای حکیم اکای جانی من 5100 روبل دیگه دونا گابریز اکای حمیدجون نه همه ادام بیدن اما вообще بازی کرده ساخت اکای زور دین همی خیلی بازی دوشی اخیر دا بعد تو بول اومدی اکای دیگه هیچ کنم فهمیدی اکای جون یا دو نه بعد یا ادام پول داره یا تاکر عجب بود نه شرح شد کردیم یا ادام دیگه من دیگه دیگه چه ما گفتم تو نیک تگاودا نمیگم همیشه پاراگو او شو 1000 رو کدو میزد اکای تایسجون 600 پارت و تاکجون خود دراف اکجون 400 مون این آدم دو بود داور دروالی 200 دیگه اون اکجون خود دراف وارا شو اکجون داور رقمی 3 دروالی 200 مون پرایم اکای تایسجون اگر بو پارت تامشو ببینیم او دو پارت ببینید شو 600 پارت اکجون خود دراف 400 مون داور چی شد او زاکای رجب کارتو داوره شیرنا چورا دا دیگه کاتو داوره دو داوره خود اکای رجب جون 100 مینوسی این دالش خمی سه خب رقمی سه 21 رقمی 4 اکای حمید 20 رقمی 5 ای برک در اکای امریکا تو سوزی بیارم اکای گپ گنده و گنده فکر شده گرم رقمی 6 12 درو ما گفت چی در کار کرد 10 دیگه جو بودی اکای دیگه کنار پول گیتنی رقم 1 20 رقمی 2 11 آن اکای کجوری ما 21 رقمی 3 20 11 بریم رقمی 3 زن رقمی 4 میشه 21 اکای امریکا جو شه پاراجو باتر اون جوی بیت زاتنه تری سری اگه واسه خلا میشه کجون به اگه گپ گنده به اگه چی در خونه کجوری ما بریم داوش 3000 رقمی 4 او بگه بریم جل بانو از زمین عجب بود اکای راجعوبیا تو رقم که شیدن بریم داوشی رقمی 3 کی بود اکای تایسون اوش 4 کجون اکای حمیدجون پافتورا کجوری ما اکای حمیدجون پافتورا کجون جامس بریم رقمی 3000 رقمی 4 4 5 6 لیجوتر بریم داوشی هزار اوشا اکای حکیم جون 5100 4900 اکای رجب جون پافتو مشی رکتا اکای تایسون 200 شکا جون 1000 او او دو رکتا جون 1000 زدی 200 دوزو داره اکای حمید جون پافتو مشی رکتا
اکه رجب جون جواب شنیدن. بریم. تمام اکه همینجا حرکت میکنیم 200 مینوس اکه جون حرکت میکنیم شیرین با بوزه میبریم اکه رجب همینجا اکه رجب شما اکه همین دیمو پول پافتا 200 پافتا 100 روبل گاش ما اکه جون مورا بریم دالشی اوخه اکه همین کروس میگه چی دروغ میگه اوخی یعنی مردم میدونه که دروغ گفته نگلا چه قطعی قانون از اوخی او برادری میشن بریم اکه رجب همینجا خودم بریم بپسش که اکه زوجو همینجا بساز رقمتون رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 باشه اکجون ما 11 اکجون بو رقم 2 اوشانو رقم 3 میره آو میگه گل برآمد از زمین عجب گل نازنین دید که وزن ها باز بین باز برآمد از زمین همه کسا شان اکجون ما زنده و سربلند باشه میره در چیزی باشه هیچ چی نمون رقم بزن اکجون ما 300 میلیون بودی اکا خود طرفتون برای رقم 3 دارم اکا عجب دکجون بوده تماشا کرد اکجون برای رقم 3 زد بعد برای خود بود اکجون 200 میلیون 300 شد انا کافا خایزا وزیر تماشا کرد سکرد در شینا انا اکا حکیم جون 4 صاحب 4700 اکا عجب شد فلان 100 میلیون اکا عجب 100 میلیون 100 میلیون بودی اکا تایسن جون شد فلان اختا 800 روبل نمونه اکا همینجا اختا آ نمونه تمام رقم 3 21 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 20 21 21 21 21 پارید مرحمت برای 300 روبلی اکجونو هم کساخ شونه یلایکا شیپالانگو میزنیم لایک رو میزنیم شیپالانگو میریم وراش اکجونو رقم 3 و رقم 6 رفتیم اکه حمید رقمی 5 درو دای میریم اکجونو میدریم اکجونو ما ورا درو مرحمت رقم 2 4 5 درو ما 1 7 پولیمون چی اکای ادامو بریم میدان مرحمت و دوباره 300 روبل اکه حکیم جون کجوشی اکجون 2 4 1 5 شیرینار نه آدم دوباره خولی зачем так شیرینار لایک همه زنیم میریم دالشی یک حکیم داره افیش قفای چی 2 4 اکل عجب افمه داره اکجون 2 4 1 7 شیرینار 2 4 1 7 نیست های یا اکل رو تمام یا اکل همه داره افیش پیش کنم حکیم kim fira بریم یک هفت دو چهار خوریم او کدام آنه شویداد یا 3 و 6 برای کرده بود 5 دروما یک هفت دو چهار یک هفت دو چهار شویداد یک هفت دو چهار در اکاونت حتی مرحمت بریم اکجونو برنامه درویم هیچ کنه در مشکل میریم در شکر دل برآمد از زمین عجب گل نازنین دید که وزن ها از بین باز برآمد از زمین سه نشان رو داده رقم 5 کشون هیچ کنه در ما 800 دیگه شما میبینید سه نشان رو چهار کنم 5 6 3 5 6 3 5 6 3 جوشته بچه 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میریم اکه حکیم جون همجا اکه حمید جون همجا اکه حمید او اکه جون خود میدونیم
اکل عجب خارجه اکل عجب. اوکی میریم. اکل حکیم جو افیل پیش کن. هی فیش کافه وجود رفت بوزی. این هفته بوزی. اکل حکیم جو افیل پیش میکنه. میریم. برای دیگه کنه. خلیدوی رقم 5 11 رقم 6 10 رقم 3 20 رقم 3 زدش او شا رقم 4 میریم. او اکل برادر شده اکل برادر از خالی بشه. اکل حکیم افیل کافه اکجون ما. اکل حمید پافتور اکجون. بریم 3000 رقم 4 اکل حمید پافتور شده هم اکسخ شده اکجون حوز میشه اکجون خاطر صبر میکنه. اکل حمید پافتور اکجون 3000 رفت ما رقم 4 شده. پافتور. ها اکل حکیم جو خود پافتور اکجون بودن میگیم. اکل حمید جو رقم تمکن نه اکل حمید رقم تمکن. اکل حوز میشه رقم خالی بشه بوز میکنه شده رقم خالی بشه. 3000 رفت رقم 4. او میگه اکل برادر جو سوال داره شده همینجور درس نکن. میره. کانسول. برای 300 اکجون انا دالش بوز برای بوز اکجون. اکل حمید دواره 300 بود او بودی. میره دالش بخی. اکل حکیم جو 4700 داشتی 4500. اکل عجب 100 به پرتویا. اکل تایسن 800 داشتی 1800 جمع 800 1600 رقم تمام دارم 1400. اکل همینجا به پاکه بوزا میبره. میریم گل برآمد از زمین عجب گلی نازنین. اکل همینجا که پارتو همونجا رفتم اکجون ما اکل. همونجا گفتم بوزی بانشا رفتم که پارتو بریم و فداش اکجون رو. به پارتو اکجون رو به پارتو شده دارم. گلی تریزه میگه میری دالشی. انا بله اکل همینجا ما که باشی 500 زد اکل همینجا 100 روبل دیگر مونده شدر میره دالشی. رقم 4 21 رقم 5 23 رقم 6 11 رقم 7 21 رقم 1 30 رقم 2 20 رقم 3 10 رقم 1 باسیم یون و شکات رقم 2 اکل عجب خود همینجا اکجون میره دالشی هم اکسخ شده شده زنده و سربالا باش. اکل عجب همینجا اکجون میره دوست اون باشه که گیر دست دوست فقط آره داخل گیر دوست. او شا که حکیم بگیم. یا زد میرین دانشگاه اکل حکیم بود. اکل عجب همینجا اکل عجب بود. میرین دنیا هم بدید هم جان که میرین دانشی. رقم 2 میرین شما او شا اکل بگیم. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزرها و زمین باز برآمد از زمین. انا که شیرین است و شا که حکیم جان 4500 و 4900 اکل عجب به پارت مکجون 300 اکل تایسن اکل عجب 300 پارت کتی خودل اکل تایسن 1200 اکل همینجا او بین دارش رقم 2 10 بله تو چطوری بله رقم 3 سه و دارم که خالی بشه که معلوم بشه. رقم 4 22 اون که همین خالیش هم میشه که رقم 5 11 پکاز هم پر کجا رقم 6 20 نکوز خالی میشه. رقم 7 21 11 اوناشو گریپ کرده. رقم 1 مشارکت ما 20 رقم 4 او شارکه رقم 5 رفتیم. او میگم اکو 8 دادم یا لایکی میذاره شه پلنگو یا لایکی میذاره بره دالش 4 زد میره رقم 5
همه کسا خوشحال کجان ما زنده و سربلند باشین شیطانگو دوست اون باشه که گیر دست دوست یک عروس محفوظ گره اگر با دوست زنده و سربلند باشین شیطانگو همه دا برد بوری او بگی اکر بیل لپوتت هوا شو میکنه چو زن راتن اکر پنج خبر نام تفتی جدا دی روسیت کل بود شکجان اگر 20 دقیقه فقط 20-25 دقیقه فقط دادم کجان اکر حکیجان 4900 بود 4700 اکر اجا شیر پنجان تا 100 بود اکر تایسن 1200 1000 اکر همیجان شیر پنجان به 500 دیگه برین دانش رقم 5 رقم 5 22 رقم 6 12 رقم 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 میبینم کجا 20 رقم 4 10 رقم 5 رقم 6 میبینم کجا میبینم کجا بله کجا 100% که گوه 100 داشته با کارت زد رقم 5 میبینم رقم 6 شما در کجا ما همه کسان شما در گل برام از زمین عجب گلی نزنی دید که وضعیت تر باید باز درآمد در زمین رقم 5 اوش شماگی میبینم رقم 6 میبینم زنده و سربلند و خانواباد باشین میریم او میگه شنیدم دوست اون باشه که گیره دست دوست یک عروس محفوظ گیره دیگری بر دوست اما اکر حکیم جان ما که باشی 4500 پراوی نکن اکر عجب شما که باشی 100 پارتر اکر تایسن شیرپرنجان که باشی اکر تایسن شیرپرنجان که باشی 800 روبل دیگه اکر همین شیرپرنجان 100 باشی 600 اونو کارتا دا بودی میریم رقم 6 بله اکر حکیم جان رقم یک هفت اکتر کجوری ما رقم 6 12 رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 3 تا 10 رقم 5 22 رقم 4 اکر حکیم جان التماس من فهمیده سبوشی میخواستی که میفهمی یا او بو کاکا جان همین او فهمید یا او بو شینا یا او بو تا می چاق کفایه پیرو 4 زد میره من رقم 5 باش شما کنم گل برمان از زمین عجب گلی نزنین دید که وضعیت ها از این باز برمان از زمین او 4 زد باش شما کنم گل کلیزا سیلیش گرد اکر تایسن جان سیلیش رو کشینا بازار نو این اکادون من رقم 4 زد رقم 5 رفتیم دارشید آن اکر حکیم جان 4300 اکر رجب شیرپرنجان اونتا 300 روبل دیگه اکر تایسن 800 و 600 بلا سیالی جوتی بخشا که جان پروموش کردم اکر همیجان 500 دیگه اکر تایسن جان دفعه چیکار میشه اکر جان بخشی بخدا پروموش کردم رقم 5 21 رقم 6 11 رقم 7 12 رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 برد رقم کشید 21 رقم 5 و 21 رقم 6 میره آش شما کرم میگیم گلی تریدا اکر حکیم جان شما مدنی همه کسا اکر همیجان خوشان اکر تایسن اکر عجب خوشان 5 زد میره و رقم 6 میره زنده و گوشنش میخورانگو سلامت باشن شما مدنی 5 زد رقم میره رقمی 6 تا چشم کشه اینا میره چکن گازا میبودن دو طرف بلوی شد اول اونه میره درشید اکر حکیم جان 4100 اکر عجب شیرپرنجان 100 اکر تایسن شیرپرنج 400 اکر همیجان 1500 شکر رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 21
گام بزن رقم 4 31 رقم 15 رقم 14 رقم 5 گام رقم بیل افتا 5 رقم 14 رقم 5 اکه تایسینجو سر الیچ کشما کجو یا خوب بزاکا کشمیشه نه بگو نکشمیشه که برای که 14 میره رقم 5 او شو اکرا میگه گلی تریزا کس همون است خوش میگه برزا میری اکه تایسینجو سر پیشش کنم او اکه سالواجو صوت خوبه کجو سالواجو تو اکه سالواجو دیگه کمی خاله سر که میشه کجو جواب رو اکه تایسین جواب نداد اکه تایسین جواب نداد بهش میگه دالش سالواجو کجو چول داره شنال اکه حکیم جون 3000 سال اکه راجو شه پلان انا 100 دوشا کجو میمونه 500 روبل دیگر اکه تایسین 100 روبل دیگر اکه همیجو شه پلان 800 روبل تو 100 روبل دیگر 1000 دوشا دودارم رقم 5 بو 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 مرحمت اکوی برادرو 300 روبلی این اکای سروار اکوی بلی لپستا وارم دوی دا ورا خلوی رقمو وارم دوی شیر پلانگو وارش رقم 5 رقم 3 مرحمت کولا دوران گام بزاکای سروار جون کوز بچو اجرا کنیم دو بافکرین یا درا میتم دکا درا سویبی شد نیستای اکای سروار اگر جواب نتا داخل میتیم کو بچو اکای حکیم جو افکر پیش میکنیم وراش اگر کجون پیرا پیش اولی او هم کسان شما شیران کن بچو اکا همین چور خدمت میریم اکا سروار دو اکا همین چور میریم رقم 6 همین 7 جواب اکا حکیم جو نمیدونه اکا حکیم ای فیش کافویا اکا خیز زکا گفته 7 6 حکیم میگیره 6 دا باشه خیلی یک اکا خیز میتونه 7 اکای انا سروار اگر اکا جواب تا هیچی خیلی جالب اکای سروار حضور دو انی اختال و اکای حکیم ای فیش کافو شده میریم 6 مخولی مونده سای اکای خیز یک کبوتون تا کجا اولی ها دامی کارتا کش اکای سروار اکای خیز داخل یک کبوتون شیرنا 6 خولی مونده سای گوش 6 او اکای رکیتش کرد میره دارچی رقمی 5 رقمی 3 وارا کرده رقمی 5 شما 6 میریم 6 خوله 7 میریم راکت کاکادو ما راکت کاکای سروار اکای خیز رقم یک اکای راکت شیرنا میریم درگیر او شایا دسته اکای سروار اکای خیز بپاتون شیرنا اکای خیز پول شما دکایا اکای همیجون شیر پلان 600 روبل دیگه دونا اکای سروار 2 هاف اکاجون راکت هم میکنیم اکای خیز رقم 1 200 روبل دیگه دونا اکای سروار جون اوشتی اومدن اکای خیز اومد میکافم شیر پلانگو زراگیر اوش جون شما 1500 روبل رقم 6 خوله بالا اکای 200 روبل دیگه نشیدم 500 پافتن اکای خیز گفت که پافتن شما بله 200 میمونه اکای خیز جون 500 پافتن 200 میمونه خیلی بریم میکافونیم او اکای بیلا گذاشت اکای جون بریم رقمی 7 1500 او شاز نگه رقمی 7 شیر پلانگو 20 یک بوشا 10 رقمی 2 11 رقمی 3 20 4 22
5 10 4 او شاکه از سانی کرد و ارکای 5 میریم اکایی همی داره میگه دل برام از زمین عجب گلی نازنین دید که وزد ها از زمین باز دارم از زمین تو که پول نداری باز همه پول دارن اکای عجب پول دارن بریم موشره بله بله اکای بلجو میرن چون خواهش هم نقشه بتیم اکای اکی پاک اکای اکی جون دواره چون ندارم اکای جون اگر نیستم برای اکای اکی جون تمام یک هفت اکای اکی جون افته نکنیم مثلا افت پیش رو اکای جون هفتم او اکای خیجون اخواه پاش نه او اکای خیز خولیش ها اخواه پاش نه او من به لفظه در اخواه میتیم بدیم اکای اکی جون میرن جالسی اکای حکیم بیمم اکای اکای حکیم جون مرا فهمیده اکای جون میریم اکای حکیم جون 3,900 بود 3,700 اکای رجب 500 بود 300 اکای تایسن 200 بود او اکای حمید 600 بود 2,300 روبل 2,400 باشه 2,300 روبل بله میریم دالشی رقمی 5 شده 22 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 20 رقمی 1 اینا بو 22 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 11 مرحبا رقم برادرو 22 22 با بالاشته 300 روبلی این اکای حکیم 700 دلار این اکای حکیم فیت میشه کاکا اکای حکیم برادرو رو هفته بالاشته رقمی 5 رقمی 1 اکای حکیم رقمی 700 دلار وارد میره اکای حمید 4 دلار وارد میره 2 3 6 کنیم اکای حمید 4 میره 2 3 6 دوباره مرحبا 2 3 6 اکای تایسیجو دوباره نداشته نه اکای تایسن همجا اکای تایسن میریم اکا 2 3 6 خوله مرحمت اکا جانو 2 3 6 اکای حکیم چه نفته بی که اکا جانو نگیره گرم رسید هیچ کنه دروبه چه کنید یه چک کشن 2 3 6 شده نه 2 3 6 خواهی سه هم بگیرن میریم 6 2 6 2 اکای خیز نیست اکای بیل اپوتا دوباره نداشته نه نباشم میریم 2 6 اکای خوری بمونه سه اکای حکیمتون 2 6 2 6 اما که 5 نشان داره 6 میلیون 6 میلیون مرحمت اکجو 2 6 دوباره 300 روبل شده 2 6 دوباره 300 روبل خولی یاد میدونم اکجو من میدونم افکار میکنه تمام رو رفت گل گلی تریزا میگه میره تریزا هست همون نوسنا 2 او اکای بیل اپوکا توار 2 شگی دوباره اکای بیل اپوکا برای اکجو من 600 پاتایی او میشه اکجو زدگیر او 1800 روبل میره اوکی پس هزار اوش شاکا رفتیم 2000 رقم 5 نشون داره رقم 6 میره زدگیر اوش جون شاشه نه انا کی میره اکای حکیم شوی پرانجون دو رقم دو در رقم سرتا 7 3 3700 3100 باشه نه اکای حمید شوی پران 2300 2000 اونونا اکای بیل پادکست شوی پران 2 6 اختا کجون او بشین میریم کسی میذاشه پلنگو اوش جون شوا انا 1800 رفتیم رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 11
رقم 2 31 22 رقم 3 10 رقم 2 آشاکر رقم 3 رفتیم آشاکر بیل پوکا 1800 رو شیده رقم داخل دو رقم مجبوری درو وارد رقم زد آشاکر رقم اکای تایسن اینجا اکای تایسن اکای تایسن بوشه 6 خوری بشه رقم 6 خوری بشه اکای تای بیل پوکا کدام شو اکای تایسن بوشه 6 خوری مرحمت اکا جلوی ما مرحمت 6 3 و 6 گرفتن دو مخ انا 3 و 6 گرفتن 5 خولیمون 5 پاس 5 آدمای درون گرفتن اکا جان 5 خولی هم موندگن 5 بتون تا اکا بیل لپوتکا دو زد رقم 3 میریم اکا بیل لپوتکا رقم 5 بتون شینا میریم اکا حکیم جان 2900 نه اکا رجب و شیپان 100 نمونه اکا تایسن نیست اکا جان ما شما اکا جان رقم صدقه اکا حمید رقم 6 رقم 3 1800 نمونه 5 تمام بیل پودکا رقم 5 1700 دیگر نمشه میره دارش درگیر آشا رقم 3 20 رقم 4 11 رقم 5 31 رقم 6 11 رقم 7 12 رقم 1 11 رقم 2 10 رقم 5 اوشا رقم 6 رقم 5 اکا پس کرده زد میریم دارشی دل برآمد از زمین عجب گلی نازنین دید که از اکا و بین باز درآمد در زمین او بگه میره دوست آن باشد که گیره دست دوست و در روز بر خود گیره دیگر بر دوست ای زنده و سربلند باشیم رحمت استاد رحمت استاد رقم 5 زد رقم 6 رفته شما در کجا ما اکا رقم گیر میرسه موضوع رقم خالی بشم می جنگیم شروع نه می جنگیم آن اکا حکیم جان 2700 اکا رجب و شیپالان جان 100 می پرتویم اکا بیل پودکا 1700 داشتی 2200 دیگر دارم کارت دبوزی اکا حمید 1600 می داشت 1800 داشتی رقم 6 22 اکا رقم گیر مرحمت بعد که خالی 10 اگر نزنه رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 او برای جون رقم 4 12 رقم 5 10 مرحمت اکوی برای درو میدونین دواره 300 روبله 2 4 خوله انیق دبوزی تراسان 2 4 خوله مرحمت اکوی برای درو رفتیم اکا جون ما ورش رقم 6 رقم 3 اکا حکیم رقم 1 7 درو ورده میریم اکا 4 و 5 درو وردن 4 و 5 هم درو آمد اکای بیل پودکا 4 و 5 درو آمد دو خولیمون اکای بیل پودکا 4 و 5 دبوزی پراسوی هم بتون بود اکای یکم دیر نتا اکای حکیم میریم دارشی اکای خیز دبوزی پراسوی دو اخی دکا جون دکا دوارا زده رفت دبوزی پراسوی دو اخی اکای خیز جون میریم دارشی دو دبوزی پراسوی اکای خیز خیش اخی در اکای حکیم از دوارا دبوزی پراسوی شینا اخی بوزش شد من اکای رقم 6 نشون دارم رقم 7 میریم درگیر اوشا 1800 میریم دارشی دل برام از زمین عجب گل زمین دید که وضعیت ها تربای باز درآمد بر زمین اکادوم همه کسا شانه لایک زیر بکنید شد پلنگو 6 نشون دارم رقم 7 میریم 1800 درمون درگیر اوش جو شوا اکای خیجو میرسه دبوزی پراسوی دو اختر اکای حکیم 3 رقم گرفت 1 7 2 2700 داشته 1800 میمونه اکای بیل پودکا 2200 داشته شیرینه 1000 میریم رقم 7 20 1 21 2 10 3 11 4 10 5 11 6 12
21 کدوم رقم 1 و 21 او شبکه حکیم میگیم اکجا او شاشه نه میریم دالش انا اکای خیز همینجا اکای خیز اکای بیلا خودتا 4 5 اکجا شرینا 4 5 سال بودش کن اکای خیز رقم دیگه بودی ترافیک اکجا میریم دالش همودا دور برو و همودا پیش روی فرمونیم او میگه میریم اکو 10 آدم لایک میکنه شیر پلنگو لایک میزنیم میریم دالشی بولشی میریم زنده و سربلند و خانوبال بشین یک رد رفتیم رقمی 2 او شاکر میگیم گلت رضا کس همون راستا خوشم داشتم رضا اکا حکیم جون 1800 جمع 1800 3600 3400 کارت بوزی اکای خیز رقمی 2 اکا 100 روبل دیگر دونه اکای بیلا پوتا 1400 1600 داشتی اکای همین 1600 داشت 1400 شیدا میرن دالشی رقمی 2 همه کسا شماره رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 12 رقمی 5 11 رقمی 6 21 انا رقمی 7 با 21 رقمی 1 20 21 مرحمت اکوی برادرو 200 روبلی صاحبای رقمو برای 200 روبلی می جنگین اکوان 100 تا برای مدرون 200 روبلی شیر پلنگو شیروی نه برای شید 3 6 7 اکای حکیم 1 اکای بیل رقمی 4 و 5 اکای خیز ده برای بدرون اکا جون اکای خیز ده که بدرون اکای خیز ده مدرون 200 پاتوی او سرسمانه شکفون مردم کیف کن جرا که اکای احمد جونی ما شیری نریما اکای احمد سازی خوبی شیر پلنگ سفراتی و سازی تمام اوستا و شو اوستا میتونم کنی شیر مخبر کن درو وادم درو اکای خیز درو اکای حکیم جون اوستا و شو کنی ما اوستا میکنی پاوی نیست اکای احمد شو داره بمه اکای احمد بمه گیری تو اکای خیز درو اکای کدوم راکت هم بکنی شیر راکت هم بکنی رقمی 3 نشون دارو 3 6 7 برکت 3 نشون دارو 4 بریم پلاوینا آن حکیم بریم اکای حکیم جون اکای حکیم جون 3200 اکای رقم 1 اکای بیلا پودکا شرینال 1400 داشتی 1200 نمونه اکای خیز 200 پارتن شیپالان اکای خیزون 200 پارتن میکفرون شینا یا اون شما گریب کردم بریم اکای خیز که جوشی داخل جون اکای خیز جون خیلی پیش میکن شینا رقم پادر داخل داگین شیپالان همارا ولی توی 100 میپاوتی اکا یا خدا تی ولی شد اکای خیز 100 میپاوتی بخشیش خیلی پیش اکا میکفونوشه شینا رفتیم رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 6 او شا رقمی 7 میرم اکای خیز ایفیتا پیشی دانو کپاندو شا بریم رقمی 6 او شا رقمی 7 رفتیم اکای خیز پاختوری شیدن اکای خیز پاختوری اکا جون رقمی 6 زن رقمی 7 رفتیم او شا 6 کار اکای همین دمیدیم
Akay hamijon oşu çağırka merim. Akay xiz pastoy akay bakay iki papeşken. Merim dalışi. Şaşa oş şavıcı şey parago. Gıl baramat az zamin. Acab guli nozanin. Dil ki vazatoy şaş ve azminay. Boz daromat az zamin. Güzel. Akay hakim aminus kadın. Akay hakim siyazor disanayistım. Beyla potka. Hazır çorsa dur. Drakhan doğadık da hazır donda geldi. Akay xiz. Akay xirjon paftar akay xiz javob darakan satka merin. Akay hakimjon se hazori o od memuna. Akay ana bela potka kajon xil hazır çorsa doshtabdi. Drakhan da davaya sadrubla durvardi. Правильно. Мешира каҷони ма 1000 мемонад 800 рубл зиёд. Правильно ка? Акай ҳамиҷон 1400 дора каҷон. Ана хита каҷон 1200 да 1600 да 1400 мемонад. Акай хиз пафтор ака ҷавоб шелнар. Рақами ду муафиқи хӯриш шед. Менем давлеши рақами 7. 7 12. Рақами 1 20. Рақами 2 20. Рақами 3 21. Рақами 4 22. Рақами 5 20. Рақами 6 10. Рақами 4 ки буд? Акаи мена хотка кунда пунда ахта каҷон. Мерем акаи хиз дира пас ага думо холия шерина. Ако марҳамат рақами думо холия ако рақамги рафтем. 4 зад мерем рақами 5 одамои бери ай майдон боша марҳамат. Дил баромад аз замин аҷаб гули нозанин дист ки вазафи тирбай боз даромад ба замин. Ау мегем мерем ҳар ки моро ёд кар аз рӯз бархудор буд. Рақами думо холия шер парванго марҳамат. О, акай Россия ды. Тамом хушомад акай Россия ды ахири. Акай Россия ды ме партои соди ки ака саломато соз син ҳамадан ҳама каса хушомад шерина. Акай Россия ды ме партои шерина ды ахири. Мерем. Акай ҳакимҷон 2800. Акай хиз неста акай бела потка 800 дошта каҷон карта дад 1200 карта да бузӣ. Акай ҳамиҷон 2200 2400 доштӣ. Акай Россия рақами да ихта каҷон. Акай Россия рақами 2 акай ракета мекунем музира давом метешина. Ҳамада бурд бори ва ҳамада пешнави шерина зинда бошед акаҷон хушомада ҳама каса. мерем акай Россияҷон ки ҷоши шедар. Акай Россия партоя бозия давом метед. Гил баромад мегем аз замин аҷаб гили нозанин дид ки вазатҳо тирбай боз даромад бар замин. Ки ҷошни партоя мусулем. Хушомада я акаҷоно бахидо. Ина бо хела бузкари хизстан шидам. Акай Россия ки ҷоши акаҷон. О, ина акай Россия мо 500 пафта 400 рубли дигаш мемонад. Мерем акай Россияҷон омади рақами 400 ратва рақами 5. Рақами 5 20. Рақами 6 11. Рақами 7 10. Рақами 1 3 дама. Ошава мегем рақами 2 12. Рақами 3 21. Рақами 4 20. Бур рақами 1 ба 3 та 20 данга ошава мегем рақами 2 мерем даши гилит реза кас ҳайвон ноз кунад хошми ҷошон биреза. Ау мегем шерина зинда боша каҷон ва ҳама каса хушома каҷон дӯст он боша ки гира даст ду як арӯз бархуд гира дигаре бардӯст зинда карбала боша шерпанаго ҳар ки моро ёд кар аз он бархудор пистай дангара 3 пистай дангара рақами 1 зад мерем рақами 2. Ау мегем ошава кара мегем гил ба болои тиреза акай ҳакимҷон 3200 рубл аз сар гӯшина бреза.
2800 کارت اکای بیل پوکا شیرپان 1000 او اکای همیجون شیرپان 2000 او اکای راستی شیرپان 300 روبل دیگر میره دالش رقمی ده شیرنا رقمی ده اکادمی ما 22 بعد نیست رقمی 3 21 بعد نیست رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 10 بور رقمی 22 شد правильно میره دالش رقمی 3 شما در اکادمی سرکار زنده و سربلند باشید خانه آباد باشید همه بوری و موفقیت پیشروی خواهانه میریم دالش او نگیم گل برمان از زمین عجب گلی نازنین دل که عادت ها تربان باید در زمین زنده باشه شیره هر کی ما رو یاد هر واه وقت داریم که رو یاد کنیم میره رقمی 2 زد میریم اکای رقمی 3 انا اکای حکیم جان 3000 اکای بیل پودکا 1000 بود 800 روبل دیگر اکای حمید جان 2000 بود 1800 روبل دیگر شیدن اکای راستی 300 بود 800 روبل شیدن کارت زد اکای ما میریم دالشی رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 20 اکادمی ما 21 میریم ورادروها مرحمت 300 روبلی کو شیرین را وراد ابو جنگیم وراد پرکنچیگا میشن وراد 300 روبلی میریم اکادمی ما وراد شد رقمی 4 رقمی 7 اکای بیل پودکا رقمی 5 درو وردن 5 درو اومد میره شیر پلنگو اکاو 5 6 درو اومد اکای حمید رقمی 6 خوریش درو اومد اکای حکیم جان رقمی 1 شد درو اومد رقمی 2 3 شیرین 2 3 مرحمت 2 3 اکای راستی درا نمیدو شیرین اما که چند شد 4 و 7 وارا کردن 4 شد فهمیدم 2 3 خولی مونیتر تو شیرین نه اکای راستی بخواه گرد نیست نبوشن شیرین شور داد میریم اکای رقمی 5 3 درو اومد 2 درو اومد همه پول شد 1800 ویگلش درا اکای بیل پوسه درو اومد 3 اکای حمید درو اومد 1800 رو خوش حاضر میگیم میریم دالشه همه دا بود همه دا پیش نمید گل برای از زمین عجب گلی نازنین دید که عجب تربت باز درماد بر زمین میریم دالش کنیم اکای کدونا رقمی 5 میریم زدگیر خوش ها 1800 رو اکای بیل پودکا اکاجان 5 چند درو وردی 5 درا 5 درو وردی شیرینر میمونه 200 روبل دیگر اکای حمید رقمی 600 درو وردی اکای 1800 داشته 1200 روبل دیگر اکای حکیم جان 3000 داشت رقمی که درو وردی 10700 روبل دیگر میریم شیر پلنگو همه در بوره 1700 آشاز دیگر اکای 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 2 و 22 اوشی چاوکا درا گیتا دو اکای بیل لپودکا توا درا اوش شامگه 1800 رو میریم گل برمان از زمین عجب گلی نازنین دید که وزد ها و امین باز برمان از زمین 2 زد میریم رقمی 3 او میگه شیر پلنگو دوست اون باشه که گیره دست دوست اگه عروض بر خود گیره دیگه بر دوست زنده باشه اکادمی هر کی ما یاد کار از اون وقت رو حالی رحمت بسیار میره دالش رقمی 2 زد میریم اکای رقمی 3 همه دا بوری و همه دا پیش روی انا اکای حکیم جان من 2500
акай бела подка 208,800 рубл акаҷони ма акай ҳамид 1000 рубл думна акай Россия 700 рубл думна мере далша рақами 3 рақами 3 20 рақами 4 10 анаҳа рақами 5 туз дай 5 боша 3 та туз оши чавака 6 дигар накшо мешавад 27 3 ҳалед бидай 1 12 бидай 2 20 бидай рақами 5 ошад 200 рубл садақа дорам мерем 5 зада рақами 6 мерем шерина зинда боша шерпаранзо دوست آن باشد که گیر دست دوست را علیه برخود گیر بر دوست میره دارشی همه دا گل بوری شده نه 200 رو پدرکه را اشت شاکه دون ما میره دارشی گل بارمان از زمین عجب گلی نزمین لیک تو وزید ها باز بین باز کمان نزمین آن زد رفت من اکتمی شش این عوام زیده باشه زنده بودم گرد زکم من کی باشم روزان زنده واتسابو من داری واتساب ده من اکای حکیم جون شیپاران 2500 داشت اکجون 2300 رو دیگر اکای بیل پودکا 1800 داشتی جمعی 800 سوش میکنم 10600 میشوند 10400 رو دیگر دو کارت دوازی اکای حمید جون شیپاران 800 رو دیگر اکای رسا شیپاران 600 رو دیگر من دارش رقم 6 رقم 6 10 رقم 7 31 رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 مشاکل ما 20 7 و 31 اشوا کرا میگه من دارم اکه حکیم جون مرا اشوا میگه گلی ترزا کس همون نوسنا خوش میگوشون برزن وقتی دارش هر کی ما رو یاد کرد از اون مخدا بود رقمی حافظه می اکمال در مدار رقمی 1 شروع زنده باشه شروع زنده باشه آباد باشه فرانگو دوست آن باشه دیگر دست یک روز با خود گرد دیگر بر دوست او میگه من دارشی جانان هاش دست کمی های یه گل دارم در واسه هاش دست کمی های آن اکا جون من اکای حکیم جون شیپان 2300 داشت شینر به ما تکجای ما کی باشی 2700 روبل دیگر اکای بیل پودکا 2200 روبل دیگر اکای حمید جون 600 روبل دیگر اکای رسا 500 روبل دیگر میریم دانش رقمی 1 20 رقمی 2 23 رقمی 3 ولد رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 22 بور رقمی 3 با 3 ولد اشا کانو گمه رقمی 4 به جنبان بلردان خدکا میون پاگمه دارش او میگه میشه پلنگو دوست آن باشه که گیر دست دوست تا کارو با خود گرد دیگه با دوست به زنده باشه شه پلنگو هر کی ما رو کرد از اون روز بعد خدا زنده و پرورده باشه که جون ما دوستانی مهربان نمیکنه در جهان بدون زندان مشکل است مشکل آسان کنه کسان میکنه سه در رقم 4 میره اشتباه کار میگیم اکای حکیم جون 2700 داشت 2500 روبل دیگر اکای بیل پودکا 2000 او دیگر اکای حمید جون 600 داشت 1000 روبل دیگر اکای رسیا 400 روبل دیگر میره دانش رقم 4 22 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقمی 2 23 تا 22 برو رقمی 4 20 اکو مرحمت برای 300 روبل 200 روبلی سه کارت هم است برای وارد تریکی وارش در شهر پلنگو رقمی انا 4 5 6 مرحمت برای بدون 200 روبلی شرینار اکا جون ما برای بدون 200 روبلی اکای حکیم جون مو رقم یک 7 درو وردای میریم یک 7 درو اومد دوران گام نیست نه دوران گام نیست
کو اکای راسیا و اکای حکیموف جواب میتیم اکای همیجون دو سه جواب میتیم دنا دو اکای بل میتیم شا بل پودکا رقم درا میتیم شا دو پاس درا دو دیم رفت اکای حمید سه درو واده میره ویدیو پارانگو 1200 روبل همه دا برد بوری پیشروی همه پرشه اکای بل پودکا دو استاک میره دالشید من اکای چون نشون داره اکای پایمرین درگیر اوش شوا گلی تریزا تریزا کس همون روز کنه خوش میگوشون بزن زنده و سربالان موشه شیطانگو دوست باشه که گیره دست دوست روز با خود گیره دیگری بر دوست بارک بگه اکا شوا چوانه بودون نه شوا چلیشکا که جو آره اکا بریز زنده و شیطان میریم اکا میریم ما سه تقسیمش میکنیم اما اکا کمی چون شده اکا پامه که دیگه اوش جون شاشه پاوانگو آن اکای حکیم جون ما که باشی در اکان صدقه 2500 داشتی 2100 دیگر دونا اکای بیل پودکا شیپالان 2000 داشتی خیلی جون 1800 روبل دیگر دونا اکای حکیم و شیپال اکای همیجون 1000 داشتی 800 روبل دیگر دونا که همیجون های میل شیپالانگو همه دا برد بوره همه دا پشتوی 1200 روبل رقم 5 میکشیم رقم 5 20 رقم 6 سه بالت چی جواب داره میشه رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 6 اکنون ما اوش چهار میمه رقمی 7 خرید بارشان خرید رقمی 6 با 3 بالت زر ایکی جو دیگه ترینکه باید کنید میریم همه دا بود بوری و همه دا پیشروی شده گلی تریزا کسی همون مثل خوش میجوشون بریزه اکه همیجا خوش چاشره 1200 روبل کجا میره دارش رقمی 600 رفت رقمی 7 جانونه بهار شده سو کمی آوی آن اکه میره اکه حکیم جون شیرپالان جون 2100 داشتی شیر نخته اونه 1100 روبل دیگر اکه بیل پودکا 1600 روبل دیگر اکه همیجون 1800 روبل دیگر 800 داشتی اکه راسیا 300 روبل دیگر میره دارش رقمی 7 20 21 11 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 5 با 22 اوشا برای اگر میره دارش رقمی 5 اوش جون شام گوشه پرنگو با 22 دست برمیوش خنیزد دست برمیوش خنیزد زنده و سربالان موشه شده هر کی ما رو یاد کرد از اونش در خدا رو تاونه دوستا رو گم نکنه رقمی 5 رقم رقمی 6 دو تا باشه که گیره دست دو تا عروض مخصول گیره دیگه بردوست آن اکای حکیم جون من 1700 روبل دیگر اکای بیل پودکا 1600 و شکرجون اکای 5 خیلی زده کجون من 5 زدن 1600 داشت 2000 او دیگر اکای همیجون 1600 روبل 1800 داشت اکای راسیا 300 داشت 200 روبل دیگر من رقمی 5 رقمی 6 20 7 20 آنها 1 21 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 22 و همه دینا کوی برا دروغو 300 روبلی برا سخن تون ازبا میریم برای 300 روبلا شروع کو کجورما براش نه رقمی 3 و رقمی 6 مرحمت رقمی 3 و رقمی 5 تویست 3 و 5 3 نشان رقمی 4 میریم بیل پودکا 4 اکای حکیم رقمی 7 رقم 1 میریم 1 7 4 دروما 2 6 2 6 2 6
2 و 6 کی میگه شیپالانگو اکه را سه نمیدونه اکه همیجو اکه همی 6 نمیدونه شینا نه دوره گپ نیست تو صاحب 6 چی میگه صاحب 6 اکه حکیم درا گرفتای دو درو مدار درو آدم 6 نداره در اکه بیلا پوست کمیته میره و دالشی دیگه وقتی اکه همی درو شا اکه همی 6 درو آدم میره یک هفت درا اکه حکیم گیری یک هفت درا اکه حکیم گیری چهار اکه بیلا پوست صاحب خودش 6 صاحب خودش درو میره دالشی یا بگونه درا دیگه همین تمام درو تمام میره زدگی آشا 1800 شده همه برد بوری و همه پیشتایی لایک میدونی شیپالانگو سه نشانه اکای 4 میره 1800 آشا 6 صاحبش گیرید اگه اکای بیلا پوستا 6 صاحبش گیرید مثلا 6 اکای نیست مثلا فکر کنم اکای بیلا پوستا 4 خوری 4 و 5 اکتا کجون من از 10000 داشتی 1700 روبل داد ببینم اکای حکیم جون 7 1 3 1700 داشتی 800 روبل دیگه داد правильно не то есть 900 روبل دیگه داد 900 روبل دیگه 1700 می‌نویسی 900 800 اکادمی ما 800 روبل دیگه مکتب که خوندگی مخی اکای حمید شیپالان 1600 داشته 1300 روبل دیگه های میریم همه دا برد بوری همه دا پیشروی 1800 روبل رقمی 4 رقمی 4 10 5 20 شاشکی و خیلی درومد 20 7 10 1 12 2 20 3 11 ana که 20 20 20 پرید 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 600 روبلی برای 600 روبلی کوکیه دا برای 600 روبلی وارا نباشه همه رقمی داره بکشیم بودم نه اکی او همه داره رقمی همه رقمی داره بکشیم تو بداره یک جون میگم کاس اکی حکیم میگم ما یک مام درو باراش رقمی 5 6 2 اکی حکیم میگم ما یک مام درو 7 هم درو اکی اگر هیچ کنه داره و خیلی نداره کو اکو میدونه شیپالانگو یگان کاسا 3 و 4 بدونه یا رقمی تو نمیدونه اکو قطعا که پر کنیم میریم پاس بدگو کو پاس بنویسه که جون چیگه میشه پاس بدگو پاس بنویسیم 4 دور اومد اینا اکای بیلا پودکا 4 قطعا که دور اومد 3 اگر 3 بدونه 3600 ویگش میشه نداره 3000 اکای حمید 3 هم دور اومد اینا همه دور اومد 3600 اکای حکیم جون خود 400 رو به پرتوی تمام شده دیگه همه پول داره اکای حکیم جون خود 400 به پرتوی بافتون دیگه پول داره مردم میره دارشید اما اکای رقمی 5 6 2 اکا 5 6 که باشه 5 شده 6 میره پرابیدم تمام درگه اوش جون شاشه پلانگو 3600 رو بود همه دا برد بودیم و همه دا پیشروی خوانم او میگه میره دارشید شده زنده و سربلند و خانه آباد باشه توی در این خانه مبارک شده اینم تریاش خطه میگه میره دالشی گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که از خطر بای باز دارمان از زمین او میگه هی جونشا گرده مرده بشین توته دیگه توته ها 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 آش هستم میره خجالی ما رقم 5 شما دو رقم 6 رفتیم حالا اکای حکیم جون شیپالانگو 400 میپرتوید اکای بیلا پودکا شیپالان 1700 داشته که جون 1100 میمونه
акаи ҳамид шерпаранд 1300 дошта 700 рубли дигар думад. мерем далиши. акаи ҳакимҷон ҳамиҷаи шеринар. акаи ҳакимҷон ҳамиҷа бош мекардем 3600 вингилич ошаварзагира мегем. мерем далиши. ҳаво рафтем 3600 400 патакаҷон мерем. ҳамада бурбури ҳамада пешравӣ. рақами 6 21 рақами 7 21 рақами 1 22 рақами 2 21 рақами 3 20 рақами 4 20 5 11 бу рақами 1 акаҷон ба 22 ошаваге медаш ака 3600 ав мегем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо вазмин боз даромад ба замин мерем далиши. акаро ошуҷон шавонешуда зиндаву сарбаланд мушед як зар мерам рақами 2 ҳамада бурбури ва ҳамада пешравӣ хоҳонем гули реза кас ҳамон ношина хош мешавад реза ав мегем шерпаранго оша рақами 1 зар рафтем рақами 2 акоя авпав мегем шерпаранго я ав мегем шеринар ҳамиҷа да ҳастем шерпаранго ана ки мерем акаи ҳаким шерпаранд хита 400 рубли 3000 одумак 3600 картода бузӣ акаи бела потка ана хита 1100 дошти акаҷон 100 рубли дигар дуна акаи ҳамиҷон 700 дошти 500 рубли дигар дуна акаи россия 100 рубли дигар дуна кубаме фикр кайсам ада ҷон нависам ау ау тамом мегем ако ҳамиҷа асли охир рақами 2 10 рақами 3 21 рақами 4 20 рақами 5 21 рақами 6 12 рақами 7 10 рақами 1 боша шеринар 11 21 мерем акои варадро марҳамат бо 300 варашед рақами 2 5 рақами 3 5 марҳамат акои варадро акои варадро марҳамат 3 5 баракар акаи бела потка рақами 4 дуровард мерем 4 дуромад акаи ҳакимҷон давара медурӯй мерем акаи ҳаким рақами 1 700 дуроварда 62 ҳу одамои 62 1 7 дуромад 62 холӣ монд мерем дарш 1 7 4 то дуромад 62 холӣ монд сенҷишҳо дода 4 мерем 2 6 мегашт акаи ҳамиҷон пас мекардем пас шудаш катакатем мерем гили треза ҳеҷ треза кас ҳамон боз куна хош мешавад буреза мерем рақами 2 6 акаи ҳамиҷон ҷавоб мешена мерем ана ки шерпаранго ки боше акаи ҳамид ҳамиҷа акаи ҳамид мерем сенешта ҷаводу 3 4 5 6 холӣ монд 62 рафтем балшаге ҷавоб мандохтем 1 2 3 4 5 6 мерем акаи бела потка хита акаҷон мемонад 100 дошти 600 рубли дигар акаи ана ҳамид 500 акаи ҳамид мегӯхӣ акаи ҳакимҷон 3000 дошти 2400 рубли дигар задагир он шава 1200 рубли рафтем рақами 4 боша шерпаранго 10 рақами 5 10 рақами 6
سه تا توپ آش چهارکا رقمی 7 11 رقمی 1 رقمی 3 یک نمیشه میشه 10 رقمی 7 سه تا توپ خاصه آش چهارکا 200 پداکه 1400 گل دادی میرم رقمی 1 آش چهارکا حکیم آش رو کجا آش چهار گل برآمد از زمین میگم هی عجب گلی نازنین دید که واسه بعدین باز نما از زمین انا تیم اکای همیجا اکای حمید 7 زد میره و رقم 1 آش چهار کجا گل ترزا کس همون نوز کنه خوش میجوشون برزا 4 و 5 اکای گلی که تمام کجا ما نه خوب خوب 4 و 5 گل شد رقمی 7 زد میره مکان رقمی 1 2 3 4 5 گلی این کجا ما 4 5 گلی اکای حکیم شیرپالان اختیارمون که در اکانت حرکت 10400 جمع 1400 3800 گل 3600 روبل میمونه اکای بیل پوتا شیرپالان 400 روبل میمونه اکای حمید شیرپالان 500 و 300 روبل میمونه اکای راسیا آد میمونه میریم دانشی رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 کجا ما 10 اکو بو رقمی 4 آشا رقمی 5 میرم آشا شیطان گمگه این رحمت سولدا زنده باشه اکای راستی رقمی 2 پخته شده رقمی 2 پخته کجا رقمی 4 میریم اکای رقمی 5 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو وقتی باز برآمد از زمین پافتو اکر اصلا پافتو شیرا راکت میکنه میرن دالشی بولشی میشه پارو 4 آشانه رقمی 5 رفته زندگی سال پا بادگی میرن اکر حکیم جون 3600 3400 اما اکر بیل پودکا شیپالان جون 400 بود 800 اکای همیجون شیپان 100 روبل دیگه اما اکای راسی حرکت میکنه نمیدارش هر کی ما رو از تو جدا بکنه اکای راسی 500 پافت شیدن 400 روبل دیگه شونه بریم رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 22 رقمی 4 باشه شریدار 10 اکاجونو 22 بول رقمی 3 او شا رقمی 4 اکا حمیدا میگه اکا حمیدا اکاجونو اوش شاشینا 3 زغا احتمال رقمی 4 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد هو افرین گل برآمد از زمین جاش اکا حمید نیست که جوان شد سر اوش شامگیم انا دخ اوه همینجا بیا کو اکا همینجا او دیگه شینا زنده باشه اوه اکای تایسیجون اکای تایجون میش یک میبرونه تینجا کجونی ما اکای تایجون خولته که صبر میکنه شاکا سودش ما اکای تایسون سلامتی سود آن اکای حکیم جون شیرپالان جون 3400 بود 3200 اکای بیل پوتا 800 بود اکای 600 اکای حمید شیرپالان 300 بود 100 بود 500 اکای راسته 400 بود 300 میره دارشی رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 20 انا اکا کجایی ما 21 توری میره دارش کجایی ما 21 20 رقمی 2 و 21 اوش رقمی و رقمی 3 میگه انا دختری کالا میگه انا دختری پیکا دو زن میره دارش کجایی ما او اکای بخش شما کجایی او علیک سلام کجایی ما دو زد میره و رقمی 3 زیبا شده پالا دوست اون موشه که گیره دست دوست رنگ هلو دوست دیگه دیگه بر دوست برای اوش شام بگم کجایی ما هر کی ما رو یاد کرد
از اون وقت بود اکر از سه آش چاکجون ما دو زد میره و اکر سه زنده و سربلند و خانوابون نشون شیرپرنگو هر کیما رو یاد کرد از اون وقت بود رفتیم اکر حکیم جان شیرپرنگ 3200 شکجون 3000 آد میمونه اکر بیلا پولکا 600 و 400 میمونه اکر حمید 500 و 600 300 میمونه اکر از 800 و 300 شکجون میره دالشین 3 20 4 22 5 20 6 20 7 20 1 21 دو باشا 20 رقم 4 و 22 آشا رقم 5 او میگن گل تریزا کس هم مناس کنه خوش میشه 4 زد بریم و رقم 5 زنده و شوشه پرنگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگه بر دوست میره همه کسخ شاید کنیم هر کی ما رو یاد کن از عمرش بر خدار با زنده و سربلند خانوابا میشویم توی در این خونه مبارک شد 4 زد رفتیم و تو رقمی 5 او میگیم آن اکه حکیم جان شیرپرنگ جان 2800 اکه بیل اپوتکش 400 و شکه 800 اکه حمید جان 300 و شکه جان 100 اکه رسیه 700 برین دل شیشه نه همه دا برد بوری و همه دا پیشنوی رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 شیرنا 22 رقمی 2 31 او رقمی 3 21 میون 22 شکست رقمی 4 20 رقمی 2 بر 31 زد آش آمگه رقمی 3 میره گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت تربای باز برآمد بر زمین زنده باش کجا ما هر کی ما رو یاد کرد از اون برخوردار باز او میگه میری جانانه بهار شده است بکنی آیی خالی برمی خیلی خالی نا برمی خالی من شکل ترسی جا شده است باز خالی شما کجا ما خالی شما یکی موضوع داخل کجا مکتب شده چی گفت کجا ما دل زد میریم و رقم سیم نمون گشنه و ناکی ساعت نکنه و یک کرد او میگه شیرپرنگا زنده باشین انا که حکیم جان شیرپرنگ پم 10800 شکر ما 2600 روبل دیگه شیدن اکای بیلا پودکا اکجان ما 806 800 شیدن اکای حمید جان 100 پرتو اکای رسی 700 و 1200 روبل دیگه اول می سر خالی بشه رقم 3 دا رقم 4 اکای حمید جان 100 میلیون ده رقم 4 12 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 1200 اون کس میره دستمی کوکا ماما کابینون اکای رسیا 700 شکجون 700 جمعی 600 1300 بشه 1200 میلیون پراوی نکنیم ما متر چی بودم برین دالشی ای بلا یک شروع رقم 1 11 رقم 2 11 آن اکمل شیرپرنگا که باشه همین 20 11 دوباره شد 20 12 10 11 10 رقم 5 با 20 آشا کرد رقم کس گذشت همین نظر رو گذشت اول میمکه جو بالا که همینجا 500 اومد جو 500 رقم 6 میره او نگین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز درآمد بر زمین پنج آش آمگه میره و که رقمی 6 گل تریزه میگه تریزه کس همون نوز کنه کاش میجا تریزه زنده باشه شیرپرنگا دوست آن باشه که میره دست دوست یک عروض بر خود گیره دیگه بر دوست پنج آش شوه رفتیم تا توان دوستان را گم نکنید دوستان مهربان را کنید در جهان به دوست بودن مشکل است مشکلات کنید خطا کنید
акаи ҳакимҷон шерпаранд 2400. мерем. акаи белапотка 600 дошт ака 1000. акаи ҳамид 200 акаҷон. акаи расия 1100 акаҷон. мерем далши. рақами 6 20. рақами 7 22. рақами 1 22. рақами 2 20. рақами 3 21. рақами 4 20. рақами 5 11. ду рақам вара кард одамое ки вара медиҳанд. варадуроҳо ва ҳама 300 рубли. 7-1 вара кашта. 7-1. Куки медра шида. боше марҳамат набоше. Брем да ҳақиқатан брем. акаи белапотка шерпаранд намедуни акаҷон. акаҷонро надорем бинависем дар акаатон бирава ҳар чаак домай. мерем акаҳо ҷавоб метиҳем шерпарандго набоша битун бирава. д пас. ина дра пас карданд. нестайн значит 4-5 дромад. 4-5 дромад. се дромад. мерем 4-5. акаи изад вара 300 рубли рақами 3 мегира акаҷон. акаи ҳамид намедонад значит. мерем акаҷони ман вара шуда рақами 7 рақами 1. 7 нишона рақами 1 мерем. акаи белапотка 4-5 мега медорум. акаи ҳаким рақами 2 медорум мега. сера уҷа гиртаган. акаи тайсон шашабатум ташена. акаи изад уҷа сера гиртага пурсем ша. акаи изад сера да вара медорум шена. надора да хидмет акаи тайсон шаша. акаи ҳамид надорад да хидмет акаи тайсон ҷон соҳиби рақам. акаи изад сера медорум акаи изад да вара. надора акаҷон да акаи тайсон тум брава. акаи изад маҳмуд мақсудов. мерем акаи изад ҷавоб метиҳем се да вара 300 рубли медорум шена. акаи тайсон агар намошад рақам да вара медорум шена. 3-6. мерем ау мегӯем шерпаранго гул баромад аз замин. акам гули нозанин дид ки вазадҳо аз замин боз замонад аз замин. акаи тайсон 3-6 мегӯем 6 хода шена. акаи ҳакимҷон бибарад дурӯ надорем шенаро дорем. мемкун акаи филм чанд рӯз набудем 25 рӯз набудем на одамо кам ҷамъ шестанд. оли як ҷамъ ша як бузиён сериёзи шакадем. як рӯз замин 2 рӯз одамо ҷамъ кунем. муфаҳманд ки мақсад бо ифтиҳом буда беҷоя вара мешава кардем. акаи тайсон се намегири акаҷон. кик ҳақидаҷа. мерем рафт омад акаи тайсон чанд сум ҳафт ака. акаи тайсон чанд сум ҳафт шена. 700,000. ҳаман 700,000 ака. як касигам пул пафтага мафкирам ама мегӯмарами. акаи рақами 3 дақиқонем. акаи белапотка 4-5 додум такаҷон. чуши ака 1000 дошт ака 400 рубли гадуна. акаи ҳакимҷон акаи ҳаким 2400 дора акаҷон 2100 додум ака. акаи изад чанд сум пафт шена. рақами 6 акаи тайсон 400 мемона. акаи изад рақами 3 чанд сум пафт акаҷон. акаи изад рақами 3 700 ака 400 рубли гад мемона.
تو قاکا رقم دوباره اختون دوازی پراسوی که هم پراشه نه خیلی خولیش میتونم میریم خیلی زدگر او شما 1800 رو اکای زجون رقم 3 اختن 6 اکای تایسنا دا اکای حکیمه میریم رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 11 آن که شیر پلنگو بور رقم 6 اکای تایسن اوش چواکم میری دارش رقم 7 اکای حکیم جون هم اکای حمید همیشه 200 دلار زکات میری اکای تایسن شیر پلنگ دست مثلا اوپشی 2200 دلار کجا اوپشی خود 2200 دلار دست ما میری دالشی چور 5 دلار ها کجا چور 5 دلار باشه چور 5 دلار شاید زد رفت ما رقم 7 اوش چواکم میگه اکای تایسن خلاص اول اکای تایسن رو تو خالی بشم اکای ولی صبر کاکا کی خاک صبر میکنه که تایسن نشاشه نه انا اکای حکیم شیر پلان 2100 اکای انا بلا پولکا 400 شکاجو ختم 200 روبل اکای حمید شیر پلان او شدیم اکای راسیا 1000 او دیگه 1100 شد انا که میره رقم 7 رقم 7 20 رقم 1 11 رقم 2 سه کارول اوشاکا سه 12 خیلی 10 22 میلیون شکستم که اکای میلیون 6 باشه 20 رقم 7 رقم 2 رقم 3 اوشا پاس اکای حکیم جون پاس کدای اکای حکیم جون یک هفته پاس کدای 1000 اکای حکیم جون 1900 شینا 1900 دوری میریم دارش چالش کنم کجای ما در واتساپ میاد کجای ما در اکانت صد کار اکای تشمیل کنیم اکای زد یک خدمت گاب نیست اکای تایسن هفت همتون رقم 3 و 6 اکای همیجون هفت اکای همیجون اکای همین هفت کجا پارتو تا اکای حکیمجون در واتساپ میاد کجای ما اکای تایسن هفت خد شنا اکای حکیمجون در واتساپ میاد کجای حاضر کل تایپ در اکانت صد کار شما در کجای ما 1000 آمد اومدی بودی کردیم در باغ خیر بود در کجای ما بخیر ایسا گو ای بلاک کارت چکنه ولی کار گو ایسا حالش نه اکای همیجون رقم 3 و 6 هفته کجای ما میریم دارشی هفلیج تمام تایسن چند شده دو زده از 3 میریم 3 4 5 6 هفلیج چی لکن اول بافتیم پاشته و هم رقم خوبه شد میریم اکای حکیم جون 1900 شیرینان بنویس کجای ما رکت هست میکنه در اکان صدقه انا اکای بیلا پودکا او شدیم اکای حمید 200 پارتوی اکای راسیا 1500 بونا میریم دالش رقمی 3 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 12 رقم 2 باشه کجای ما 20 اما که کجای ما وارد شد 21 پارید اکای زجون را که دوباره مداری وارد 300 روبلی مرحمت وارد 300 روبلی اکای زد رو مده میریم با فکر میوش خلیون چی میریم اکجون کو وارد که شیر پلنگو والاش در رقم 3 و رقم 7 میریم دالشی میریم دالشی 3 و 7 4 5 دوباره پاس
Акай бела пока хид ош накана ҷон давози прасой пафта боши шена ҳаракат мекунед дар рақам садқа ҳама пас казидаш я рақами як медуре тамом акай изад ҳич ка намедуре як табдур мака 300 рубл доред акай изад ҳич ка намедуре як табдур нуни акаҷон мебоша бурем далшид хо боша бурем далшид شما درو کارتو چهارتا خورسن تمام اکای زدم می‌دونیم وقتی رو در بازی پراسا اگر 3 نزد 3 و 6 خالی میشه اما اکای بیلا پوکادون بازی دوام باشه 3 نشون 7 1 3 براکت هم که شده بریم اکای زدم خیلی آوش رکجون رقمی 7 20 رقمی 1 10 رقمی 3 20 بو والا شده کجا بو یک پرید بو هم دو رقم والا کن والا 400 روبلی 7 نشان در رقم میریم توق درو توق اکا ایزا درو ماده بتونم اکا ایزا توق خود درو ماده بتونیم میدرو یا نکا اکا ایزا درو گفته والا تمام اکا ایزا 400 میپرتون شده اکای زدو 400 میپرتویم میره دلشیم 1100 رو دیدیم 800 1100 یعنی 100 همه کارتش بریم جون میرم اکاجون اکای زدو میپرتویم 400 میریم دلشیم همه بود بوریو همه پیشتوی اکای همین جا هستی نیست اکاجون ما گل برآمد از زمین عجب گلی نازنین 7 نشان رو رقم 1 3 7 1 3 7 1 3 7 1 2 3 4 5 6 7 8 9 10 برو اکای زدو پارتا بکن شینا زدگیر اون شاه 1100 رو شما زنده باشه شینا همتون دوست دارم خدا گکوان اکای کدوم پول پافته وقتی میگن که پول پافته اکای زجان خود پاتون شده میگه فروشه گل برآمد از زمین ای عجب گلی نازنین گذشت اکای بیلا پودکار گذشت 400 پافته شده گذشت اگر کدوم ما ولی می اکای زجان پافته کفنه ویش 200 اکای زجان می پافته Galla vuole Teresa. Akay zaten köşe şeyler. Bir dakika faiz demeysin mi? Akay za hazır pafta 600 yaşına. Aka اومد اکای زجان 600 روبل دیگه اون 1000 پافتا شیرنا خود رو اکای زجان اومد شیرنا رفتیم اکای زد رقم یک رقم اختر جان 600 دست مداری 20 دو دکا رقم 3 30 دو رقم 7 12 دو از تنه کارتوا کجای ما در اینجا رقم 4 میریم دالشی بوزه دامتیم همه کارتوا پرای وزیارتا رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزارت پربای باز برآمد از زمین انا اکیم میریم دالش اکای حمید او شاه حضور 100 میگیره که بریم اشان 100
900 میرم 700 میرم. بریم دالشی. 300 رفت من اصلا چون شدن اینده و سربلند بشین بر پلانگو. آن اکی اکی تایسین 2000 نونه اکی ایزاجون 500 نونه اکی راسیا 1400 روبل نونه اکی حمید 700 نونه 200 نونه بدی 1100 زدی اکی بیلا پوکا شی پلانجون 200 روبل نونه میرین دالش رقم 4 همه دا بود بوری رقم 4 22 رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 رقم 1 31 رقم 2 20 میلیون 22 شکست رقم 3 11 بول رقم 1 اکر اوشان رقم 2 با 31 زد اکر ایزاجه اوشان شنا گل بارمان از زمین عجب گل نازنین دید که وزد ها تربای باز دارمان از زمین رقم 1 زد میلیون اکر رقم 2 او اکر احسان با حلیف سلام علیکم خوش آمد اکر احسان توضیح بر اکر سلامت ساز که این آناس 1 زد میلیون رقم 2 اکر احسان جاز رقم خوله که صبر میکنه میشه اکر جون 1 زد کن صبر میکنه میشه توضیح شگاه میشه آن اکر تایسین 1100 روبل اکر ایزاد شیپان 1500 کارت دا بوزی اکر راسیا 1300 روبل دیگر اون اکر بیلا پوتا شیپان اختا اون اکر حمید شیپان اختا 500 دیگر اون میرین دارش رقم 2 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 32 رقم 7 11 یک بوشان که جنوب 20 رقم 6 با 32 اوشان 22 میلیون شوش کافی کندا اکای به لپوتا کندا اکای رقم 7 شنا 6 زد میلیون رقم 7 گل بارمان از زمین عجب گل نازنین دید که وزد ها باز دین باز درآمد در زمین زنده باشه شیپارانگو دوست اون بود گیر دست یک عروض بر خود گرد دیگر بر ها رقم 6 زد رفتم رقمی 7 گل دیگه رزا کس همون نوتنا خوش میگه خوش بره آن اکی تایسین 1800 روبل اکی ایزاد انان 100 روبل اکی راسیا 1200 روبل اکی حمید 500 100 روبل دیگر میرین رقم 7 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 بوده رقم 6 رقم من خوک کنگ داد رقم 6 20 درجه 10 kirpiç arkada. Rakam 1 با 21 زد او شامگی میبره میده 21 او شماکا ولی اکای بیل خودکا پاختورا کجا اکای بیل خودکا پاختور شینا ولی دل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وزد ها و بین باز دارماد از زمین او نگه میرین همه دا بود بریم همه دا پیشروی یک او شامگی میبره رقمی ده یا برسه کجا طور پنج کجا ما خودش مرحله اکبر رقمگی اکای بیل بیل خودکا توا خشان کجا ما از اون رمال مونده بودی کدیم ربار مونده شیرها زیده باشه کجا خشان در یک زد رقم دونه 4 و 5 مرحله شیرها و دمای رقمگی باشه 4 و 5 ما خولی هشه پلنگو زنده باشه اکای تایسون که 5 و تمام گم نسد آن اکما یک روزه نویست که موکی دفتر چی که زیره اکای تایسون رقمی 7 رقمی 5 1600 نوشیرنا میره اکای ایزاد اکجام که باشی که جوشی 900 داشتی رقم یک اختای 4 مون خوله مرحمت 1400 بشن 1400 کارتا دا بوزی کارتا زدم اکای راسیا رقم 2 1100 روبل دیگر دولا
Akay Hamid. Akay Hamid 6-3. Акаҷон 907 دیگر دوما 4 دقیقه از جلد طلبگاه باشم مرحمت شیرپلنگا 4 بودیم برا یا باشم خمون گرفتیم رقمی 2 11 رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 تمام اکه احسان 10 4 دو فرخده رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 7 باشه اکه احسان جان 4 اخده رقم تمام شده 7 زد میره و رقم 1 گلیت رزا کس همون اصلا خوش میاد دیدم انا اکه رقمی 7 زد رقم 1 میره اکه انا احسان رقم تمام رقمی 4 اخده شده موضوع میکنه میره داشتیم گلیت رزا 4 2 خود دو پاس نکرد که ما 4 خولی میگیری حالی شاکرده احسان دو بازی داره خود چیکار دست و اکرام میگه نتونه پیش کنه خب 4 اکجا اکجا ما راکت هم که شیرنا رقمی 7 زد میره ما رقمی 1 آن که تایسن شیرپا 1600 داشتی 2075 اکه ایزد 1300 روبل دیگر اکه رسیه 1000 دیگر اکه حمید 500 روبل دیگر میرن دانشجوی اکه حمید شکلی اکه احسان رقمی 4 اکه صاب رقمی 4 شده رکتا تا گل برام از زمین میگم عجب گلی نازنین دید که وضعیت ها از من باز دارم دارم اکه احسان پارتا بوده اگر از خوبی من دارم میره خیلی سخته که الحمدلله اکه احسان جان که جوشی شدار پارت چکدم بازی کنه شد پران او گلیت رزا اومد اکه آن اکه احسان جان 370 روبل دیگر میمن های میریم همه دا بور بوری و همه دا پیشنهاد رقم 1 زای 7 زدن رقم 1 میریم 1 20 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 11 انا که شیرپلنگو 21 20 توپا رقمی 4 او شواکه میگه من رقمی پرامیر پراوینا بود پراوینا 4 فکر کنم که احسان 4 او ششا با 21 میره من رقمی 5 همه دا بور بوده همه دا پیشنهادی خواهانه او میگه میریم دل برام از زمین عجب گلی نازنین دید که من ها دید باز دارم از زمین ازی نباشه شده دوست اون باشه که دست بود اگر روز برخود گرد دیگر با دوستان حال شعرهای ادبی میخونده او میگه شیرپلنگا هر کی ما رو یاد کرد از اون برخودار بود اکه تایسن 2000 دوشه 1800 روبل اکه ایزد 1200 روبل اکه رسید 900 روبل اکه حمید 300 روبل اکه احسان 700 روبل 200 شکر میره دالش رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 اکجان ما بور رقم 3 آشکی شما میره رقم 4 جانو بهار شده است کجا پریدیش او میگه رقم 3 زار میره رقم 4 سه بود اکه همیجان اوشوا کرده گل برام از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از این باز دارم از زمین
هر کی ما رو یاد کرد از اون خدا رو تا تان دوستان رو نکنه. هر جا که سفر داری قربان سر گردم، قربان سر گردم. رقمی 3 رفتم، رقمی 4 osh شواک یکی میزنم. او میگیم اما اکا تایسون 1600 اکا ایزد انا 1100 اکا رسیا اکا 800 اکا حمید 700 اکا احسان 600. میره درش رقمی 4 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 شنیدار 20 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 5 اوشا رقمی 6 میگه که تایسون 5 با 22 اوشا آقا گل رزا کسا روزه خوشا که میگوش برزا او بگه هر کمار رو یاد کرد از اون مرتبار رو تا توانه دوستان رو گم نکنید. دوستان مهربان رو کرد در جهان مجبور شدن مشکلاتان شده کسان رو گم نکنید. رقم 5 زد رفتم اکا رقمی 6 آباد و 6 پناهگاه. اما اکا که تایسون 2000 آد اکا ایزد 1000 آد اکا رسیا 700 روبلی آد اکا حمید 500 روبلی آد اکا احسان 500 روبلی آد. رقم 5 رقم 6 10 رقم 7 12 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 و رقم 4 10 و رقم 5 20 21 پرید مرحمت اکای ولادرو کو هستن که دسته صدر ورا جان شده ورا اکادرو هستن ولادرو مرحمت شده نه اکای ولادرو موشه مرحمت نموشه بود برندانش اوزی صدا بره اکای تایسون اگه 5 میدونو موک میدونه شده نه 5 در اومد شش صبحش نیست 4 میدونه 4 اکای انا احسان 4 در اومد میریم رقمی در اومد 7 2 6 بود 7 2 6 میره اکاجون ما ورا انا که ورا شد یک سه اکای احسان 4 اکای تایسون 5 7 2 6 خوره تو میره 7 2 6 مرحمت شده 7 2 6 7 2 6 میدونیم شد پرانو تمام برای پر کنیم به جانو دا هاش رسی کنی اوی دل برمان از زمین عجب گلی نازنین دید که وقت ها باید بینیم برمان از زمین یک 3 4 5 1 3 4 5 1 3 4 5 1 1 2 3 4 5 6 7 8 9 من اکا کدوم میدم اکای احسان 100 روبل میمونه اکای تایسون 1700 میمونه 1000 روبل بگیر اگر اوشا یک نشون بده رقمی 3 رفتیم 3 10 4 11 5 10 6 1 32 تازه 6 میگم او شاکا اصلا کارتو رقم رفتیم او میگم او شاکا ایزد میگم 1000 روبل گل برمان از زمین عجب گلی نازنین دید که اکا ایزد خموش دسته بود برمان از زمین میره دانش یک ایزد رفت رقم دیشه بگم این زنده و سربلند خانوار بشه همه در دوز بوری و هم بدا تشروی او میگیم دوست آن باشه که گیر دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست زنده و شویده
همه کسا خوشحال کجا هر کی ما رو یاد کرد از ایده شکرات و خدمت ادا یک ذره رفتن دوباره شکارگاه آش دون شو اکورم جیر هر کی ما رو یاد کرد ندام مطلوب آن حکیم اکی تایسن 1700 بود 1500 اکی زد 1000 بود 10100 ایتوی انا 1000 زد در کجا ما 10000 1900 تویز اکی رسیا 700 بود کجا 600 اکی حمید 300 اکی احسان 100 میره وقت ما رقمی 2 12 رقمی 3 22 شنیدار رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 باشه کجا ما 20 انا کجا میدونید کی زد اینو رقمی 3 زدن آش شاو 22 رقمی 4 آش بولدون اگه میریم دلش ما جمایدا گلی تریزا کس همون نوز کنه خوش میگه خوش میگه 5 گل اکات سخان اکات تایزنو اکا ایزو پولی به کشور توچکل چکه اونجا سه میره رقم شد گل بارمان زمین عجب گلی نوزمین دید که وزن ها از این بازارمان زمین او مگه میره هر کی ما رو یاد کرد از اون وقت بود رقم 3 آش چاکا رقم شد رفتیم یک لیش ای بلا کافت اوفود لکن فهم لیش میکنیم که ای بلا 5 هم لیش بدون بخشید کارتا رقم توی با توز پایده با توز چهار 5 لیش بدون یک هم این ارکه زرجون این ارکه سخان کنه شیره نه فقط سخان کنه او میگن شیر پلنگو به فقط میره دالچین اکای تایسن 1300 اکای ایزاد 1800 اکای رسیا 500 اکای حمید 700 اکای احسان همه دا برد بوری همه دا پیشتر اکا جانبه 4 مکشویم 21 5 مکشویم 10 6 مکشویم 12 7 مکشویم 20 1 مکشویم 21 2 مکشویم 11 رقمی 3 اکا جانبه با 21 مرحمت اکای ولادرو 300 روی 200 روی برام میدونیم ولادرو رفته 200 روی او اگه شیر پلنگو برام میدونیم شنیده هسته اگم کس ولادرو مرحمت اکا جون 200 روبلی 5 نشون 4 نشون 5 میریم باشه مرحمت نباشه باید 20 اکا میکشم میریم درشی گلی تریزا کس همون نوز کنه خوشون جوش نستای میریم رقمی 3 4 1 برا کردن 3 4 1 برا کردن 4 نشونه رقم 1 5 در اومده 5 در اومده 2 7 6 2 7 6 رقم رسی که برا رو میریم 2 7 6 نستای 2 7 6 نباشه رقم بالشی شده یا 5 در اومده تمام انا که کجا باشه 4 نشونه 5 1 3 4 5 1 3 4 5 1 3 4 انا که تایسن جو شیر پا 1100 روبل میمونه زدگیرم او شاه 700 روبل رقم 50 روبل 5 10 1 20 3 23 4 20 رقمی 3 او شاه کجا از طریق کارتون میریم درش رقمی 4 700 روبل مگه میره گل برآمد از زمین عجب گلی نازنین دید که واسه خود رو باید باز برآمد از زمین اکای احسان پافتویا کجا اکای احسان رقمی 3 پای رقمی 4 پافتویا کجا میره درشی رقمی 3 زمین رقمی 4 مایده گل تریزا کس همون موز کنه خوش میجوش بریزا اکای احسان پافتویا کجا
سزد میرم رکمی چور شده زنده سربلند خانوما بشین توی در این خانم باید شود میرین دلشی اکای تایسون 100 روبل اکای ایزد 1700 روبل اکای رسیا 400 روبل اکای حمید 700 1400 1200 روبل اکای احسان پافتور اکجام رقمی چور اکجام جواب توی در اکاونت صدقه شیرینار پافتور باشه اکجام راکت هم میکنه شیرینار اکا 300 پافتور اکای احسان 200 روبل دیگه شونه میره دلشی رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 10 20 رقمی 2 10 رقمی 3 شیرینار 21 اکجانو ایما ورجان شده با رقمی 4 رقمی 7 و همه دکوه برد رو میدونم اکو برد 300 روبلی رفته شیرینار یک برد بریم برد شده رقمی 4 رقمی 7 رفتیم دلشی اکا ایزد 1 شد رو وردای میریم اکا ایزد 1 اکا حمید رقمی 3 حمید رو ریم و اکا نیسته وجودم 3 شد رو وردای میگیریم 3 شد رقمی 265 یا رقمی دیگر نمیداره هیچ کار یا رقمی دیگر دو هزار دفعه بریشیم 265 265 265 265 شیرینار گلت رزا کس فرمون نوت کنه هست خوش میزوز میزا 265 یا رقمی دیگر دو اکادیما هزار دوستان میشه اکای تایسون تا 52 اکای تایسون دو اکادیم 52 ای دفعه بریم این اکای اکادیما که باشیم 4 7 برکرد 4 نشون دو 4 نشون های 5 بریم 4 نشون های 5 بریم میریم دلشی حالا توی اکجانو که باشیم یکی 3 درمت 4 1 3 2 6 5 خولیمون ای 7 میرو گریم 7 1 3 4 تمام 7 1 3 4 7 1 3 4 1 2 3 4 5 6 7 8 9 حالا اکای زجانی مولا که باشه 1400 شونه اکای همه دیمورن 100 روبل دیگه شونه میره درش 1000 ویگ اگر اوش جونشا رقمی 7 ایو مگه میره رقمی 7 شده 20 اکجانی با رقمی 1 باشه اوش شما 22 تو 22 چمش کنه رقمی 3 10 ناتونش کستا 4 20 بوده بود رقمی 1 بوده رقمی 2 رفتن بوده اصلی چهارتو من اکجانی با رقمی 2 رفته 1 قدر میره از اون اوش شما که ایزات میدید گلی تریزا کسای مونوس نه کسای تریزا او مگه میریم هر کی ما رو یاد کرد از اون مطلوبه دوستانی مهر ما رو گونه در جهان به دوست بودن مشکل مشکلاتان کنید کسان رو گونه آن شما کجایی ما هر کی ما رو یاد کرد از اون مطلوبه رفتیم ama hafta akali şu manı kimana da akajo ido bridge şöke şera aka taysinjo aka taysinjo meşa akajo 700 akajo aka izad 1300 1400 داشتی 1400 1300 aka راسیا 300 روبل دیگه به اون akajo انا aka حمید شیرپنا 700 روبل دیگه به اون aka احسان 100 روبل دیگه به اون رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 باشه که جنوی ما 20 رقمی 6 آشا رقمی 7 گلی تریزا کسای مواد کنه ها خوش میشه خوش بریزا او مگه میریم جان شاگرد مگه میده بیشین توتی شاگرد رقم رقمی 7 که جنوی ما گل برمان از زمین عجب گلی نوزنین دید که وزد ها زمین بود برمان از زمین
زنده باشه شیرپلنگا. میریم دالشی. آن اکای تایسن 500 اکای ایزا 2200 اکای رسیا 200 اکای حمید 1100 اکای احسان آقا. میریم دالش رقمی 7 10 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 21 bu رقمی 3 aşağı رقمی 4 وقت نکه حمیده بگیم گلت رزا پس سرمان نوز کنه خوش میده خوش برزا رقمی 3 زد میره و رقمی 4 اکه احسان جا پفتوی شده میریم دالشی هر کی ما رو یاد که از اون رفته تا اکه ترسیم 5 گلوکتر تاج ایزوش قتل لکشه که ترسیه رو بکشه کنیم 3 زد رفت رقمی 4 اینا 5 گل رفتم اکای تایسن شیرپلنگ 300 روبل میریم اخی اکای ایزد شیرپلنگ 2100 روبل دیگر اکای رسیا شیرپلنگ 100 روبل دیگر اکای حمید شیرپلنگ 1500 دیگر اکای ایزد داشت اخی اکای ایزد شیرپلنگ رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 باشه 12 رقمی 4 باشه رقمی طرفی گل برآمد از زمین عجب گلی از زمین دید که وقت تو بازی باز برآمد از زمین زنده باشه شیرپلنگا میریم دالشی 4 باشه اکای احسان در شاکای تایسن گل ترزا کس سرمان خوش میده شون برزا اون بگم هر کی ما رو یاد کرد از اون وقت دار بود زنده و شیرپلنگ همه دا مرد بوی و همه دا تشنه ای بلد لا دست دا نلت بابلوش برد دا تاگش بری ها bu اخی دا بزن پر بولا ها 7 گل تمام اکای تایسن جون 7 گل باشه 7 تا گل بخیر میرم رقمی 5 6 7 اینا گل اکده حالا اکای تایسن شیرپلنگ 300 100 اکای ایزد 2000 او اکای رسیا او اکای حمید 1300 اکای احسان 400 میریم دالشی رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 باشه که جلوی 10 اکا bu رقمی 7 aşağı رقمی 1 رفتیم aşağı اکا بگیم گلت برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع تو بازبین باز ابرار در آمد از زمین زنده باشه شیرپلنگ دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست زنده و سربلند خانواباد باشه تو در این خانه مبارک شود اون بگه میریم یک کل این اکای زجان یک لچکه شده من سخن ککر میره مرد کنون شیرپلنگا ما با شما میفرخیم همه طرف هم همیشون اکای تایسن 500 روبل اکای ایزد 1900 روبل اکای رسیا 70 کجون اکای حمید 1100 روبل 1300 اکای احسان 300 روبل میریم اکای رسیا جان جوابت پفتوی شیره گام سکا
اکای رسا 500 تا 700 400 دیگه میذاش 70. میریم دالشی. رقمی 1 12. رقمی 2 11. رقمی 3 20. رقمی 4 22. رقمی 5 21. رقمی 6 20. رقمی 7 20. رقمی 4 8. رقمی 5 10. رقم 1 تا دیگه گل برآمد از زمین. عجب گلی از زمین. بیست که وعدت ها همین باز برآمد از زمین. رقم 4 زد میریم و رقم 5 همه در بون گلی و همه پیش را ریخت نخونیم. او مزه میریم و هر که ما رو یاد کرد ما همه خدورتون رو یاد کرد. پنجم تو دارمش برو بدن. 4 زدن رقم 5 میریم. اکای تایسون 500 روبل دیگر. اکای ایزد 1800 روبل دیگر. اکای رسیا 300 روبل دیگر. اکای حمید 1100 روبل دیگر. اکای احسان 100 روبل دیگر. اکای احسان 800 روبل دیگر. رقمی 21. رقمی 5 6 10. رقمی 7 11. رقمی 1 21. رقمی 2 20 شرینا. رقمی 3 20. رقمی 4 بگی دیگه اکاجور ما 10. اکو مرحمت وارا 300 روبل میدونیم اکاجور ما وارا میدونیم 300 روبل رفتیم دالشی. اکوی بعد رو رقمی 5 رقمی 1 مرحمت. هیچ کنه باشه که باید هم دو آدم بکشیم روا. اکای احسان بدور اکای احسان. اکای راستی اکن مفکرم درو. یا آدم بدور سه میدور این شیر پلنگو یا آدم بدور سه میدور بگیش از اون که نباشه باید اینجا کم کشه. یعنی مکانجون یا آدم دیگه داشت یا آدم بدور سه میدور باشه اون که. اکای احسان چرا دروان میره سه میدور. 2 7 6 خوریم 2 7 6. اکو مرحمت 2 7 6 اکو کتاب دوران نباشه میره دالش کنیم. 2 7 6 نداره رفتیم دالشی باشه. نداره اومدن 5 هم یک میریم 1 3 4 5 1 3 4 5 1 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 уже кашни вакаи сунҷу акаи эҳсон кашним шукака 500 рубли дигар дум акаи эҳсон акаи ҳамид 600 рубли дигар дум мерем тадагира о шаҳ ҳазор рақами 1 20 рақами 3 11 4 10 5 20 20 بود دارم میره کمپانی با ما کموندان وارش کرد 500 روبل از سمت کارتون نکن 500 کی میداره که توی هیچ کنه داره اگر میکشی میریم دالشی 500 شریدار اکای تو جاختی که بدرو که مرحبا نداره کارها بکش کجا اکای احسان جواب شریدار نستای رفته باید هم دا کمی کشه هزار کده میزنه اوش جون شود یک دیشان های پای میکشم فقط تو میدونه تمام کنید گیش کدوم نه رقم خولی بیارم 2 7 6 خورده 3 سویش تو 300 روبل فقط مرا اجازه بده 7 فقط یمو 4 شکا مال 4 باشه 4 رفتیم یک نشان داد 4 5 1 4 5 1 4 5 1 هزار تا بگیرش 1 2 3 4 5 6 7 8 9 10 11 اکا احسان خود اکا آش یکا 1300 زده آش چا کده بزنه رقم 4 11 5 20 روز 4 پرید
یک بوشا 10 رقم 5 اوش 4300 روبل میریم دالش شکل کدا اکا احسانجا که پختو شینا میریم چی دیگه اکا احسانجا در اکا فقط جواب تشکیل 5000 رفتم اکا رقمش اکا تایسون اوش شما یک توزداش گل بدون 5 میشه زد شد یا گل شد آن اکا تایسون 300 باشه 1400 میمونه 1300 رقم هم نشده اکا ایزد 1700 روبل اکا رسیا 200 روبل اکا حمید 400 روبل شرینر اکا احسان رکت چشم میکنه شرینر میریم درش رقم 6 20 رقم 7 20 1 21 2 21 3 21 4 20 5 21 میریم اکا جانو 24 تا رقم 21 ها 21 21 21 21 200 کیلو داره نه تمام اکا جان 4 پاری 200 کیلو داره که ایشون خود 200 داره با وراش 200 روبلی دورای 6 دورای شده دورای 6 دورای bu dure pırık 1000 روبل گیشه شده 4 درما 6 درما میریم اکا احسان 4 اکا حکیم اکا حمید 6 7 سوی بوش اکا تایس 7 درو شده 6 4 درما 7 خیلی مونگه تماتا هفت درما میریم دایشی پنج شونو دو رقم شده نه چند زیاد یک نشون آیده یک نشون دو آیده میشه نه زدگیرم اش جان شاه 1000 روبل میره دل همه دا دوری با همه دا پیشنوی رفتیم دال شده جوری ما گل بارا از زمین عجب گلی نوزمین ایست که وعده خود تزمین بازر ما از زمین میره دلشی یک زد میره باید رقمی 2 1800 رو اش شده جوری ما همه کسا شده اکا احسان شیپر آم شیم اکا حمید 1000 روبل تویز اکا احسان آم شیم اکا حمید 200 میمونه اکا تایسون 1200 و 1000 روبل ویگوش سه رقم بزرگ کرده میریم رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 که مجبور درو آدم 21 بعد نیست رقمی 5 10 رقمی 6 که حمید 11 رقمی 7 20 رقمی 1 بوشا 22 یک اوش چواکا 1000 روبل میرم رقمی 2 اومد آنمو کن زد اوش چواکا اکا اگران آرگو زد آن اکی شیرپارنگا او میگه کروت نفهمت های میریم دالش اکا جانو خو آدمه پفتور میرسه پس میرسه ایتویز رقمی اکا احسان پفتور اکا جان اکا احسان پفتور شده گل بارمان از زمین یک زد ایده میریم اینه یک همزد دیگه گلش رو میکشیم اکای تایسون 1000 روبل اکای ایزد 1700 جمع 1002 1600 میمونه کجا کارتا در بوزیای اکای رسیا 100 روبل اکای امید او اکای احسان مو انا 200 پارت 100 روبل دیگه شونه میریم رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 اخوی ما با 21
رقمی یک باشه که آشاکه با 22 میریم 3 و 6 خولش شیر پرنگو مرحمه را کجور رقمگیر 3 و 6 مرحمه 3 و 6 خولش شیر باشم مرحمه 3 و 6 خولی یای میریم دلشی یک زد باید میریم 3 و 6 خولش اکای احسان یک کنسی را گرفته یک کنسی اکای احسانی با هم بگیر پاپا سه را اکا اکای احسان گرفت اکای احسان سه را بگیر و سر دیگه پرپرکا اکای احسان سه را اخیدو سر دیگه پرپرکا شش اکای تایسن شش اکای ایزاد شش بتون تکا اکای ایزاد شش بتون تکا همون جواب نیست اکای تایسن 800 اونا اکای ایزاد شش بتون تکا 2600 اکای ایزاد کارتا زد 2600 3100 اگر نکی باشه اکای راسی اخیتا آم اونا اکای همین شون در رقم رقم جاست نیست اکای احسان رقم صد دیگه پرتوی میره در شخه میره رقم 2 رقم 2 10 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 باشد 10 اکای راسیا پافتورا کجا اکای راسیا رقم 7 آش شامگه میره اکای تایسن 800 و شکجا تا 1200 کارتا زد اکای زد 3000 آد نمونه اکای راسیا پافتور باشه اکتا اکای احسان 500 400 200 رو بریگاد مکر خود رفت اکجا 3 و 6 اخیر 3 و 4 اخیر رقم 7 زد بریم درشه ایسوفو کو کارتا میکشه صدا دروش میکنیم اکای راسیا شیرپران راکت میکنیم شینا رقمی 2 اکای راسیا پافتور باشی راکت میکنیم اکجا میریم درشی دل برام از زمین اگر دل نوزا میریم درشی 5 2 تا اکا 7 زد رفت من رقم 1 5 2 چه 6 خوله مرحمه رقم 6 رقم 6 مون خوله 5 جرس هم برو دو پاختوش راکت میکنیم اکای راسیا جو خیلی راکتش میبره مخی او میریم و کجانا اکای راسیا پرتویم میریم اکا گلی تریزا ریزا کاسا امون روستونا خوش میجوش بزن میریم پرتوی ها اکای راسیا موزیگاره میریم اکای راسیا کجوش شینا تعریف کنم اکای صفحه جان دینا با خدا بودتون هیچ کانال اوخی کانال بین هیچ کانال زکا جان سه کانال دیدم میریم یک سه کانال میبینی سه تو زمان اوخی رقم 1 10 رقم 2 20 اکای صفحه با خدا بین در کانال آدم نیست 20 من دینا یک گفتم هیچ کاری نکرد جان رقم 4 20 رقم 5 سه کانال رقم 6 12 رقم 7 20 رقم 5 او شهر رفتن رقم 6 اکای راسیا کجوشی شینا شاملت میری 2 6 2 توی 6 مخوله شیطانگو مرحمت اکای تایسن آش شوا اکای راسیا پافتور باشه بگو پافتور پاس بگو خیلی پاس شینا میریم رقمی
15 رقم 6 رفتیم کجون ما گلد او تر کردیم که کنترل سر کردیم. اکه سفر جا گفتون شما وقتی با خیش خریش کنم کجون ما آخه اکه سفر روز بین من نه دو روز شفیل از هر دقیقه بوزینگارم نیست و فیلم بوزینگاروزی بین 3 آدم 4 آدم فیلم زیاد نشیده 3 روز یک من شاید جمع شدن کجون ما 2-6 حوله مرحمت روز اکه سفر بخدا هیچ کنه تو فیلم قریب 25 فیلم سر دقیقه رو بخشی اکه تایسن 1600 روبل دیگر دارم بله اکه زاجون 2100 روبل دیگر دارم اکه احسان آمشین بله رقمی 2 خدمت میگه من داشتی رقمی 6 20 رقمی 7 10 1 21 2 21 3 11 4 31 5 20 دار رقمی 4 شهر رقم طرفی 2-6 حوله اکو 2-6 مرحمت اکو رقمگی 2-6 حوله اکو بریم 4 رقمی بریم 2-6 حوله 2-6 ایزاد ده اخیره 6 ماه حوله مرحمت اکدونو 6 کس سفر خواهد من گفتم شویدن داشته که مثلا من مجبور گیرم من گفتم شما وقت دو همه بگه بادی وحبشه او دانو بشون خواهد کرد شده که ای بلا اکه از روز کشتش شویدن اکه تایسن 1400 دونم کجام اکه ایزاد 2700 دونم کجام رقمی یکی دو اکه ایزاد اکه رسیه نستر میریم اکه احسان 400 روبل دیگر دونم میریم رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 20 اکو مرحمت برای 300 روبلی یک دو برای شویدن یک دو برای هر شد اکه مرحمت اگر بدرویم نداریم بتیمش بدرویم برای رقمی یک رقمی دو که اکه تایسون اکه احسان چی بگه شویدن اکه تایسون 3 اکه تایسون 3 سوی برو او 3 نگه دسته بتیم گرم نیست اکه احسان 3 نمیگه اکه احسان 43 اخته اکه احسان 3 درو اکه احسان 3 شدرو وارده میریم اکه احسان 3 درو وارده اکه تایسون 7 درو وارده اکه تایسون 7 درو وارده 6 5 4 ماه خوری یک نشان دا ایتم میره زرگه آشان 1000 روز گل دا بوله ترکتر ما زنده و سربلند و خانواده‌شه هر کی ما رو یاد کرد از اون جا زنده و شفرنگو هر کی ما رو یاد کرد اون بگه میداشی دوست هم باشه که گیره دست دوست تک عروض بر خود گیره بگره بر دوست میریم همه دا بود بگه همه دا پشنوی خواهد شریدن گل تریزه ریزه کس همون باز کنه خوش میگوشون بریزه حالا که یکم 1 2 3 درمان 7 خیر 1 2 3 4 5 6 7 8 9 حالا که اکه احسان شیطان اکتا 100 روبل نماشه نار اکه تایسن اکه جایی ما مایک تایسن 1100 روبل دیگر نماشه نار 1000 آشا کسی در اکمی دارم مکشم او جای چشمانده نیست اکمی 10 بروماد رقمی 3 23 بروماد رقمی 7 20 بروماد رقمی 1 باشه کجای ما 20 بروماد از تانه که تو کجای رقمی 4 میرین 23 زد
акора тангил бошам марҳамат рақами 6 мо холи я шаринат рақами 6 мо холи сезад меем рақами 4 гил баромад аз замин аҷаб гили нозамин дид ки раҷабҳоат дид дол баромад тардари ҳамада бурд борива ҳамада пешравӣ сезад меем рақами 4 ҳар ки моро ёд кард аз ӯ мафдор беди читавака не кадрали чашаке изош мекашем ҳавола хуби акай тайсон 100 рубли дигар акай изад 2500 дигар акай эҳсон 500 1000 задем акай эҳсон 1100 мешад 900 рубли дигар 100 дошти 1100 рақам минус 900 рубли дигар мерем рақами 4 11 рақами 5 20 рақами 6 11 рақами 7 10 1 21 20 рақами 2 рақами 3 2 боз сеза айчо мерем акай эҳсон шушака гилат гили треза треза реза реза акай таъно нос кунад хош мизошон буреза я акор рақами ами 6 хола ҳич канеса бигира одамои бена маҷо рақам гиреса рақами 3 зад мерем рақами 4 пайзгар акай сонҷо акай тайсон гад ич тамом акай гад нест рақами 3 зад мерем рақами 4 5 диҷака акай тайсон 700 рубли дигар акай изад 2300 рубли дигар акай эҳсон 1300 рубли дигар 900 шака мерем далши рақами 4 10 рақами 5 10 рақами 6 10 рақами 7 11 рақами 1 11 рақами 2 22 будай рақами 3 20 будай рақами 2 ба 22 ошай рақами 3 рафтам академима далши болши меш ау мегин шерфаланго шерена гилот гили треза треза реза реза каса картои садогаму карта мехара 600 рубли 100 буреза гил зад мемайда майда рақами 3 ау мегин дӯст он бошад ки гира дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст як изоша кас мегӯяд то задавошад тамака гап нест мерем ду зад рафтам рақами 3 акай тайсон шерпаланҷон хутамона 500 рубли дигар акай изад мемонад таркаҷон 2300 дошти 2100 рубли дигар ана бахшиши акай изад карта дадам акай изаҷон 2700 рубли дигар акай эҳсон 1200 рубли дигар 1300 дошта 1100 рубли дигар рақам дори 1100 рубли дигар акай эҳсон мерем рақами 3 21 рақами 4 10 рақами 5 31 рақами 6 20 рақами 7 21 рақами 1 23 будай 31 мешкард рақами 2 10 рақами 5 ёш мешкард рақами 6 мерем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазадҳоат бини боз баромад аз замин зиндан сарбаланд панҷа ошшамеги рақами 6 куча мекунем на парту чун ҳамада партаги надорӣ мубоди соатҳои панҷ мешавад ябор басш 506 мерем 7 яйтанем чор мекунем
Акаи Тайсон 500 рубл дигар. Акаи Иззат 2500 рубл дигар. Акаи Эҳсон 900 рубл дигар. Берем дальше. Рақами 6 22. Рақами 7 21. Рақами 1 20. Рақами 2 10. Рақами 3 10. Рақами 4 20. Рақами 5 21. Рақами 6 ошо яхтана вақти. 7 6 22. Гул баромад аз замин мегам аҷал гули нозанин дид ки лаззатҳо вазин боз баромад аз замин. Ау мерем далиши болиши шерна. Дус он боша ки гар дус як арус вақти гар гар дус. Шах зад мерем рақами 7. Бала як туздан шуда будам. Акаи Тайсон Шерпан 900 акаҷони ма 700 рубли дигар. Акаи Иззат 2300 рубли дигар. Акаи Эҳсон 700 рубли дигар. Мерем далиши рақами 7. Рақами 7 акаҷони ма 10. Якам 10. Рақами 10 акаҷони ма 11. Рақами 3 акаҷони ма 20. Рақами 4 21. Рақами 5 22. Рақами 6 21. Чӣ гида рака ҳамиҷон? Партода ҳозӣ о акаи ҳамиҷо аки боз рақамо холиша рақамо битон акаҷон ҳозӣ парто акаи ҳамиҷо аки бесто рақами 15 мева рақами 6 акаи ҳами 6 холия битон акаҷони ма окей акаи ҳамиҷо 6 холия холия ай 15 6 мева 22 акаи ҳамиҷо 6 битон ташена ҳа акаи ҳамиҷо 6 ахир 15 мева рақами 6 гилада о такади капона сакади ҳамада буд бурима ҳамада пешнави акаи Тайсон оша акаи ҳами 400 папем 6 7 1 2 3 4 5 6 лич бошена колич шекер акаи Тайсон 700 оша 1100 меша акаи Иззат 2100 меша акаи Эҳсон 700 оша 500 меша акаи Ҳамид акаи ҳамиҷон рақами 6 ахтаб 400 павси 300 рубли дигар ака мерем далиши рақами 6 акаи Ҳамид рақами 6 20 рақами 7 10 рақами 1 12 рақами 2 10 рақами 3 21 рақами 4 11 рақами 5 21 21 парид марҳамат акои барадуроб 300 рубли рафтем акои бара медорем 300 рубли акаи Ҳамид 6 дор оварда мерем далиши бара шуда рақами 3 рақами 5 акаи Иззат рақами 1 акаи Ҳамид рақами 6 чокади опака яки 6 дор омада бузӣ мерем давара дурова соҳибош 2 4 7 соҳибош ҷавоб метем 2 4 7 дики 2 4 7 пас боша акаи чокади опака 1 2 4 7 акаи 2 4 7 холия вара 300 рубли марҳамат боша бигирем 2 4 7 дура пас акаи заҷуна вара тамом акаи чокади опака чорам бигир акаи Эҳсон 4 гирифта акаи Эҳсон 4 гирифта соҳиби рақам тоқа 2 7 акаи чокади опака 2 7 бигирифта шена 2 7 агар ҳо буди карта бигирем бикашем бирем рақами тамом 2 7 ахир ака ракета мекунем шена даим номере ки аста даим номеро WhatsApp акаҷо ракета мекунем ана рақами 35 бар кардем 3 нишона 4 мер маладро марҳамат акаи чокади 600 рубли мепапем шена ме кас медона ош ҷон шаш паранго 1800
ولی اما کمی رو کشیدم برای که بازیگر نمیشه باشن میره درش راکت هم که اکای چوکادی شینا تا اکای چوکادی از پارتو با میکروفون میکشیم کارت شینا میره تا اکای چوکادی خود پارتو برای میکروفون شینا اصلا اکای تساک شینا میره زنگیر آش جان شاید من تو کدام میگیرم تو خود پارتنا رقم یک کدرو اکای انا ایزاد اکای زاجون 2100 1800 منشینا رقم 6 دو والا اکای حمید اکای حمیدجان آ میشه اکای احسان 200 روبل نمونه اکای چوکادی شیپان رقم 2 رقم 7 گیرت اگه کجان تو خود کجان که تمام اومد گوشی اکای چوکادی به پانتون گیرش کجان اکای چوکادی کی جوشیدی زندسم اومد میری اومد اکای چوکادی اختیار داد کردم کجان ما پول دوم کجان ما زنگیر آش شاه 1800 روبل همه دادو دوره همه مشترک کجان ما همه کسا شده دوست آن باشه که گیره دست دوست در کلی بار خود گیره دیگری بر دوست بره و کجان ما من کجان ما سه شده از 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 رفتیم اکای تایسون مینوس کردیم تایسون گوخی اکای چی بودمش ایزاد اکای زاجا 1800 اکای احسان 200 مودک اکای حمیدجان آشته اکای چوکادی 2000 وارا کومشا وارش کی به شوان نکرد اکای ادامه برادروی کانست خمیش اکو چیگه میشه رقم 4 رقم 4 10 رقم 5 11 روسی رقم 25 دقیقه نبودن درست دقیقه زدم رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 12 رقم 3 10 10 11 21 11 رقم 6 آش چاوکه رقم شکلی تا بود اکای حمید اکای حمیدجان آش چاوکه نمیده در 6 رقم 7 تو پاش اکای چوکادی رو بسو رقم خودشان میتونه موضوع نکنه کجای ما بجنگ شینا 6 اکای حمید آش جان شاه 7 میزیدن گرم نیز 7 میز باشه بره دارشی رقم 6 زن رفت رقم 7 دقیقا بازی دارن اکا جون اکا 3 و 4 اکا کهیزا 2 اکا کهیزا جون دقیقا دکی بودم اکا کهیزا پسش میکنی خیلی میگیریش اکا اکای تایسن شیپان 100 روبل نمونه اکای ایزاد 1600 روبل نمونه اکای احسان آد نمونه اکای حمید 1700 روبل دیگر نمونه میره دارشی 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 12 اکا وارد 200 روبل رفتیم وارد 200 روبل میره مکجانوی وارد درو رفتیم شیرونه اکای چوکادی همینجا درستی شیرونه وارد رقم 1 رقم 2 رقم 5 مرحمت اکای حمید چشد رو واردای اکای حمید چشد رو وارد میریم اکای احسان 3 و 4 میدور اکای احسان
پرکنه سروبی خلا 7 3 4 بریم. اکای تایسون 7 تا درو وارده. اکای تایسون 7. اکای احسان بدون اکای احسان. Nesta meri, se u čor da tim da buzi prasna, aha, da vara na dromadı zak da buzi prasna paftora. Se durva. Se duro. Çor mu xoli mu marhamat. Ana ka kadunu yak dı pan vara ka yak şola edmeli. Çor xoli mu ana ka hamid çor ta budur. Tamam. Azor da sarı o şaz la gene şola. Hamada bu gori ve hamada piştavi. Gel baramat azamil. Acab gülün azamil dip ki vazat. Hutır bay boz baramat barzamil. Au megeme her timoro yo tak az onu da doğru. Benim dalışi meşi. Dı se çopan şaş hafyak. Dı se çopan şaş hafyak. Dı se çopan şaş hafyak. Hala kim benim akaya hamid şey falan jom. Dı rakam durvardi şaşı çora hazırı sesad numara. Akay ehson o oşne akay taysin 700 روبل دیگر دونا. از دیگر آشا هزار سال رفت رقمی ده. رقمی ده شه پلنگو 21. رقمی 3 12. رقمی 4 20. رقمی 5 20. رقمی 6 با 21. رقمی 7 11. رقمی 1 بوشا کجا 21. اکاجون ما واش دا 400 روبلی. وارا 400 میریم. اکای وارا درو باشم مرحمت وارا 400 روبلی. اکاجون وارا 400 روبلی. 3 درو. این اکا احسان 3 درو ماشینا. این اکا 7 درو ماشینا. میریم. رقمی 3 میکشیم دلشون نگردمو. واراش 4 یا 6 1 2. اکای همین 4 اکای تایسون 7 اکای احسان 3 5 مخالیمون تموم میریم دالشی. اکای تایسون 5 هم درو وارد. اکای تایسون 7 و 5 خیلی دیگه اش جوشا. میریم گل برامات از زمین. عجب گلی نو زمین. دید کی وارد ها از این باز برامات از زمین. میریم 2400 روبل بی روز دیگه اوشا. اکای احسان 400 چرا که تمیکنیم دلیشون را میریم. همه دا بول بوده همه دا پیشنهاد که همه کسا شماده ایم. اکای احسان جان خیلی شیدن می پرتیده هم سبسا. اکای احسان جان خیلی چه میکنی؟ میریم این اکا جانوی من تقسیمش میکنی شیدن. اکامی پرتید. تمام اکا جان 3 4 5 2400 کسی زد آشی جانش شوا. اکای حمید جان اکای حمید رقمی 4 درو واردی 1300 داشتی 900 روبل دیگر دونا شیرنر. اکای تایسون اکای خیلی 100 میپرتو شیرنر. اکای احسان اکای پلیس تاب نایمدن. اکای هم تایمیت من سپیدرون کن. تمام اکای احسان جان پاور تا باشه من میگه پرابلم نیست. هیچ به بانک زاکوش خدا درست اینترنت.
Окей, сопли ходнема, чум сообщить ходнема. Тайз бер, бан кама баком. Doğru da kama deriz beri budum окей сонжун туля. Deriz beri budum deriz beri. Hyperkin. Tamam atlas çıta. Ya mila kajoniz beri man korkma. Daha zor çoğutat kasmeden o şişava. Daha yok tatlı konu. Ben Wi-Fi çıkaracağım sırf şöyle. Benim khame kapını tutmuş. Ondan tatlı konu tuğrayı Wi-Fi burada tani patar konu. Hıraya kanayım. Durum اومدگی میریم و کجا میکخونیم کس میدن او 16400 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 باشه که جلوی ما 20 اکا بو رقمی 5 و 20 زد 10400 که تایسون آش چاشینا میریم دارشی رقمی 5 زد تویزو که رقمی 6 میریم رقمی 5 و 20 زد رقمی 6 میریم که تایسون او میگه باشو که 22 10400 رو بود اکا احسان پاسو اکا احسان 5 زد رفتم رقمی 6 دل برامد زمین اگر گلی نازنی میگه میری داشتی دید که وزد ها و بین باز برامد بر زمین میره دارش رقمی 5 زد رفت رقمی 6 او میگه شیرین زنده باشه اکا احسان پختو اکا جون اکا تایسن 2400 2300 2100 اونکا 100 مینوس بیده اکا جون اکا ایزد 1400 اونکا جون اکا احسان پختو اکا جون جواب تقدیر ما اکای حمید شیرپران 800 روبل دیگر اکای ایسون پافتوش اکتون کشیده اکای ایسون شیرپران 400 روبل خجون 200 روبل دیگر باشه نرفتیم چند زد 5000 رقمی 6 رفتیم رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 او شو رقم رفتیم گل برآمد از زمین دیدیم که عجب گلی نازنین دید که وزد ها و بین باز درآمد بر زمین رقمی 6 زد میریم رقمی 7 او میگه شیرپرنگا دوست آن باشد که گیر دستی دوست یک عروض بر خود گیرد دیگر ولو یک کده هر شکل داریم ها اکای زد دوفنه دام طرفه داریم دوفنه یک کده هر شکل داریم 6 زد رقمی 7 یک کده هر شکل داریم این اکای هر شکل ما
شیرین‌ها بکش میکنیم بشک ها اکا برای کی شیرین‌ها است پارت سوال بفهم کی شیرین‌ها درجه برای اکای تایس 2100 ما انا 1100 میلیارد ما اکای ایزاد شیپران انا 1200 میلیارد ما اکای احسان انا او اکای حمید 1300 میلیارد اکا کیدا باتسان است کی هستن پارت پاکجون برای زمان درجه خوش نسوتار اکای هاف 20 رقم 1 22 رقم 2 10 رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 رقم 6 بسیار رقم 1 اوشا اکا درجه بونه تو کی اکا جون ما داواتاب کی است کی است پارت شیرنا درجه نیست ببینیم اکا جون ببینیم چند سو پول دور اکا میره یا زن میره ما رقم میده شیرنا اما اکا تازه 1900 تا پارتمون این از خود میره 700 میلیون چی تمام حوز میره اکا تازه پارت کشو اما داره که پول میره اول درجه بگین که مثلا بفهمم پول نمیره میره رقم میاد زد رفت رقم دا کی ایزاد داره او شما اکای تایسون 1000 تا پارتون دا چه 700 میلیارد ماشینا میره اکای ایزاد 1200 1600 دیگه دارم اکای احسان پافترا کا اکای همیجون 1200 میلیارد دارم میره دالشی خود پلمکه پارتیما اکای احسان پافترا اکای احسان اکای سروجینجون هزار اکای تایسون 1000 برافاکا اکای احسان پافترا کجا اکا پول داره اکای تایسون جو 700 دیگه داری میریم همین اکای احسان جواب داد او اکای جیان سلام علیکم سوزی خوبه اکا سلامتی و سوز تین جوان است شما دکا بیا خود بریم پریوید اکای جان پریوید کاک دیلا چی منو بزنی اکای احسان اکای تشکینا چی منو بزنی صوت بوش اکای جان خدا وقت صوت بوش شینا اکای احسانو پارتو اکای احسان نماده که شینا خواهیم اخیرام 400 پافتیش ساعت 4:22 بود اکای جان جو اکام 20 روز افیر دارم بدیم 22 روز نبودیم 2 روز شنا افیر کردیم اکا جون یاده پرابلم بود اکا ادمی کار برو زندگی راستی خب 20 هفته 22 دقیقه اکای احسان جو اکا تک شینا 22 اخیرام برو اکا جون میدونی خدا اکای جان راستی یاده پرابلم بود تکمو اوه یا مو اوت bulmadı bakacı. Ya mو اوت bulmadı. اکا اوت نه یاد پرابلمش باخدا ادمی کار برد دیگه ترینکم داد اونا بود که باور کنی نه سابقش مو ماسکو اومد مکجون ها اکا ایسو من میکردم من گفتم اون اصلا پروت نگو خاطر دروغ اکا رقمی 2 اوه خدا باشه اکا 21 رقمی 3 20 خدا باشه روز همش اینجا رقمی 4 10 رقمی 5 همیش بذار کلمتا گریزوندیم 10 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1
20. Безевиш Америка клиенту грех. 21. Вара мудрева каджонема 300 рубли. Ҳай меша бо ҳамаша акай ҷиан. Акай ҳамин чиша дуро вардай. Тамом гам мезакам. Мерем. Вараш на рақами 2, рақами 7. Акай ҳамин чиша дуро вардай. Эзи. Туғра акай эҳсон. Зинда бош акай ҷанҷон. Саломат бош акай шена. Ҳазор аввал ки меояд пирспос мекунӣ. Як чикане 2 вара акай ҷан. Ҳеҷ кана надора. 3 و 4 холия 5 вақти холи монд. Ами варак заро ма бихезмон я ба дод озир карта мемонам. Туғра акай эҳсон шена. Седро. Бия акай эҳсон сеатман. Акай эҳсон 3. 1 5 4 4 пас. 1 5 4. Боша набоша мерем дарши. Акай ҷиан зинда боше. Мерем. 1 5 4. Набоша рафт мекард. Як нишон дар мерем седро модам. Акай изад як кадро варда ина ҳа. Мо меган намедура. Акай изад як кадро мад. Ана 5 4 холимон тамом ино мешава шерена. Меган ку сабр кине аз да ҳавло отала мешава чара меган ку. Мерем дарши. Дил баромад аз замин акай чанд холимон 5 4. Аҷаб гули нозанин дид ки вазарҳо ва ҷӯи мозармад ба замин зинда сарбаланд боше шерена. Ҳар ки моро ёд кард аз умрш бархурдор буд. Акай ҳамин 4 дуро вардан. 5 хоин акай ҳамин давохай ман мегӯям ки ҳамин бузингар мегӯям ки не. Ҳамин сабр мекунед 4 медора ки хига сабр мекунем 5 медора ба хига мешед. 1 2 3 мере дарши. Ана акай каҷоро рақами 6. Акай ҳамиҷон 6 4 дуро вардан. Акай садқа 600 рубли дигар буд. Рақами 3 акай эҳсон шерпаранҷо мепартӯхай. Акай иззат шерпаран хита мемонад. Рақами 1 дуро варди 1300 рубли дигар. Вақтоя намуд гишта мондан ки мерем. Рақами 3 1500 видео шо. Рақами 3 20. Рақами 4 шерга 12. Рақами 6 20. Рақами 7 21. Рақами 1 20. Рақами 2 боша каҷонема 10 21. Ошавака аз тани карто даҷам 21 да. Рақами 1 мерем. 3 و 4 холи марҳамат акой рақамги 3 و 4 холи. Мере дарш. Акай сон гар мекардам. Фаромӯш накардам бовар кардам. Мерем рӯ қарзон. Гаве акай сон мерем. Акай ҳамин 4 дуро 3 хоя. 3. Акай тайсон ошава. Ман акай шерон акоше 7 рақами аграфте. Дуя ҷакте. Хамиши кума браво шухрмудум ки. Акай додара бишонем додара. Ман то додара додара бишонем браво акай шухрм ки иштая вақтош ҳангашта. Диго бехаб. Акай ҳамид. Рақами 6 рақами 4 додем 600 дош 400 дош монд. Мере дарш. Акай иззат. Акай шерпаран мо. Рақами 1 рақами 2 ини акай. Акай мо доштад 1300 1100 рубли дигар шуд рақам дура. Мере дарш. Акай тайсон шерпаранги ху акай тайсон. Ин акай тайсон рақами 7 рақами 5. Ай акай 700 ҷами 1500 2200 2000 оғош мо картош да бозӣ. Рақами 3 мо хола будан 21. Кадо шо. Габреста. Ина коме хазар фай кадода мишама браго чу бихрем бо миё шерпаранго рақами 1 букшо забор бори гавна шатан сар бозем о карта Assalomu alaykum. Akay tayson. Hoca akay tayson ne parfüm?
چی بگم که ترس؟ یاسم پارت. تمام اکای ترس ما رقم یک میریم اکو رقم سه خوله هم بازی کنید. رقم یک 21 اکای ترس رقم من دو. دیگه هزار کدوم موضوع هزار شوی پارتون 22 دیگه هزار شوی رقم سه 21 رقم 4 12 رقم 5 خب خنده رقم 6 10 رقم 7 باشه اکوی ما 20 بردی رقم 10 اکا با 20 زد اکا رو شما میگه میره من رقم 3 او شما اکا رو اوز اکا می پارتنر دستم تا اوز اکا یاسم تا میگرم ها اما اکا تایش نپار تو پوشا پارتوفتی نمونه مکون میدرمش میره ما رقم 3 اکا ایزا 1500 میمونه اکا در رقم اختا 1500 اکا همین 64 اختا 200 میمونه اکا جون اکا تایسن 800 میمونه میره ما رقم 3 رقم 3 11 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 اکو 20 رقم 1 10 رقم 2 باشه اکوی ما 20 بردی نمی رقم 4 اکا با 20 زد اکا رو شما میگه میره من رقم 5 نکنو میدونم اکوی ما اکوی بازینگر باشه ما رقم 3 خولیه اکوی ما رقم 3 خولیه اکوی اکا ایزاد بیشتا یک دو پاس تمام اکا جون یک دو سه خولیه اکوی ما اکا ایزاد واتساپ دانه سون تا راکت میکنه یک دو سه خولیه اکوی ما یک دو سه خولیه اکا ایزاد واتساپ دانه سون تا راکت میکنه اکو یکم وقتا باشه نمارم رقم 1 2 3 خولیه اکوی ما یک دماغ میستیم اکا کویا که اکو بود رو سو اوز اکو یک دماغ میستیم اگم اکا بود رو رقم 1 2 3 خولیه اکوی ما اکا همی جون کارتات زد 800 دوری اوز اکا ای بچه ها ای حافظ اکا ایزاد نویسمونه باشی اکا ایزاد یک نیم هزار دوری کلوشی دستیم و اکوی بزنگر باشه یک دماغ اکا همی جون میستیم
اکای تایسون 800 خود داری 800 اکای همین داره 800 اکای تایسون شما در کوی ما شما در کوی لحظه نشینه خودش ساعت 6 داشتن اینی به آدمی ادم خود تو شما در کوی ما شما در شما در او زیاد نمک یا لحظه شو شما خیلی در پاکی کویا دماغ میسیم اگه اکای دیگه چی بودی نکنه اکای حمید اکای تایسون اکای حمید و اکای تایسون اکای حمید اکای تایسون نه دماغ میسیم اکای حمید اکای تایسون اکای زرشون رو پارتو سنکا اکای زر شما در کوی ما شما در اکای تایسون اکای حمید همین رو گوش یا لحظه میسیم خود میرسیم اکای همینو سیگه پارتون شما در کوی شما در شما در کوی ما شما در کوی بوزنگار باشم مرحمه رقم 1 2 3 خوره شما در کوی ما یا لحظه میسیم اکو سر میکنیم شده شما در کوی شما در کوی
شما در کوی بودینler bu şu marama koyma. Şuma der koyma, şuma de. Şuma der koy, şuma de. Şuma der koyma. Ha lahza meşlema koy. Oh! Yakinin. Arkadaşlar yakının dura. Arkadaşlar harçlar dura. Arkadaşlar hamit harçlar. شما در کوی شما de. شما در کوی ما شما در کوی شما de şerpan yok şoma de. شما در کوی ما کامترا گیام استیماکم ساعت 3 شید سیلکه تقسیم کنیم اکای همید اکای تایسون کامترا گم استیماکم همید 10 minut گیام استیماکم سیلکه تقسیم کنیم ساعت 3 شید اکای سیلکه میکنم
خوش آمدم خیلی خوش آمدید. خوش آمدید خیلی خوش آمدید. شما در کوخ شما در مرحمت میکنم رقم خولی شما در کوه شما در کوه بزنگل بوشا مرحمت که اینجا دکه همه دیگه لحظه میرسیم که ساعت 3 شید چلکه تقسیم میکنیم. شما در کوه شما در مرحمت میکنیم رقم خولی هست اوزی که اکه تاش نه 800 دوری تو اکه همیدم 800 دور اکه همیده کسی اکه ساعت 3 شبه اکه چلکه تقسیم میکنیم. ولی اکه همون 800 دوری اکه تاش اگه امکان نبودم اکه
Raketa için çi döşe buşu var. Çağda bunlar raketa. Olam çi hami. من نوشتم اخو من نوشتم Tamam akşam tersine özüne canımın arasını. Akşam tersine harçsat doğru. Tamam akşam tersine harçsat doğru. Akşam da dastım. Yalnız akşam hamidam harçsat doğru. Hiç ya Jones iş karamnes akşam hamid harçsat doğru akşam. Akşam çi boşa da kartar zevna boşa akşam anca da nevis hemunem. Begah budur akşam. Navis akşam egzamını. Navis WhatsApp'da egzamını akşam. WhatsApp'da bu navis akşam tersine harçsat doğru. Akşam hamid harçsat. Navis akşam özüme partiyma. Navis akşam özüme egzamını. Özüne akşam demişim xidmetmeşim. Akşam hamidam nasum tam egzamını akşam. Özüne egzamını akşam tam.
شماده koymak şomade akro akkoy rakamı bu şomana akkoy rakamı boşan marhama şomade koymak şomade şomade akro şomade akkoy bozunca boşan marhama da koymak şomade akro şomade şerpalango koymak şomade şomade akro şomade şerpalango akkoy bozunca boşan marhama az اینا kamerame gumşa ya dama ka hamicon naz ya dama
تاکه همی گذارم تاکه همی شما در ما شما ده شما در ما شد پلنگو شما ده شما در ما شما ده شما در ما چی بگم؟ نباید Hakkı tanesi çantı dura. ها 800 mı? Bundan biz tercih perif bir fiyana kış. Devam edelim. Bu çanta ساعت 3:07 ne tokan? Yanlış çıkarttım. Çanta zey. Sevhaf paylaşıyor top. Havuzda haplamış ha. Hadi çıkıyorum. Bir beş kere de kaçık çıkalım dedi. Başım kaçtı. Tamam. Koy kayık.